هماغسطشون شرینا اون اکدیون ما شری پرانگام اکساق شماری او اکا اون ناری بینوخ شما اکدیون ایده گذشته خیلی هزار آن اکدیون شما دام اکدیون سال خوبه سلامتی و سال سیرم از اکدیون او هم اکساق شما اکدیون ما هم اکساق شما دی اکا اون ناری بینوخ شما اکدیون زنده و شکر کم دور رقم گن شرینا او هم اکساق شما که اکدیون هم اکساق شما شرینا بدون اکو رقم گن شرینا بدون رقم اکدیون اکدیون بدون رقم گن شرینا اکدیون هم اکساق شما شرینا زنده و سربلند و شکر ما زنده و سربلند خانواده باشین او هم اکساق شما اکدیون ما هم اکساق شما دی
زنده و سربلند شکر ما او میدونیم اکجونو میدونیم اکو رقم میگن شیر پلنگو میدونیم رقم میگن شیر نه اکم و جوجو سلام علیکم شما اکجون ایدو گذاشته قد اکجون چخیلی ایدو سه رو دیده ایدو قد اکجون ها اکساق شما اکجون ما ها اکساق شما ده شیر پلنگو او رامه اکجون ما زنده و شکجون دو چور او بچه اکم و جو تا دو چور شش بگی میریم اکجون رقم میگن شیر نه میریم رقم اکجون ما او اکم احمد نجا رقم هفت رقم سه گیفتم میره شیر پلنگو رقم اکم احمد جو شدی میدونم اکو رقم پنج خوده هم با در ایزو قطع شیر پلنگو ایزو قطعی دو گذاشته قطعی شیر زنده و شما کسا شما کجانو او اکجون ما مکسخ شما شیر پلنگو هم مکسخ شما ده شیره او گل دابولو تراکتوری ما دا قبل نیست زنده و سربلند و خانم بود باشین او میگه میاریم نه هوی دادو به فراکه او داو سی دا هوی نه هشت میشه کجان او سلکا پا دینا محکم میشه محکم مرده دا سلکا پارتویم اکای را جبزا پروش آمده اکای موجود پروش آمده میریم اکای موجود دو چور شش اکای را جبزا اکای را جبزا رقمی هفت رقمی سه یک تو پنج خوری مرده میریم عدیمی نه اکای او جهون یا خیلی باز کشی یا خیلی باز کشی زیاد اکای کامه اکای را سه رقمی پنج میریم اکای را سه رقمی پنج رفتی اکای را سه رقمی پنج میریم دارش اکای را سه جای دو گذاشته خطا که رکتن کشینا رقم یک اون خولی مونده میریم الو الکسا مکفان اها
آخر که فرجام آخه اکجان ندارم وقت اکا ندارم آخه اکجان وقت چه بکن شد نه ای فیلم سردم اکجان آخه اکجان ندارم چاله که من که رسیا ای اکای فرجام وقت رو قسم ندارم آخه اکجان قسم خودتون آخه اکجان نه اکا ای اون نیست آخه اکجان همون سوی کانال ایدینه دین ای نه اکا ایتو مقصد گم دا بوزی نه ایتو جیکسون یا گلو دام بوزی مکتیم اکجان نه پروس اکجان نیست آخه وقت رو اکای سفرجان اخشون اکجان اقسام یا خوله شی نه اکای سفر اقسام یا خوله شی پران اقسام یا گون خولیای هم اقساق شما دیم نه افیرا سوار اگه میدونین شی پران اگه میدونین تمام اکای سفر اقسام یا گنخی شی نه اکای سفرجان اقسام سرش میکنین شی نه هم اقساق شما شی پران اگه هم اقساق شما میریم اکای سفرجان اقسام سرش میکنین شی نه هم مده دو گذاشته قد شی پران اگه اکای سفرجان اقسام بوده سر میکنین شی نه او میگیم میریم او میگیم زنده باشه اکجان زنده باشه اکای سفر هزار پارتن استادیه شما نمیدارش ولی اکجان سرش میکنین شی نه اکای سفر ما شی پران او میگه میری سر بکشه پرنگو میری سر بکنی اکه او دانجه شیرینار میریم آه سب شما او انا که دینا وحشه که حتی کسی گره بگم اونا شما دینا کود بیخ سویته چند خونه کنیم همین شما رو چخلی خوب کنم سوال خستم داره نیست سوال اکسا دانزده کده داره میریم اکادیم اول تو سوال میکنه شیرینا تو سوال که تو اکادیم رو هم کارتان میره شیرینا خمی ها کنه شیرینا اکادیم آجون شما که ایدو گذاشته که شیرینا
Hoca idő güzelse kaç şey falan idő oluyor idő oluyor. Mesela idő tomu var. Hiç seru da. Arkadaşlar mağlup filan olsun şeyler. Hoca bahsediyor dina. Numuz nerede düştüm bu var mı ki? Onlar şu var saat diyor. Bahsediyor senin çok. Akı tutacak arkadaşlar. Ha kısa şu anda o. Oho. Akar hoca odan biz izlemiyoruz. Şey falan yapıyor. Ne bak koyma hava kısa şey ne? Akşam yapmıyor şey ne? Akar mujoy oğuştum. Akar yazmayı 6 saat par 4 سال اونا. Akar rase akşam 5. 2 سال به اونا. Akar safar akşam 1 سال اونا. دو چورش akar mujoy akar rase haftası. Akar acam haftası. Akar rase akşam 5. Gelmedi. Akar safar akşam 1. Ve bakalım akşam haftanın köşeleri falan. Bakalım akşam şunu şöyle ne? Akşam hafta. Da. Akşam yak. Da. Akşam 2. 22. Akşam 3. 21. Akşam 4. 22. Akşam 5. 11. Akşam 6. Da. 22 akşam şey parangı ana. Dua akşam 4 var arkadaşım benim medrun dalşı. Dua 4 var arkadaş şehrin mer yakarı vardır. 5 pas gamles. Ve dua 4 var kanka da var şehrin al. Ham kısa şu arkadaşım sen dobro pajal var. Benim au. Hoca hoca odamı durna kudurun hoca odamı durna. Akşam mahvacan akşam pam hafme akşam mahmadi akşam mahmadi akşam yaf verin. Odamı durna akşam safar müdür akşam safar akşam duş haşkiya. Du çorş ayak odamı okuy. Pam paska. Sedrum akşam safar müdür akşam safar akşam yaf verin. Akşam mağrur akşam pam. Hoca akşam şaş verin. Akşam mağrur akşam pam. Akşam safar akşam yaf hoca akşam şaş. Se kholimon. Akşam kahraman kuşun akşam. Akşam mujoy şaşamı durarda. Akşam mujoy şaşamı durarda siyamete de akşam hoca. Evet. Akşam mujoy şaşamı durarda akşam mujoy akşam şaş hoca akşam se. El dalsın. Akşam hoca se khola akşam şaşamı durarda se bu. Ama akşam şöyle piştiniz ama akşam şöyle ama da idom mübarek şey falan go. İdom güzel şöyle idom hoca kayıt tutuyor zaten okuyor. El dalsın. Ama akşam şu akşam zindan olsa falan şey. Şel falan go. Ben dönüş ona akşam seme şöyle. Zindan olsa falan normal oluşuyor şöyle. Gül da vuruyor traktör. Gül da olsa kadar kapalı konu sanki. Ve akay hocam kılıç olmadan dalşı zindan olsa koyma. Akşam güzel akşam semeli. Akay mahvadir akşam yahaf. Akay mahvadir şey falan saat diğer nuna. Akşam panc akay maruf. Akşam avcı akşam şey ne? Benim darşı. Akay safar akşam yak. Akay safar şey falan şahslar diğer nuna benim darşı. Akay mujoy akşam akay hoca disal diğer nuna benim. Akay maruf apuluş omaday. Akay mujoy da puluş omaday benim darşı. Akay mahvadir sadece akay mujoy akay maruf.
اوشن اکای سفر ششتمون اکای مجوید اوشن اکای حمید اکای حاجی اکای 200 رو زیاد مونه اما اکای جون اما شیپالنگو هم اکسق شده نکفونه شده نه اومد همه در برد باید شیپالنگو کس میدن 7800 رو باشا رقم میسه اکای حجی میریم حجی آمده حجی حجی هم جا کجا رقم میسه خاکی کنه حجی جون یوزا رقم چو 20 رقم 5 رقم معروف 20 رقم 6 رقم مجاهد 21 رقم یا رقم عجبو 22 رقم 1 22 رقم 2 20 22 هفت یک باره کشه پلنگو 900 روبلی اکجون من هفت یک باره جون کن 900 روبلی هفت یک اکل سفاره هفت اکل عجبو شه پلنگو باره که رقم هفت رقم 1 میرین دالشی کوی باره درون 900 روبلی هم کساسا شروع نه اکل حجی کتر سه باره میرین حجی سه درو واردای 2 4 6 دواره پاس گام نیست میرین دالشی یا 5 اکل معروف 5 پاس حجی هیچ کنه درو از درو مونش هیچ کنه درو چکاری کنش اوکی حجی حجی هم جه حجی هاف میشون رقم یک کلمه میرین هم اکثر شده او تو بیا که حجی بینه که اونک پاس نکنه وقت کلته کشنده حجی هم جه حجی یک هفتش میدرو دو خطیبی 700 شد هم اکثر شده حجی هیچ کنه دو که اصلا هم دو حجی او tamam cami. 2400 kadar öğrenim lazım. Ya 2 3 4 5 6 7 8 9 10 11 12 İşte hoca oluştu şeyler beni. Rakam ise بدون 23 risk kردیم که bakıyorum. 22 değil. Half 22. Bu rakam ya akar o şan yakar sefara. Aslanın kartıyla ha şöyle ne. Ben onu dışarı bozuyu praktı da ama hiç kanım olmadı sakın. Ben ha bak saf şöyle şey var. Akar ucu kartı o şan yakar ki şöyle ne. Ben dalış ha bak saf şöyle şöyle ha bak saf şöyle زنده و سربلند و کننده و چور برین اکای حجی رقم 6 تا حجی فرانسه میگیری او چت تا حجی رقم 6 تا حجی فرانسه میگیری اکا جواب یا جواب شش حجی رقم 6 او اکای جواب ها رقم پافتور شده ها اکثر شو اکا تمام جواب نیست اول اکای قهرمانجو سابق اکای مشاشه نه راگ سابق کنیم رقم خورش نیست من داشتی رقم 11 رقم دو میلی اکای سفر آش نمیگی میلی داشتی او اکای معروض زنده و شینا بریم اکای مجویش پاس اکتر کنیم اکای رجب استاد گن پارتوی میریم انا اکای مجوی olmamışım اکای رسال صد دیگه نوما اکای سفر 2360 2900 800 نوما میریم انا اکای حجی
اوکی رقم 500 پارت 400 دیگه اونم میریم دارچی. اما کسا شده از زنده و سوال موشی میریم 500 وقت. یا تا کنیم. شون بوجا. محکم شون. نه نه ببین ما یادیم تا. Orta vaktan falan. İşte bu kamerası şöyle şu an. Ben orada tutuyor koydu lan. Ne? O rakam ucu o. Belki konuşuyor falan var. Rakam idi. Hala bu bölümün dersi. Rakam idi. Da. Rakam ise 11. Rakam 4. 20. Rakam 5. 20. Rakam 4. Hala kısa konuşuyor falan. O 20. Rakam 7. 22. Rakam 1. 12. Bu rakam ya bakar o şu an. Gene dersi rakam 1. حال حجه 1700 یا بود 200 پارتی یا بود 700 پارتی یا بود 300 پارتی یا بود 500 پارتی یا بود 500 پارتی یا بود یا بود 500 700 1700 اون میشه تا اصلا موجودی اصلا کنه ها اکثر شو اصلا افضل اصلا نمی‌بینید اکه رجب و همینجا اکه رجب و زنده و شکل و هم اکثر شو شکلنگو دوستان دوستان رو گم کنه دوستان می اکه رجب و چون اکه راجع نوش ساعت نمیشه فرض کنه جامعه بشید نه من دار شد نره فرید نکردیم ما آمیزش اما اکتیبه چند سال فیدیو خاطر راجع جون زیاد نپرسم چی بونه اسمش میگه نخفه پرتاشه شروع نکن 300 значит 200 دست ما داشتیم میریم 200 داشتی که حتی داشت 600 دیگه دونه شیرنر میریم اکه اوجی شیپالان 300 دیگه اکه موجود اوش دگیم اکه رسیه او میشه اکه سفر شیپالان انا 2700 روی دیگه میریم اکه ما هم اکثر شون شیپالانگو زنده و سربلند و خانوابوش رقمی 2 13 رقمی 3 11 رقمی 4 20 5 11 6 21 7 22 من با عیق میکشدم صفر شدم بور رقمی عدیق شدم نکرد که شدم تو بگم درش رقمی 3 правильно من درچی رقم یک شاگرد دارم خیره پروگرام شدم رقمی 3 رقمی دونست دوزار رقم کنید ما عدیق شدیم چی میرم او هم اکثر شده زنده و سربلند خانواباد باشه تو در این خانه عبورت شنگه من درست برینم من درست لبگدی جا بکدی لبگدی لو اکه جو شاشه اکه رسه پافتر شینا اکه رسه رقم 5 پافتر اکه من رقم دیزه رقم سنه شینا اکه رسه رقم 5 شیپالان پافتر اکه جو اکه معروف همینجا اکه معروف
اکر موجود 400 دیگر اون اکر عجب شیپان 400 دیگر اون اکر وجود شیپان 200 دیگر اون اکر معروف همجا شنیدم اول اکر معروف اکر وجود سال میکنه اکر معروف اکر 5 میگیره اکر جون میریم اکر سفر 10600 دیگر اون میریم اکر معروف 5 میگیره اکر بتون براوا او چت ده بگی اکر معروف رقم 5 اکر معروف رقم 5 اکر میریم اکر معروف اکر که شنیدم پشت کلام yanım dardı. Girsen emrim var içi. Au. هم اکساق شده هم اکساق شما زنده و سربلند باشیم ای نار تومیمه ای گل دا بوله تراکتوری ما گام نیست میریم اکر معلوم تو شده نه تمام شده نه آن خوجی بخشی دکه سفر جو میریم 3 10 4 11 اکر معلوم تو شده نه امان میریم 5 20 356 21 7 بو 22 1 10 2 12 دوست bu rakam ya bakar o şeyi mi daha rakami ya au ham aksar şöyle na akademi mi ham aksar şöyle zindar sarbalan bu şey au mege mege şöyle na sem dobro pajalo başı falan go sem dobro pajalo var en nar konu şöyle na au دوست اکر مارجو ama akıl konu kartana da rakami hafta şey na esat pavsaya yapıyorum darşı Au, megin şerina, au, megin. Gila dao ta kare kapo sakra ko ham aktar shmade. Dost on boshat ya dast dost dar pareshoni u dar darmonagi. Men darshi. Akar mujoid sa akar jawal sheparan. Ashsa akar hoji sheparan. Sad akar maruf sheparan. Tam sadun akar safar sheparan. Do 500. Men darshi. Yak. 24 2 21 3 10 4 20 5 11 6 20 7 بو 22 بو 22 23 پرنگار رقمی 6 رقمی که رقمی 7 برا کشونا یک ها برا که برا صدر رقمی دو میریم اکوی و درو مرحمت برا داشته پرنگو برا که رقمی 7 رقمی 1 اکوی موجود درو ورده حاجی ششم درو ورده چون دوباره پاس کردیم اکوی معروف دوستا گه پرشونه اکوی معروف 5 درو ورده بریم 3 و 4 اکوی سفر 4 درو ورده میریم اکوی سفر رقمی 4 درو ورده میریم 3 اکوی رجب حسین درو شنا پاس مثل سه مخولی مونده ساشه پلاگو رقمی 3 دوباره خولیه چون اکوی حجی نیست اکوی سفر 3 بوتون شنا حجی 3 اکوی گرم دیدن حجی 3 کارته دیدن پاکتاف شبرا حجی رقمی 3 خیلی تمامه حجی جان رقمی 3 گرم نیست شنا حجی جان شیفران انا سادوشو 500 پارتن اکوی معروف سادوشو سرگرم پارتن شنا اکوی معروف پول کموده هم اکثر شما شدیم هم اکثر شما کدو بودن هزار و 800 اون شما او میریم گل لبوله تراکتور و گرد زنده و شدیم زنده و شکوی ما او نار تو شده پلنگو
دوستان مانده شخصی گیره دست دوست در پرایشم نمیمونن در موندگی خیلی بکنه خیلی یعنی چون داد طرفه بخیر تکوجی لطفه دوباره نسایش کردن دروغ دادن دروغ تا خطای بیا کس کتون دوره بودن نخی می اکه موجوی شیپران سال پارتاک جون می حوجی رقم شاشی رقم سی او میشیم اکه معروف جون 400 پار 200 گدون شینار نمیدارش اکه سفر رقم 4 2200 گدونه به همه دبور دوره همه پیشتر شیپران کدام میدن او شما 1800 رقم دو اکه موجوی میریم اکه موجوی رقم دو 22 3 24 25 26 11 7 21 21 bu رقم دو کم اونجا دو شما رقم سی او هم اکساق شنا کنم اقصین دو بر پزل آور او مگه شیرین آره زنده و سربلند و خانواباد و شین دم دو دوست دام باشه که گیره دستی دوست اکر حجه پسه که پاستره که پاست اکر اونجا سه چکر شینا میریم نه دو چود آونی پاسه اکر شینا گم نیست من دارش او اکوی ما هم اکساق شنا شید پناگو زنده و شین بریم دیر اون دو شیر اون او مگه بریم زنده باشه اکوی ما زنده باشه شید پناگو بریم اکر موجوی 1500 اونا اکر عجب 600 اونا حجی شیپان اکر معروف شیپان 100 اونا اکر سفر 200 اونا من دارشی رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 1 31 رقم 2 22 دار bu رقم 1 اکر اوشن که با 31 زمین رقم 2 ای نه تو میشه نه جانون لا با پس میگیم ده 8 زمین ده این چیکار کرده باشه وای چه گشته باشه زندگی چه باشه به چه داره کنه یکم دیگه سوال باشه سوال باشه دیگه من داره رقم رقم دیگه شده نه ها گه شده اکر سفر اکر جو شده ایدو قتیدو اکر سفر رقم شده تا باشه برید جامد رقم از رقم دو برید برید اکادمی ما اکای موجود 1300 شینا اکر جبزه شیپران 400 دیگر اکر حجی شیپران شون اکادمی ما اکر معروف شیپران او اکر سفر شیپران 2500 200 رقم 1 6 اکر من دارشی رقم 2 او مگه شیپرانگو رقم 2 11 شیپرانگو رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 بسیار رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 بسیار رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 10 بسیار بسیار اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم وارم دو شیپرانگو 300 روبل اکادمی ما هم اکثر شون رقم 4 4 رقم 6 وارا کرد شیپرانگو 4 و 6 وارا کرد می شیپرانگو 4 و 6 وارا کرد به 21 تایی
اکای مجوی دو پنج پول پس گل اکای مرجوع شون شدن اکای قهرمان اکای پنج خولیش هم دا بوزی هم دا ورا میریم پنج دیگه قهرمان میریم رقم یک هفت سه سوی بوش اکای محمدی رقم هفت اکای محمدی رقم هفت میریم رقم یک سه اکای رقم یک سه دا ورا خولی مودست شیرینان گیر دو کارت اکای سفر رقم یک شش اکای شیرینان اکای قهرمان رقم پنج دا ورا بگیریم تا شیرینان اکای قهرمان رقم پنج میریم اکای رقم سیمون خولی مون شیرینان هم اکسر شون شیپالنگو او اکای قهرمان جون اکسر شون شیرینان هم اکسر شون شیرینان از زنده و شکران سیم دو برو پجال و دوست اون باشد که گیر دست دوست در پریشانی و در درمانگی میریم چون اکسر پهم میشه پرگاه اکسر سیخون اکای قهرمان اکسر کشیدن از زنده و شکران هم اکسر شون ای نه کن میریم تا توان دوست ما را آزم نکنید اونا شد همین راسته هیچ چیز در مورد فایده بحث رو نه اید میکنید بگیم فقط یک دو سه میریم اکای مجوی شیپانه هزار اکای قهرمان رقم کشیدن اکای محمدی رقم هفت اکای رجب و ساعت گل نشینان می رقم یک اکای سفر دو سال اکای قهرمان رقم پنج اون اکای قهرمان رقم پنج اکتن در بودی پرسو اکای قهرمان هم دوباره هم در بودی پرسو دو سال گل نشینان میریم 500 پا بگیریم من میکنم شیپانه که 1800 باشه میریم شیرین رقم پنج رقم قهرمان پنج 21 شش 12 7 20 یک 21 دو 10 سه 21 4 22 اوش رقم چون رقم وجود من اصلا طرف در رقم 5 بود هم اکسپشن شیرین اکبر مخشان شیرین زنده و شکرجان زنده و سربلند خانواباد و شیر من درشی ای زنده و شکر زنده و شکرانو من درش هم اکسپ شده دوست آن باشد گیر دست دوست در پریشانی و در درماندگی من تلاش میگم من درشی کنم من درشی ای نکنم نکنم تو رکام همین اصلا این هیچ معنی دارم بخدو من خیلی دوست بود آوت مسلمان شما نه خربونی نه همسی نه همسی نشوا او اکای فردین بروی خشون خجان ماست ایدو قدر خجان بریم اکای مجوی شیپانان 800 گردن شینا اکای رجب و شیپانان 100 فرق خجان اکای قهرمان 100 نونا اکای سفر شیپانان اکای مجوی بخشی اولی زدگیت دباید نکن خجان اکای سفر شیپانان 10,000 نونا اکای مجوی جون جای 1800 میکنیم 2600 اکای مجوی جون میریم اکای مجوی جون 2600 من درشی رقم 5 21 6
بسیار ها اگر فایده چهل شینا رقمی هفت ده یک 22 دو رقم مجهول 20 سه 20 چهل بسیار برای چه که من 1500 شینا بریم bu رقم 222 رقم من var sene bu رقم 4 şeyler 22 سه محکم سه دراینا bir kakacağım vereyim 22 20 20 بسیار بسیار o şayımı رقم 4 رقم 2 to'yib اگر من واجب پافتور şeyler اگر مجوری رقم 4 şeyler سه davara خلوق şeyler Hazır pansa bir اگر مجوری با hazır pansa که 2300 بخشی ویش hazır pansa bu taraftan خلوق 2300 اگر مجوری میریم او ولی اگر من واجب که davara میشه میریم رقم یک رقم دو میشه نه رقم دو اگر محمدی اجازه هفتاری پاس گام که محمدی بریم رقم هفت سه خلوق شده بریم اگر مجوری الاخر 1000 دوشه 1500 2300 میشه کارت 2300 موندگی بود انا با خود همه را کجا میشه 10100 رو دیگر اگر نظر اوکشان شیرنا زنده باشه کجا ما بریم اگر قهرمان اودونا اگر سفر شپران شش یک اکجون 2000 دوشه شیرنا میشه 2400 دیگر میریم اگر رقم هفت سه خلوق شیرنا اکجون میدون رقم هفت رقم سه خلوق شیرنا کجا سیلکا پذیر ساکتا دامون دادن او ایدو قطع شیرو نه همه تونده ایدو قطع شیر پلنگو ندونیم اکجون هفت سه خلوق اکو رقم میگه شیرو نه شیر پلنگو رقم هفت سه که شما هم پانسته دیگه پارفته قهرمان چون 400 دیگه بریم در چکو رقم هفت سه خلوق شیرو نه اکجون رقم هفت رقم سه خلوق شیرو نه بدونیم اکو رقم میگه شیرو نه رقم میگه اکجون tamam اکه انا متأسف گرم که اکو بدون رقم یک هفت سه خلوق رقم یک هفت سه هفت خلوق یک هفت سه هفت خلوق رقم هفت خلوق شیرو رقم هفت مون خلوق شیر پلنگو رقم هفت مون خلوق اکو رقم گه هستن که رقم هفت شیرو نه یک هفت اگر برای یک مشهور اکجون از سر کسی که پارت مودمون بیانه اکجون یک متر خب یک متر میرسه که من دو دام دست که پارت شوید بدویم
شو کانتاکت 60 derece aralar şeyken o. Benim akıcım akşam bir hafta bir tane aklım diga. Benim khagani sarış mekan şerina sarış mekanı verin darş. Akay mujoy şey falan kısa hazır nuna akay kahraman şey falan kısa nuna sesal diga. Ama mekan akşam idi hamada bur buri udo akşamı yakzadan akşam idi 11. Akşam ise akay kahraman. Biz akşam 4 akşam mujoy. 22 akşam 5. 23 akşam 6. Da akşam ya akadyon akşam şuruna. Da akşam ya. Seda. O şarkı akşam milyon paylaşka. Au megeme şuruna ham akşam şuna akadyon akşam dobro pazarlovat. Sem dobro pazarlovat na kanal aziz katecin adı şurada kanala bu kanala vlog. Au megeme şuruna ham akşam şuna akadyon. Şey. Tamam galiba akşam gözümü dersin. Akıl ve kangi boşum marhama ödür akşam gün şehruna doğru sel akşam da gol akşam şöyle metaton. Ben darse ne yaptım makronom sen dobro pazarlovat. Zinda boş akadyon zinda sarbalan da sabah şey. Ben darse bol. Au. Benim. Akay mujoy şey falan. Ara. Hazır hafsa şense rakam. Akay kahraman şey falan rakam akadyon ata. Sadgar akay safar şey falan da hazır 800 gal. Daki şaş. Ben darse. 2 11 3 22 4 25 21 6 Gel akadyon 20. Akşam ya kuşa ke karol. 21. Akşam ya. Boş ya. O şamil akşam ya kanı. Ben darse. Akara darse şomadan. Akay yoz akadyon kubine polişa gavne şeyine akay karol gavne. Ama akşam şu ideo güzel şaka akadyon haf par. Akay karol akşam ya kanı bir aka. Ben darse akay karol akşam ya kanı bir akadyon. Au gün. Tamam akay karol akşam ya şeyine. Rakete bakayım burada devam ediyor. Au. Rakşaş pas. Akay safar rakşaş pas. Gavne safar beri. Akşam yakşaş polis akay safar karol siyah hazır çorsa şu. Döneriz takip edelim. Ben darse. Tamam akadyon gavnes. Akay ucu şey falan akşam bir akşam bir çoğur. Hazır pansa şeyler. Akay kuşbak şey falan akay pancır akay şey. Akay şarfan şarşsal gama hafsa parfli men dalşi. Akay kavur akşam ya avrakta mekneyim. Akay safar se azo çorsaç davasa ben saklanacağım. Akay safar. Verin. Rakam yak şaş kolum uçuyorsun. Rakam yak şaş kolum akadyon.
جوشنم vardı بودم رقم یک رقم شش خالی شیرینا یک شش خالی شکلینو Akay karol şey falan خیلی پول پرفتی میدونم اکو رقم یک شش خالی شیرینا اکجون رقم یک شش خالی شیرینا رقم یک شش میدونم اکو رقم یک شش خالی شیرینا میدونم اکو رقم یک شش خالی شیرینا اکجون رقم یک شش بوزینگارو kanal köşne şiirina یودی گدی بالله اون کانتاکتوی شخص قسم اردلاش کرده بخیم اگر برای گوید تمام میدونم اکو رقم یک شش خالی شیرینا Akay karol olmadı akay karol. Au. Akay kal dışarı parti şeyler dışarı parti. Akomedo rakam jak şaşır parango. Nomer adin nomer 6. Kur çıkar gel gon orası donu gira. Nomer adin nomer 6. Akomedo rakam jak rakam şaş خالی مشیرنا. O akay برادر جو خوشون akay برادر rakam jak şaşı tamam sadece akay برادر rakam jak sadece peşine. Şu an akay برادر meri. Akay برادر rakam jak şaş akay peşine sadece peşine. Au. Akome siz sadece peşine akay برادر پاتو میکروفون مشیرنا. Akay برادر پاتو کارتلا میکروفون میرین دارش. Gel la buraya traktör motor tutuyor. زنده و شکوی ما زنده و سربلند و خمابال باشه او مگه برشه پرانگو اکه بابا 600 پاسی انا 400 گرم اکه کرول هفت صد گرم نمیداش ها اکساق شون شد پرانگو اون در کجونی ما اکه باردان رقم از رقم دیمین اکه باردان شینا اون در کجون پوده رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4
10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 21 bu رقم 10 کارش همین رقم 3 او میگه آخرجونی و هم اکثر شد پلنگو زنده و سربلند خانه آباد باشه تو در این خانه عبورم شد او میگه بریم دوست آن باشه که گیر دست دوست در شهرستانی و در درونگی زنده و شد من هم اکثر شد نار کنی شده نار بره دعوت شد پلنگو بره دست باشونی اکوی رقمگی باشه مرحبا بریم میسه شد پلنگو رقمو خورش میجن گشتری نه بریم رقمی یک زدن ادزه رقم 3 بریم اکای موجوی شیپران 1900 اکای خوشبخت شیپران 400 اکای قهرمان 400 اکای کارول او اکای برادر 200 بریم دارشی رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 10 رقم 2 11 bu رقم یا اکر او شما 21 دا پرایوینا 10 11 او شاکایی کارو من دارش رقم 1 اکر با 21 من میوشه داده او مگه میشه نه هم اکثر شش پلنگو زنده و سربلند خانه آباد باشین نه دارشی نه نرتون اکرما بالا اکر قهرمان او شاکش ولی او شاکی اکری کارولا زنده و شکر قهرمان زنده و شی اکر کارول همینجا شده او شاکر کارتا زن رقم 11 رقم 1 بریم اکر موجوی 1700 اکر خوشبخت شیپالان 200 اکر کارول اکر قهرمان 200 اکر کارول 500 اکر برادر او من دارشی رقم اکر برادر 11 رقم 2 11 رقم 3 31 رقم 4 12 رقم 5 21 رقم 6 10 bu رقم هفتم حیوان رقم 7 20 bu رقم 3 اکر او شنگه رقم 4 او زنده باشه شیر پلنگو زنده باشین جاب گدی لو مگه میری خولای عظمت ای دو بخیر اکر قهرمان او شاشینا اکر برادردون پاپتو شینا من اینجا اوشو پاپتو در اکر برادردون رقم که من دارشی زنده و شده رقم 13 رقم 4 بریم نه کنون شده نه او بریم اکر موجودی 1500 اکر خوشبخت شیپالان اکر قهرمان تو 600 اکر کارول 400 اکر برادر شیپالان او مگه بریم اکر کارول رقم زد چند دیگه داری 400 که داشتی نه
Akay bardağı akay kişine. Au ha bak sak şuak mu. O merin. Akay kah. Akay marsul şuak o merin. Akay baroda 800 پاوند 600 گرم. Akay marsul sağ mekan be şaşına. Rakam ya akay baroda. Ama akay baroda 22. Rakam 2. Da. 3. Veli bu isme kaşının 11. 4. Da. 5. 25 tane dönecek. 6. 27. 7. 20. Bu ay çor mekan şey falan kay baxşay şu toğra 22. Ne ki ay toz ay çor kaşayı dum. Varaş şey falan go sesarbi rakam ya ki rakam ana 5. Varaş rakam ya ki rakam 5. Meri vara duru marhamat. Akam mücadele do çor. Merim. Akam mücadele do çor. Akam vardın marhamat da vara mı şey falan go. Do çor. Rakam ya 6 şey soy boş. Kalkalım rakam ya. Kalakala rakam ya 7 var. Meri. Hamma duma odamı akam asma hamma duma şeyna. Akay barodar 6. Akay kahraman 3. این کلکلا بودم کرال خوندیدم بریم کس بده اوشا 1800 شدن اما که یک نشوندم بودن aydın vereyim. Ve daha çam aksap şöyle sem dobro pajalo. Zinda u şakoyma am aksap şöyle falan go. Nere? Rakam ne yap? Kaç kipan ne şöyle. Atak kalakon rakam ne yap? Kaç kipan ne var? Nere? Oo, aka bak diyor hazır olan kanal gidiyor güzel şeyler. Akam indi akam mücahid. Sad. Akam ya akam kalakalon. Sad. Akam işe şeker barodar. Sesad. Akam işe kahravu. Sesad. Tamam pan cevap raftadım. Ben akam indi. Hamı da burada şöyle. Nere? Akam indi. Bistiyar. Akam ise. Biz. Çor. 25 26 12 7 21 21 Varanır sarılı rakam dövü rakam yak varaka. Şey palango dövü yak varaka sarılı. Rakam kasuda şeruna. Au aka bak varan lazım da au mega. Dövü yak varaka odamı durun yak kasuda şeruna. Çoğu da vara pas gavnes merim. Akay kahraman. Cevap takacağım ha. Cevap ne olsa payne her şuna bu kaşımı tahsis okunum. Tamam.
Arkay mujoy bayne hatun bukashun sarulu taktikun. Arkay barodar çıkarırken şeyler. O arkay mujoy çoğu akıyor. Ben arkay barodar çoğu meteşe karta da bayne hatun bukashun. Yo taksim konuşun şeyler. Yakıştık var. Kaş. Yardım etmenin darsı. Arkadaşlar şöyle. Kartıda hazır harçta o şaşır falan go. Rakam diye yakın içine rakam yak verin. Yagdı, se, çor, panşa, şaf, faş, nehda, hezda, dızda, senizda, çorda, fonza. Bir darsı. Yak. Bistise. D. Bisyak. Bu rakamı yak. Oşa. Rakam demiri. Ham aksak şöyle şey parango akademi ham aksak şöyle zinda و سربلند و خوناباد و شما میگیم من دارشی اکای برادر آقا شما میگیم اکای بله اوش میگیم شیران به وکیلی من دارشی زنده و شکر محفظن دابرو پجال وار او من اخمیده اکای مجوی شیپلان 700 اکای قهرمان 100 اکای کلکلان او اکای برادر 1900 من دارشی اکای دو 20 اکای 3 بسیار اکای 4 بسیار اکای 5 12 اکای 6 11 اکای 7 20 رقم 1 10 او بسیار میگیم وارش رقم 3 و رقم 4 اکو وارش رقم 3 و رقم 4 میره وارش رقم 3 و رقم 4 بوس صدی میره سویو رقم وارش کنده شپلنگو اکاجون وارش رقم 3 و رقم 4 او اکای برادر رقم 1 شاش اکای قهرمان 5 میریم اکای برادر رقم 1 شاش اکای قهرمان رقم 5 میریم اکای مجوی رقم 2 هفت مون خلیمون چی؟ خلی شایما هفت اکای عباک میشه دافتون من دارشی اکای کلکلام دو شینر هم اکتاش شینر زنده و شکل ما اکای قهرمان رقم کنیم من دارشی زنده و شکل ما زنده و سربلند و فنابود و شکل کلکلام رقم هفت اکای عباک رقم هفت تاگی شینر زنده و شکل ما فسیم dobro požalovat. Akay naşalı rafşe napı akay bakamadım ben darşı. Sen şu an akay çoğuma şuna. O şart adı da hazır haşlar o şey falan go. Verin. Akay barodar akay yakışan şey falan hazır o sesler diğer ona akay verin. Akay kahraman sesler diğer ona verin. Akay mucoyu çoğursal diğer ona akay mucu ana. Abakro o.
Megaphone şöyle akay Abubakar ama da akay Abubakar şu bakmanı akay kahraman şöyle. Akay Abubakar kahraman şey falan go. Meri. Akay mi çoğu. Akay kahraman şöyle. Okey Meri. Rakam çoğu. Mr. 5 یازده شش 20 7 31 1 10 2 12 3 10 bu rakam ya hoş babası yazar. Arka bak da bu transfer rakam haftalık şeyler. Böyle ha bak sak şuna değil. Tamam ya rakam ya. Tamam da bu hamur megim. O şuna bakra. Gıllar bu transfer mu bitir be balona. Au gılda böyle hafta tak tak. Ne daha şey. زنده و شوینا زنده و سربلند خانواده باشید بریم. Akay Mujoyi Şerpalandi sal gelme akay kahraman sal gelme akay Karolesa akay Abubakar Asami haf Şerpalan hazır haf sal gelme akay barodar hazır sal gelme. Ne dalşi? Yak. Bisya akami de. Bisya akami se. Da akami ço. Da akami panç. Sedama akami şaş. 22 رقمی 7 22 bu رقم 5 اکا اوشون با 12 که قهرمان اکا قهرمانجا اوش افشه نمیریم او مگه میشه پرنگا او مگه زنده باش اکا جای ما زنده و سربلند خانواده او مگه میریم دل دبوله تراکتور زنده باش اکا جای ما تو توانه دوستان رو گم نکنه تقسیمش که سه تقسیمه و رقم 5 رقم 6 2 3 4 5 6 5 2 3 4 5 6 7 2 3 4 5 Akay karakalın hiç akacağım tarafta o şut ana Vara şöyle da vara rakam 7 devamlı dokuyor ve rakam 7 vara zat. Peki akhirda bu kısaca ne güzel bu pas karakalın bu sıkı akak tüm tamam şu pas Vara o vara ki khid durmadan akacağım rakami 6 zat lafkırım. Da vara khid durmadan که kameri. Akay Mujoyi o akay قهرمان 500 دیگر akay Abubakar Şerpalan 1600 دیگر akay barodar 900 دیگر ne dalşı 6 11 biz hoz bırak akay rakam yak 11 rakam 2 11 rakam 3 11 rakam 4 22 rakam 5 20 bu rakam 2 rakam 4 rakam Mujoyi hoşuma rakam 5 او مسفر رقم بچه پنگو رقم نگه پنجی دهنو به رقم 14 رقم فهمید هم اکثر شد شپالانگو زنده و سربالان و شکل ما من دلشی تا توانه دوستان رو گناه کنه دوستان مهربان رو گناه کنید در جمع به دوست و مشکلات هم کنید کسان گناه کنید من دلشی رقم 14 میم اکر رقم 5 بگدیلو بگیم
اکه مجوی 400 اکه شما اکه قهرمان توی 300 اکه ابوبکر 1500 اکه برادر شیرپلنگ 700 من درشی 5 11 6 20 رقمی 7 3 کلو رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 bu رقم 1 واسه کلو اوشا رقم 1 همون میگه شیرپلنگو هم اکثر شیرینار زنده و سربلند و شکوی ما دوست اون باشستگی را دست دوست در پریشانی و در درماندگی ای نردم شیرینار رقم 7 رقم 1 من شیرینار ای نردم می رقم 7 رقم کبیرین میریم در شگنی زنده و شکوی ما میریم انا اکه کجونه ما که باشون شیرپلنگو اکه اونجای 200 دیگر نکرد قهرمان 100 دیگر نکرد اما که 2000 آل مونتویش 1500 شکر میریم دارشی اکه برادر شیرپلنگ تمام 500 روبل دیگر رقم 1 اکه برادر 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 31 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 bu رقم 4 اکه اوشونی من رقم 5 همون میگه اوشا اکه میگه شیرنر اوشا زنده و سربلند و خانواباد باشین همون ای نردم شیرنر نردم میریم دارشی بریم دارش بریم بولش رقم 4 رقم 5 میره شیرنر میره دارش رقم 4 رقم 5 میره شیرپلنگو Oş میگن قبل تاکه قهرمانجو نیک نری اکه مجوی 600 اکه قهرمان 100 پرتک اکه بکر دگه درخت در اکه بکر 1900 اکه برادر شیرپلنگ انمی متا 300 من دارشی رقمی 5 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 رقم 1 3 دما رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 bu رقم 1 اوشمی واسه دما اکه قهرمان پاختر شینا میره دارشی ای زنده و سربلند و خانواباد و شینا ها اکه قهرمانجو عجمی رقم شینا میره دارشی یک زن رقم 2 میره شیرپلنگو یک زن رقم 2 میره همه دا بوری همه دا پشت شینا بگردی جب بگردی لا بگردی لو میگه میره نردم شیرپلنگو زنده و سربلند و شکوی زنده و سربلند خانواباد و شکوی در این محصول و بورش ها میره دارشی یک زن رقم 2 میره شیرنا اکه که اونجوری 400 اکه قهرمان اکه تا اکه ابوبکر شیرپلنگ 1800 اکه برادر شیرپلنگ 700 میره دارشی اکه قهرمان پاورتا بکفر شیرنا او زنده و شکرین ما زنده و سربلند و خانواباد باشین
شادم افغانستان داره اینجا تمام که قهرمانجو زن توش نه که قهرمان اکای کلکلان گرم دمی اگه کوچیک‌ها میشه شینا اکای قهرمان پول نمیده شینا اکای قهرمانجو شینا سونه وقت جون اکای رقم اینجا یک زده اکای قهرمان پارکه میکشون شد اکای قهرمان پول نمیده شینا اکای قهرمان نه پیش همین نه همین رقم چند زده جونو یک اکای قهرمان اکای شینا میشه بیم ایس اکتبر خدمت بریم اکای قهرمان میشه بیم ایس اکتبر خدمت بریم اکای قهرمان اکای قهرمان اکای شینا اکای پاس که میگو اکای پاس که شینا ایسو بازی بریم اکای جون میریم یازده اکای دویم پراوینا ها ایس اکتبر خدمت بریم اکای yok شون شینا اکای قهرمان نباشه که کارتا پاس بکشه شینا اکای قهرمانجو خفه نباشه شینا دیگه یک سوالش اجازه خیلی خیلی دادی کامیتا اشتا پول پارده نیست اکای جون Veri další. Jaké kahramanů šepala, jaké karta pas, jaké šejna na. Veri další. Biz. Gel bakayım. Çab bez jaké kahraman. Ne jaké pul pard. Mega pard bakayım çiba durani şepalan gomeri. İciz bir bank ma da peşini huy pasyan istiyor gel kaçıyor ma. Meri. Jaké kahraman çorsa parti disal geldi ona. Veri další. Oma jaké kahraman. Meri ma rakami 2. Rakami 2. 12. Rakami ise jaké kahraman jaké kahraman. 6 21 4 20 5 10 6 20 7 20 1 o şaka 22 نره من در رقم 2 اون مگه شیپالانگو من رقم 2 زندان و سربلند خانواباد باشین نه شمینو اون دو هم اکثر شما اکوی من سیم добро пожаловать всем добро пожаловать на канал Азизин Катиджи рақами як зад рақами 2 мен шиполангу як зад рақами 2 زنده باشه کجانی ما زنده سربلند خانواباد باشین
11 رقم جمع شروع Hamma qisqa şöyle Akar mücadele şeypanan disal, akar kahraman şeypanan o, akar Abubakr şeypanan hazır hafsa, akar barodar şeypanan hazır sa. Ne darş rakami d. Rakami d. Bislar. Rakami se da çor. Bistadı panç. Bistadı şaş. Da haft. Biz yak. Da. Bistadı şeypanan Maraş'ta rakami çor rakami panç. Akar barodar marhamat barodar rakami çor rakami panç Maraş'a şöyle رقم 4 رقم 5 براش رقم 4 رقم 5 شکنم اون من دارچی رقم باک رقم 7 رقم جو رقم 2 مری رقم قهرمان رقم 3 مری یا رقم برادرمون رقم جوجو صد گفت تمام شدم مری رقم برادر رقم 6 یا خالی مشکلی نه یک پاس کلاکلون نخگیتم مریم گل نیست کلاکلون 300 پارتوشه نه رقم 1 اصلا شفا من دارچی رقمی 4 نشون رقم 5 مریم Akay kalakalon, akay kahraman, akay köşelerine, akay göz sar. Hamı da vurdu oraya, hamı da köşeleri şerine, zinde o sar. Balan o şey. Kasada o şah hazır olur, haş, sadır olur. Zinde o sar, balandı sonra o bol şerine, zinde o sar, balandı. Sonra o bol şerine daha olsun. Akay kalakalon, akay kahraman, akay. Merhaba, akay panç. Akay kahramanın pansa parçası kırma, gel benim. Akay kalakalon, akay ya bakay mücadele şey falan, o. Akay bir de akay. Akay ucu rakam 2 o akay rakam ya haf akay kalakalon. Akay ana Abubakr ruhi. Akay Abubakr hazır çoğusa rakam ya haf meri darşi. Rakam istake kahraman. Rakam istake kahraman pansa pavşerine sadır bir diğer. Rakam istake akay barada. Ne muhtaç sadır bir diğer. Kalakalon aktar ki. Veşki akay kahraman tu apri bana mı kifar pafti yaka. Akay kahraman خیلی 400 پافتش 400 پافتی ساعت دیگه اون چی میریم دالشی کلاکلون چند تا پافت کجون 500 پافتی ساعت دیگه اون میریم دالشی پرایونه akay وقت 400 پافت ساعت akay کلاکلون 500 پافت میتونه سال دیگه میریم کاس مثلا او شاشه پلانگو 1800 رو میریم چرا akay kahraman 400 پافتی şey ne kuma durum bilmem geldi bir bank akay kahraman 400 پافتی akay کلاکلون بانو می خالتان خالی می خالت نو همش نمیخوام 400 500 dakika fark میریم دارشی اکه قهرمان خود 400 fark şey نداره چه گندگی میرم اکه 5 اکه 5 شده دار 21 اکه 6 20 400
خیلی لفت اوب شانس مو که رقمی هفت 21 رقم 1 11 رقم 2 12 رقم 3 20 رقم 4 20 21 زد 21 21 برای شد اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم 20 هم بگیریم اینم بگیریم برای نخروبلی اکه قهرم اوب شانس رو که شیران میشه گازم من پول پا گل اکه وجود جون شون شیران زنده و سلام باشه جون tamam خیلی باشه که جون ما که باشی 600 دست ما داره که جون میریم دارچی برای که میدونه شوی پرانگو 900 روبلی هیچ کنه نداره برای 900 روبلی شوی پرانگو برای 900 روبلی هیچ کنه نداره باید هر چی میکشم اکی دو چون پول پاس که گیای رقم یک شش اکی رقم 6 اکی برادر جون میدونه نداره که باید هر چی میکشم اکی قهرمان اکی ابکر باید هر تو کارتا بکنم یا انا 900 روبلی تقسیم کنم گاب نیست شرنا 5 هفت تقسیم اکی ابکر چه شنا هم اکثر شون شد پرانگو اکی ابکر جواب تقسیم اوکی تقسیم رو تقسیم اکی برادر جواب را دو زنشید نمیدونم میریم دارشی اکی برادر جون یا برگم پشت مکه نمیدونه شینا نیستم میرم رقم 6 900 روشون شد شینا باید کارتا کشن دیگه چیز سود میاد برید اکی مجاجون خوشان اکی کلکلون رقم 2 رقم 4 آقا میشه اکی خوشبخت شیپران تو اکی قهرمان 1400 دیگه دونه که جون 900 دیگه 1300 دیگه Nes 600 هم مثلا 1300 دیگه که داره رقم داره که میریم دارشی اکی باکر 1400 داشتی 900 دیگه تکرار کرد 2300 2200 دیگه دونه اکی برادر شیپران 600 دیگه دونه اکی شیرون نه خلوط پول شیرون سبک میشه که جون رقم 5 ای رقم 6 میمون رقم 6 سه والد رقم 7 22 رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 31 بو رقم 6 رقم روشن که رقم 7 او شیر پلانگو گپ تام هم از سخت شده زنده و سربلند اون آباد شده رقم 7 اکل کلکلون پاسور دو چور اکل کلکلون شده پاسور که جون هم اکسر شده نه شارژ نه رقم 7 اکای خوشبخت شیپران 1100 اکای ابوبکر شیپران 200 اکای برادر شیپران 1000 اکای کلکلون جواب تشه نبوده که پس کن شیپران رقم 2 4 رقم خالص شده رقم 2 رقم 4 خالص شد اکای رقم 2 4 خالص شده 2 4 شیپران 2 4 بریم
میدونم که از سیلکا پارتنر که کلاکان داشت پافتون نیست میریم. تا پافتون که کلاکان رخته کشیدن میریم. اگه کلاکان رخته کشیدن میریم. اگه کلاکان رخته کشیدن. اگه کلاکان رخته کشیدن کجوشه کجون میریم اگه. اگه عبدالرحمن جوخشون شیدن. اما کجون شما نشیدن. اگه کلاکان کجوشه کجون. اگه کلاکان کجوشه کجون. نیستن. اگه رقم دو چول خوله شیدن. اگه عبدالرحمن دو چول خوله کجون. اگه احمد جوخشون شیدن رقم دو چول شد پلنگون. میریم اگه یک سایه نکنی زد نکنیم. بریم میریم. میریم اتو زمانیت که میریم. اگه خوشبخت. اگه قهرمان برسه. اگه قهرمان رقم میدی. 5 رقم 3. اگه جون 1100 شیدن میریم دالشی. اگه ابوبکر. اگه ابوبکر رقم 7. اگه عبدالرحمن 2. اگه علیمرو 4. میریم دالشی گام نیست. اگه ابوبکر. گام نیست. اگه ابوبکر. بس اگه جون پول اکام شیدن. اگه جون پول رقم 2 4 ماده پلنگو. اگه بس اینجا تونده. اگه ابوبکر رقم 2. رقم 1100 میریم دالشی. اگه علیمرو جون پارت پلنگو سوی بشو مدک. اگه برادر رقم 6. شیپالان 1002 اگه جون میریم. اگه کلاکالون رقم 2 رقم 4 500 پاوند 300 گرم. باشه چوی قدیم پارت شیدن میریم دالشی. بخنوز کام تاوز پول نمیو کارتا طرف میریم رقم 7. 11 رقم 1. 20 رقم 2. 20 رقم 3. 22 رقم 4. 21 رقم 5. 20 رقم 6. 20 بو رقمی 3 اوش رقم 4. اگه کلاکان رقم خط بود که خط شیدن دست نیستن. میریم دالشی هم اکثر شون شیپالنگو زنده و سربالان باشین. میریم او اگه علیمرو جون مثل رقم خودش هم میتون بازی که شیدن. دیگه خودش که علیمرو ایدو خط ایدو گذاشته که شیدن. میریم رقمی. نه گفته هستم که شیدن میریم. زنده و شکر هم اکثر شما اگه کلاکالون. زنده و شکر من رقم 2 رقم 3 رقم 4 میریم. اگه قهرمان اوشان شیدن. اگه کلاکالون. اگه قهرمان شیپالنگ.
1500. اکه ابا کشه پلنگ 2000. اکه برادر 800. اکه کلکلان شه پلنگ 100 روبل دیگه از رومه داشت. تمام. اکه عبدالرحمن باید دیگه کن که شینا باید دیگه کن در اخیر رقم 4 20. رقم 5 20. اکه عبدالرحمن جو رقم کننگ رقم 6 20. رقم 7 20. رقم 1 12. رقم 2 31. رقم 3 21. Bu رقم 2 شکم رقم 3. او میگه شی پلنگا هم اکثر شده نه زنده و سربلنده خانه آباد بودیم 2 4 هفتاد اکی کلان اخیر نه گفتیم بسیاران دادنشون بود مخصوص کردیم بریم داشتیم او میگه بریم اکی قهرمان 1700. اکی اباک شی پلنگ 1900. اکی برادر شی پلنگ 600. اکی کلکلان 500. رقم 2 4 هفتاد کنیم گرم میکنیم رقم 3 تو اکی پوشن کنیم رقم 3 20. رقم 4 10. رقم 5 21 6 10 7 22 1 20 2 11. Bu raqam ya o şamil raqam 1 tamam اکثر شده پلنگو زیده و تمام رقم 17 رقم 1 اکه عبدالرحمن جو کلو نمید شیده انا 17 رقم 1 من دایم شد اکه عبدالرحمن رقم 7 تبدو شیده اکه عبدالرحمن رقم 7 گل اکه عباک رقم 7 خواست کنم من دارشی اکه علی برد همجا شیده رقم 1 میریم تا اکه عبدالرحمن دیگه کنیم اکه تشا اکه علی برد 7 تمگی شیده میره اکه جون اکه قهرمان شیپلنگ 1500. اکه اباک جون 2500 شو برای زوری میکنه جون میریم اکه عبدالرحمن رقم 2 تو دوست میکنه اکه برادر رقم 6 400 دیگر اکه کلکلان درا پاس کرد 400 دیگر میریم اکه علیمرو دمجا که جون رقم 7 میگه اکه علیمرو شیده اکه سومی خیدم نمید اکه عبدالرحمن میره اکه علیمرو رقم 7 اکه علیمرو رقم 7 اکه تا بکشه پلنگو اکه عبدالرحمن سو نمید شیده اکه علیمرو جان اکه چی بشه کلو اکه بچه کلو زنده و شکل جون هزار آمد کلان شده ای زنده و شکل جون من اون میگه خشان شه پلنگ جون چک شپار شکل جون چک شده اکه چک شپار شده من داشت دعوت سا این اکه علیمرو سر و جون دست گشت مونم من داشتی او هم اکثر شده پلنگو من اکه رکتا میکنیم
Akada. Ona akacağım. Akada mı pulisi şeyden ona gel. Değil. Akakay. Ana. Muşakay. Anam ya Allah dina ay khona ay kartxon bro. Yani poz dilim bir hazır. Ay xog harzor şayım. Kaka pıjavin küçük plaka. Saati 9'da hatta. Saati 9'da hatta. Kaç çek lan pul ne var şeyna? Komşu kitabı görüyorum şu an. Dedim aka. Benim bir da şot pafayla uçay xanə var düşün. Yoluşka. Aka da öyle oldu خول şeyler sabitmiş o. Aka Abdurrahman Zübeyban kazanımız Akacan. Bugün de takım nömrə bugün pul partakım arasında durumu. Pul bugün de palüçten yaklaşır sahibi. Ve bakın patverdi ne kapıla. Yani okuyun Aka Alimro ne parto sesa coş da güzel. Pul xır ne var Akacan? Aka Abdurrahman Xalişken şeyler. Akacan Zübeyban Zübeyban Aka dalir hamcay Aka Abdurrahman Zübeyban kazanımız var bu kim asal. Ola Aka dalacın ol şey nasıl bakacağım? Aka Abdurrahman. WhatsApp kazanımız ey. Zübeyir azamızdan bugün de Halil Omur Sung zamanı pırlık güzel şekilde seçer bugün Akacan o. WhatsApp bugün o barudar megan yo rafik man ana paluçan şekilde. Gel ne saka. Aka Abdurrahman jo kadar xayr tasavvur müşmet Akacan o. Evet, Akay Karakalon rakami 2. 2 4 3 دیگر دونم من داشت. Tamam Akay derece teşekkür ederim. Rakam 1 22. Rakam 2 Akay Karakalon. Da. Rakam 3 11. Rakam 4 Da. Rakam 5 21. Rakam 6 Da. Rakam 7 20. Bu rakam 1 o şarkının rakam 2. زنده باشم اکر درجه پارت رفتم سیم من در چم اکثر شد شده زنده و سربلند خانه آباد باشید تو روی در این خانه مبارک شاید اما چما تر گفته زکر که عبد او نه شما که عبد ما رو ما 30 برای ما 700 لیتر کن مردم 10 15 هزار پارت در روز کن یک اودام آمد کن برای 700 کار was ترا فرمینو ما ترا گفتم نه این اکر الامروز سر پارت کنم یک اومد اگر کارت ما کم بودی میشد پول ما کم دادن نمیومد آخر آدم باید دیگه که این علم رو رقمی 100 پولش کمی 70 پولش اومد زن به گوزی بیل بانک همو پاتوردید ممکن بکنن خاک جون یا صاحب که موقعی دیل تران نگذاره خاک جون میره رقمی یا از رقمی 2 میره
شما اکادون زنده و سربلند باشید. تمام اکادون خیلی صبر میکنیم که گذاشت میتونم بکنم. اما چند ریزه نیست همه جا همون پول که دامون شما خیلی daha borçlarına da okusu belli arkadaşlar. Çek ham mumcu padreli mekan okuyakon mekan çiyayu mekan kamuda tarif moya bu bakışımı tarif anlamı verin. Akay kahraman şey falan hazır sesler diğer buna. Akay bana şey falan ay sadım diğer buna. Kalakalon hadra fangiyo agam laksan tapas ki şeyna. Evet. Akay alim rojo sad diğer buna verin. Akay kalakalon hadra şana gidiyor agam laksan tapas ki. Öyle hal şuna ka. Naber da peri muhmuz bakın bazan şuna bana intikam edin migman non fan kalbu kule. Verin ana akay kalakalon har da kan gir sad diğer buna ka jon mer dalşi. Rakami 2 22 rakami 3 20 rakami 4 10 rakami 5 20 rakami 6 10 rakami 7 20 da to mugi siyasi var mı mesela rakami 12 bu rakami 2 o şekilde rakami 3 خیلی چون خود شو من اکای دلارم 500 رو پارت الفبان کشیدیم پول اکام اومدگی اشکینا tak sakşın şuna zinde olsun. Au bugün ne daha şakam güzel rakam söyle. Ha bak sakşın kadar ha bak sakşın دوز آن باشه که گیرن دست دوز دست انوز باشد گیرن دیگری بردوز زنده و شکرانو زنده و سربلند خانو آباد دوشمه و رقمی 3 اکای قهرمان شیرپران 1100 اکای برادر شیرپران 600 اکای کلکلو 500 کلکلو 500 اکای امرود من درش رقمی 3 رقمی 3 شیرینار 20 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 شیرپرانگو 20 رقمی 6 رقمی 6 شیرینار او میگم 11 رقمی 7 11 رقمی 1 31 رقمی 2 اکا پرودم رقمی 2 12 بول رقمی 1 اکا اوش چانگه من دارشی اکا عبدالرحمن شیرین نه پرودم اکا جون نه 3 چاس اگر خیلی باشدی ها معلومه اکا پرودم اکا داره جون اکا داره اوز به فرانسوی او بو شیرین میری Olmadı Akay Abdurrahman ama Akay Abdurrahman çok ilişkisi buldu şeyine. Benim de arşiv. Ne o düz bodu, soru düz bodu da şeyler. O sabır kakı. Koz şu Akay kalakalı dra pas bakın şeyler. Daha Akay biten bozuşuna. Benim de arşiv. Ya Akay Akay bir de beni. Akay alimro paspor şeyler. Akay mi hafı Akay bir de beni şeyler. Akay Abdurrahman yok pul tinem ama سه خود اخو پول تنه در 300 همین اسپینه که برام معلم اکای عبدالرحمن سه خود اخو پول دوماگه نبود ها بگه اکای جون همین اسش بکن 300 دوا کمان دوا میکنه روزی اکای جون کارت زگی نبود اکای قهرمان شیرپران 900 دیگر نمونه میریم اکای برادر شیرپران 1000 نمونه میریم اکای کلکلون شیرپران 300 دیگر نمونه میریم اکای علیونو پافتو شینا نما عموما گفته که سه خود رفت اگر اکی صبح کنکی زدگی نیست میریم اکای علیونو شیرپران 100 دیگر نمونه
بریم رقم 2 اکای کلکلون. رقم 2 اکای کلکلون. رقم 2 21. رقم 3 20. رقم 4 11. رقم 5 10. رقم 6 10. رقم 7 23. رقم 1 20. Bu رقم 7 o şakay علیمراد هم داشت. زنده و سربلند و خانواباد و شین. گلی گنده مای خدا و دختر مردم. بله گلی گنده مای خدا و دختر مردم. ولی اکا در آنجا خالش همه توشینا با چند سفر بود که آنجا. من 7 رقم 1 میریم. دوست آن باشد که گیرد دست دوست. اکای قهرمانجا اون سر رو داشتن دکی جویا کدیر من شکایی که خپی 7 رقم 1 میریم سر کارتر و 700 گرد ماشینا. اکای قهرمان تا کلی چه کجا میریم. اکای قهرمانجا 700 ماشینا. اکای برادر شیرپلان 800 مونکه جون. اکای کلکلون 100 مونکه جون میریم. بعد اکای عبدالمخ تک دلیل میریم. اکای علیمراد شیرپلان 600 دیگه دونا 100 داشتی. گابل اکای گابل نیست میریم. رقم 1 31. اکای عبدالرحمن خلیقه شیرنا پل گذاشت. رقم 2 20. رقم 3 31. 4 20. 5 21. 6 10. 7 21 31 31. اکا بارم دو تا روبلی. راست یاد سوزه به باراش شیپالانگو رقم 1 رقم 2 رقم 1 رقم 3. اکا علیمراد سخش دواره 7 دوریم. اکا علیمراد رقم 7 اسوی بوش میریم. دو چور بردا پاس. دو چور دواره پاس میریم. کشکن زاچی سیاست هم ممکن بارم نکن. بله بارم دو شیپالانگو 2 4 5 6 دواره خوله شروع دار. اکای اکای قهرمان پایان میریم. رقم 2 4 6 اکا دراما رقم نمیگی دواره شروع. بدون شیپالانگو کسگان رو خطاکو. هیچ کنه شروع نه. اکای اکای دلیل نمیدونه دواره اکای دلیل. میریم هیچ کنه باشه پلنگو 2 4 6. نه چیزی هیچ کنه درونه میریم. میریم خیوال دکتر چه میگنی. رقم 3 میشه پلنگو. همین موضوع اونا شما برا داره برا. میریم. رقم 3 نشیره. اول امو خوشاکک عبدالامو رفتیم پاس میکنه را. میریم داوشی. اگر واکه کلکلون پاسو باشه سر دیگه پاسو شینا. میریم رقم 1 چون 2 خوله 3 4 خوله 5 7 1 2 3 4 5 6 7 8 9. Короче, میریم داوشنکه. اکه قهرمان 400. اکه علیمراد شیپالان 300. هزار و شکر رقم 3 22. رقم 5 20. 7 20. 1 30. O şaka من داشتی. از طریق کارتو رقم 2. او میونی 23 شکست اون شماره میونی 23 شکست کسی میونی 7 هم شکست رقم شما من داشتی. او زنده و شکوری من هم اکثر شده
Akay Karakalan her rakamı pahturay. O şangin var şey falan o şangin. Akay Karakalan her rakamı pahturay şeyler. Ve zinde o şey koymaz zinde o sarbalan ama bu da şey. Çoğu da این falan başa. Ne akadem rojo yak şey var bu yak nişonu açım yapayım. Ne darşi. Tograr kacım ve yak da rakam de. Yak var ya nişonda dur kholi bu açım şeyler. Akay Karakalan her rakamı pahturay. Akay kahraman şey falan disar. Akay barodar şey falan. 1600 1280 Akay Alibro Akacıma disar beni dalşi. Au akay akmaca video güzel şaka şeyler me cangi. Akay Karakado hamca şeyler. Nestay. Akay Abdurrahman akşam itirame gir akam çoğu kaybol kırakı. Meri akay Abdurrahman dura bütün daka. Bu akay canı semeri. Akay Abdurrahman şaşsal gelmenin dalşi. 2 20 3 20 4 20 5 11 شش هم اکثر تو شپرنگو 11 7 20 1 11 20 20 20 20 20 20 11 میگیریم یا وارد صدی من اکادمی وارد دو صدلو شپرنگو وارد رقمی 2 3 4 5 20 20 20 20 نه 20 نه بس وارد شپرنگو وارد صدی یکو میدونیم وارد صدی نشرینا اکادمی رقم 1 6 5 8 کنم دو صدلو شپرنگو میریم اکای بردار شش اکای قهرمان 5 میریم یک خلی مشتری نه یک یک قبلیت اکای راسته راسته کشی نه میریم دو نشون راسته میریم اکای راسته دوستان پرتمی برای دوستان شی نه میریم چند تا حاضر و شامل دارشیم هم اکثر شش پلنگو زنده و شکل زنده و سربلند سنابود بشین من داشتگل داو تا کردن که فوقتون از ساکن میریم زنده و شکل زنده و سربلند سنابود بشین اما مگه میشه پلنگو رقمی 2 رقم 3 2 تا دیشون رقم 3 او یعنی اکای قهرمانجو او اکای برادر رقم 6 شیپرنگ 1400 اکای راسته او میشیم اکای راسته مال شینا
اکه اومدیم 3 12 4 22 5 11 6 10 7 20 1 10 2 20 Bu رقم çoğul oşağıma darşı رقم 5 çoğul karakalon darşı oşağıma ve رقم 5 şerinar tamam اکه رقم 5 تا رقم کنیم شل پلنگو رقم 3 خوری شکل ما من darşı او شل پلنگو رقم 3 خورم مردی برون راستی از سگم مز اکه رقم رقم کشینا من darşı من سه گیت اکه راستی من darşı چهارده رقم 5 اکه قهرمان رکت بکنیم اکه ابوبکر شیرپلان 500 گدونا اکه برادر شیرپلان 1200 گدونا اکه کلاکالون 100 دانه то есть минус килограмм 100 گدونا мерим اکه الامرود 100 دیگر اکه راسته رقم 3 اکه قهرمان 300 تا 200 گشونه میریم اکه راسته 500 تا 400 گشونه اکه کاری خوشماشینه میریم رقم 5 اکه قهرمان 10 6 20 7 22 1 21 2 10 3 20 4 11 Bu رقم 7 اکه oşağıma darşı او میگه میریم هم اکساق شنکه جنوب افسیم دوبرو پجال و اکویما میریم میجنگیم دارشی پرانگو میجنگیم دارشی بولشو میشی ای زنده و سربلان و شکویما زنده و سربلان خانابو بشیم اکمی 7 رقم یک میریم اکو هم اکساق شمادیم دوزده هفت بیستم داشتی چخه یک زد به 12 زد بریم هفت بیستم داشتی نه اکه قهرمان 100 اکه ابوبکر اکه عبدالرحمن 400 اکه برادر 1000 اکه کلاکالون 800 اکه الامرود 600 اکه راسته 300 من دارشی 1 10 2 توگرا کنیم ما 20 3 10 4 11 5 22 6 20 7 او 12 bu رقم 5 اکه oşağıma darşı ای زنده و سربلند و شکویما زنده و سربلند خانه آباد و تو در این خانه مبارک شد من دارشی 5000 رقم 6 شیرون ای نه تو مکویما سیم دوبرو پاجالوا
من دوباره پجالا شیپلانگو او شاگین شرینا دوزن یک کارتا هیچ پیش بینی کردن شرینا چی میدون تاکی کارتا چیه بریم اکه قهرمان 600 گرم شرینا بریم رقم ده اکه ابوبکر اکه عبدالرحمن 300 اکه برادر 800 اکه کلکلون 700 اکه نمرود 500 راسیه 200 میریم دالشی هم اکساق شما رقم 6 22 7 20 1 11 2 20 3 10 4 21 5 21 bu raqam işe saklar hoş gelir raqam ham ve bizden ne darşi زنده و سربلند خانواده شیرین زنده و شکایما دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میرن دارچه نرم کن شیرین هم اکثر شده تا تاون دوستان را گونه کنید زنده و شکایما تا تاون دوستان را گونه کنید دوستانی مهربان را گونه کنید در جهان به دوست بودن بسکلس هیچ کمیت فقط دوستان اکه عبدالرحمن هم 300 بود منطور 400 بود اما 700 پایو تاموش شینا میره دارشی اکه قهرمان شیپلان 500 اونا اکه عبدالرحمن 200 دیگه اونا اکه برادر شیپلان 1200 اونا اکه کلکلون 600 دیگه اونا اکه علیمرو شیپلان 400 دیگه اکه رسه 100 دیگه میره دارشی تاکی جو خاکه جون رقمی 7 20 رقم 1 10 2 20 دکانه من نادون خاکه جون رقم 3 12 رقم 4 11 5 11 6 20 اینا گفتی کارتا زد دیگه کنم میریم 12 تو او شاگه رقم میتونه میره رقم 3 21 زد رقم میریم او مگه شیپلانگو او مگه زنده و سربلان شیپلانگو هم اکسب شن شدن قبلش من دارشی لیش بوشن لیش شکن ای جانون لبا پیش ده دار شینا بابای قندم یه من دارشی رقم 2 ده رقم 3 میریم بریم اکه قهرمان 400 اکه عبدالرحمن 700 اکه برادر 1000 1000 او 1200 شکه جون اکه کلکلون 500 اکه علیم جون اکه علیمرود 300 اکه جون اکه رسیه آن من دارشی رقمی 3 20 4 22 5 11 6 20 7 21 1 11 2 10 21 اینو میگیم شیپلانگو رقم 4 و 5 4 ها برکه
4 7 برای کشه پلاگو برای 300 شیرینات. اکه عبدالرحمن 2. اکه قهرمان 5. یک 6. 3 خوریمون. راسته بده اکه جون. های پامی اکه راسته 300 شیرینات. ببین رقم 3 برای خوریمون 2 شیرینات رقم 3. آدم‌ها به مجال رقم 3 دوباره 300 خوله شیرینات. او میگه میدون شوی پلاگو رقم 3 میگه شیرینات هم اکثر شونه. در زنده و سربلند خانواده باشه توی در این خانه عبور شد. میرن دارشی تو که خوشگلی تو که دلبری تو که از همه زیبا کناری اکر لیمون کسی ها بگی گرد همین دارشی دوست آن باشه که گیرد دست دوست در پریشانی و در درماندگی یک عروس بر خود گیرد دو بوز و گیر بر دوست رقمی 5 شیرینات. اکه قهرمان شوی پلنگ 300 دیگر ای تویست 400 رو دیگر دونا میم رقم 5. اکه عبدالرحمن شوی پلنگ 400 دیگر دونا رقم 2. اکه برادر شوی پلنگ گل تمام اکه کجون کمش 400 دیگر دونا میم دارشی رقم 3 اکه علیمراد آقا میشه ها اکثر شوی شیرینات زنده و سربلند باشه 1800 آش شوی پلنگ رقم 5 کدوم آش رقم 5 بسیار بعد نیست 6 3 توز او 7 10 یک 20 تو اکه 4 تا کارول شد کجون رقم 3 10 رقم 4 20 بو رقم 6 اکه آش رقم 9 اکه 4 تا کارول رقم خونه شیرینات صبر میکنه میشه اکه علی مروجو پافتور شیرینات می اکه انا برادر آشنایی 2200 پلاک نه 1800 میشه 200 پلاک 2000 می دارشی اکه امروز سه بازی کرده در بازی پافتور نه در بازی پافتور سه بازی اکه راسته پافتور اکه راسته پافتور نمیشه که آره بسیار اکه راسته رقم سه پافتور شونه آوش نگاه بازی سالبلک های 4 تا کارو شده بازی سالبلک جو بریم رقم 6 رقم 7 میشه پلاگو او اکه قهرمان او اکه عبدالرحمن شیرپلنگ 300 دیگر نشیدن اکه برادر شیرپلنگ 300 دیگر اکه کلم 400 اکه علی خیلی اکه علی مروجو اکه راسته رقم 3 پافتور شیرینات اکه راسته رقم 3 پافتور شیرینات نباشه پاس میکنه اکه علی مروجو میتیم دستای اکه علی مروجو رقم 3 میگی شیرینات tamam اکه علی مروجو 3 و اکه رقم شیرینات بریم اکه علی مروجو 3 و 7 رقم کنیم بریم دارشی اکه علی مروجو رقم که شیرپلنگ رقم که بازار دوام میتیم هم اکثر شما دید زنده و سربلند خانواده باشه شیرپلنگ بریم دارشی
Aka dalacağız o da rakam خودم سه بود نبود تو تا چال بکنه شینا باگیم اکر اسد موشا بریم oğlama bojojo olmuyor akali bojojo me شینا اکر دلای اوقاتی رقم سه خوری بود که نبودی که بتونه شینا نبود چون خالی که مکجون اکر لیمون پول نما شینا o اکر میگن این اوقاتی دا شبن سه نبودی که بتونه مزاج بتونه o zaman اکر نیست چالی کن تاکا بریم اکر لیمون سون نما اکر چه کپارت شینا چوب پلیس دیروسا خدا adam نجات اکر لیمون چه کپارت شینا هم اکثر شما کجانو اکر دلای هنجاوز اکر خالص بود تو شینا گام نزد دلایجون همین جبه سو اکر دلایجون تو نبود نه تو بیت کارتال شینا اکر لیمون چه کپارت شینا tamam اکر لیمون جون کیشی şey falan جون ben değişik platformda Hayır bu can kız şehirden اکر لیمون کیشه جون اکر لیمون saat çevirinde doğru konuşmuş. Doğru konuşmuş. همینه اکر لیمون پول نمیگه شینا بریم اکر لیمون 800 روبل geldi şey falan اکر لیمون خدمات شینا بریم رقم این ها رقم شخص دادم la peş hem var bu peş hem var bu şey falan peş hem var bu da kaçonu vereyim tamam ben besin rakam şarj dadın rakam şarj de basit tuzak şarj basit tuzak şarj اکر برادر جون انا که خیلی تمام 2200 روبل geldi şeyna
بریم další. Pravilná. Правильно, بریم. Акай калакаду? 400 میمونه. بریم další. Акай نقطه 800 акай اصلا پس بدیم. акай قهرمان اوش دیم. акай عبدالرحمن رقم 2 300 میلیون. акай برادر 2200 میلیون. акай کلکلون 400. акай علیمراد 800 میلیون další. رقمی 7 7 20 1 1 10 2 2 11 3 3 10 4 4 21 5 5 22 6 6 خاک کنه 20 چه پلنگا بو رقم 5 اگر اوشنگی داشت رقمی 6 او میگم هم اکثر شد چه پلنگا زنده و سوالان باشین من اکه قهرمان کارتاش زد او بود او شاکه قهرمان میگم من دارش شده زنده و شاکه من هم اکثر شده او دایی فونم مبارک شد او میگم من جلوه دیدو خولای اعظم زمان دختر دو زمان او میگم شده او زنده و شفاگاه اکثر پرده رقم 6 بریم اکای کلکدو اکای قهرمان 500 اکای عبدالرحمن شیپالان 200 اکای برادر شیپالان 2 او اکای کلکلان 300 دیگر اکای علیمراد شیپالان 600 روی دیگر من داشت رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 10 شیپالانگو 21 21 21 وارا بدون رقم 7 رقم 1 رقم شو وارا کرد 200 روبلی وارا شیپالانگو 7 1 شو وارا کرد بدون وارا واراش رقم 7 رقم 1 رقم 4 200 مرحمت شیپالانگو وارا درو 200 روبلی مرحمت وارا میدی 5 6 اکر باردار 5 6 تویز اکر قهرمان 5 میریم اکر عبدالرحمن 2 میریم اکر امروز 3 هم adımı kadar hazır dışarı ol şaşırına. Ne zinde boşun şey falan. O ha aksak şöyle. Ama ki şey falan o hafif düşün rakam yakmıyor. Pravina pravina. O şu akşam hazır dışarı ol. Ey la bagadi akademi ham aksak şöyle şey falan. Odamı böyle aymaydan odamı ki bozungar ne tanıtı da. Ama kokşan şey falan o zinde ve akal da on da var direkt gol atıyor. Au. Zinde sabahında kanalı oluşuyor. Hey daha korkuyor. دوست او شکلی دست دوست تک عروض باید میگه دیگری بر دوست بریم دارشی رقم 1 میریم نه کنه او نه دارشی نه رقم شیپلانگو که باشه رقم 6 رقم 6 اکای برادر 1800 اکای قهرمان 300 رقم 2 اکای عبدالرحمن او رقم 3 اکای علیمراد 400 همه در بور دوره همه پیش داری شیرنا کادم او شوا 1200 روبل رفت رقم 1 رقم 1 شیرنا 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 هم اکثر شون شیپالانگو 22 رقم 5 22 رقم 6 11 رقم 7 11 22 اینم بگیریم وارا 600 روبلی شده اکادون رو وارا 600 روبلی میریم
شعر برایش رقم 4 رقم 5 ششتری برای که داشته پلنگو 4 و 5 برای که بریم اکوی رقم 2 رقم کتاسا شعریدن آدم ها برون ای مایدون و برادر و مرحمه شده پلنگو گفتم او بلوگ رکو اکای برادر 6 بریم اکای برادر رقم 6 اکای عبدالرحمن 2 اکای عبدالرحمن جون اکای عبدالرحمن رقم 2 بریم رقم 1 رقم 7 3 1 7 3 اکای برون ای مایدون 1 7 3 دواره 6 الله خولی اکای جلال تینه باشه مرحمه اکای علی برو رقم سلامه گیره کجا اکای علی برو رقم 7 بریم اکای برو 7 رقم 1 3 خونو اکای عبدالرحمن جون اکای کنیم اکای برو 400 اکای کنیم رقم 1 7 رقم 1 3 خولی مشونه دواره 6 الله رقم 1 3 خولی رقم 1 3 خولی شد 4 نشون اکای اکای علی 6 الله بگیرش شده اکای علی جون خوشان شده هم اکثر شما ده یک وقت کنیم خولی با اکای علی 6 الله بگیرش شده برین دارشی اکای علی برو 600 شده خیلی 400 بوده 200 دیگه خیلی پس اکای علی برو جون اکای اون شاید قهرمان اون اکای انا عبدالرحمن اکای کنم خوالیسی تمام اکای علی رقم 3 بگیرین شده اکای علی او زنده باشی شید پلنگو میری اکای عبدالرحمن جون اکای کنیم اکای عبدالرحمن پوش اومد اکای رقم 1 دواره 600 خوله هیچ کنم میگیر اکای گرد هودی تمام میریم اکای علی جون اکای کنیم شده اکای علی اکای کنیم فلان میریم دارشی اکای علی خوله گه اونم موجود داشت میریم 14 14 پرمیم 3000 شده پلنگو بگیش 3000 یک ما خودمون 3000 پر باشی 100 600 میلیون داشتی 1 2 3 من اکثر که اکای جون اکثر که شده اکای برادر رقم 6 اکای برادر رقم 6 1200 دیگه اونا میریم اکای رقم 2 اکای عبدالرحمن آوش نشیدن میریم اکای علی جون 200 دیگه پارتن شده پلان میریم اکای علی میریم رقم 100 کلی اکثر که شده همه دا برد بوری همه دا پشوی زنده و سربلند خانه آباد باشین تو در این خانه مبارک شد زنده باشین شویران زنده باشین اکال جوک جوشی شده شاش چوی اصلا میگه اکال جوک اکتر کشید اکال امروزو پول دومگه شده بریم او
2 4 اوکی هستمی 2 5 اوکی هستمی گرم نیست Aka Ali köşkü Aka Ali. Au. Ha bak saçları şey falan gözüyle o şey. Aka Ali parta kapılmış. Ama Aka Ali Jomal. Ama dek Aka Ali pulunu şey falan şaşsadı. Kasmeden o şahsi azor. Aka Ali xatiş kanamı bu kafonumuş. Nereye kafon şey ne? Seo çor okey seo çor. Aka Ali okey merim rakami 5. Ama da vur rakami 5. Bisyak. Şaş. Da. Haf. Pari 12. یک دو تویست 20 3 31 4 31 Bu رقمی که او شاکر ویکو 3000 شد من دارشی 1000 شد رقمی 4 متر او میگه من اکر علی رو شو من دارشی ها وقت شون شفانگو ها وقت شده زنده و تربالند و خانه آباد بشین من دارشی بول شمیشی بله اکر علی مرود اکر عبدالرحمن پاپتور شیده هم اکثر شد اکر عبدالرحمن پاپتور شیده زنده و شکر هم اکثر شده اکر ترحمون 1000 شد میتونیم شما 2000 اکر علی دست ما درامه دارشی هولی یک منو شری پلنگو او زنده و شروع نه هم اکثر شده میریم دارشی اکر علی مرود پول داشت با پول پاس شد نه لیو ده خلاص شروع نه رو سال میکنیم ها پاس اکر دلیل ها خولش 7 شد نه میریم اکر پیش همین 600 بلا وارد چندی بود اکر جانو اکر جانو پیش از 600 بلا وارد چندی بود شروع نه کی داره دوستادی میریم اگر نمیگی شی پلنگو توغرا کردم 5026 3000 میریم 100 تویست آن اکی شروع نه که باشین
اکه علی جون 2000 دست مدو اکه علی 2000 بریم دارشی دستادش توری اکه کلاکلون 1200 گردونه اکه عبدالرحمن شیپران او اکه برادر شیپران انا اکه جون ختمونه 1200 گرد اکه جون مدو تا خطوی سو کدام 1800 شده رقم داده صدی میشه کنیم 1400 میشه 1200 میمونه اکه جون بریم 1200 اکه برادر اکه علیمرود بگوز میگه پارت شده اکه علیمرود بگوز میگه پارت شده میریم اما اکه دلیر 7 بود اکه دلیر رقم 7 بود اکه علیمرود ختمونه اکه جون 1200 روبل دیگه دیگه نمیریم اکه دلیر رقم 7 بود شده طبعا چه فيها پیش اکه دلیر اوکی اکه دلیر رقم 7 400 روبل دیگه دونه میریم دارش همه بود بونش فلان رقم 4 رقم 4 21 اکه گفته 10,000 پارت میگه که 10,000 خوش چمه رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 10 رقم 2 12 رقم 3 20 bu رقم 6 تکر خوش میگم رقم 7 اکی انا برادرم اکه عبدالرحمن رقم 2 پافتور شینار اکه عبدالرحمن رقم 2 پافتور شیفالان میره دارشی اکه اخواجون هول گفت اکه رقم خول بشم شینار شما اکه احمد اکه شینار میریم اکه عبدالرحمن رقم 2 پافتور شینار هفت 6 رقم 7 میشه شینار اکه کلاکلان 1100 دیگر دونه اکه عبدالرحمن شیرپران رقم 2 اکه عبدالرحمن پافتوری اکه برادر شیرپران 1600 انا اکه کلاکلان روش 1100 شون اکه قهرمان 200 دیگرش میریم دارشی اکه پردن باید محکمه شیف میریم اکه عبدالرحمن پافتور شینار میریم اکه علیمرود شیرپران 1100 دیگر دونه محکمه شون اکه دلیل شیرپران 300 دیگر دونه اکه عبدالرحمن رقم 2 پافتور شینار نسا اکه احمد رقم 2 خوله میگی شینار اکه احمد شیرپرانگو رقم 2 خوله های یا تو زنش کنم دفتر سیف شوشته اکه رقم 2 خوله یا شیرو میریم اکه قهرمان رقم 500 میریم گیرید اکه اخراجوم پارتاشین رقم 10 اکه میریم اکه برادر رقم 1 رقم 6 1600 میریم دارشی اکه کلاکلان رقم 4 1100 میریم دارشی اکه علیمرود رقم 3 1100 میریم دارشی اکه دلیل رقم 7 300 میریم دارشی
Akay Ahmed de Akay Ahmed. Akay Ahmed رقم 2 شعر اکتا بکنیم او میگه میریم هم اکتا شدید ایگلا دا او تا کردن کفون سا کردن گل دا بوله تریزا کس همون نوز کنه خوش میگه هوش بریزا Akay Ahmed 6 سال پارتو 4 سال 5 سال دیگه شونه داشت Akay Ahmed اون شینا رقم هفت رقم هفت 12 رقم 1 20 Akay Ahmed اون شینا Kızlar 6 سال پارت کردیم میریم رقم 2 21 رقم 3 30 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 bu رقم 3 akar o şange var 31 e basit zaten benim daha رقم 4 نری زنده و شپلنگا هم اکثرشان شده نه دوست آن باشد که گیرد دست دوست tak عروض با خود گیرد دیگری مردوست نکن شده نه او مگه نری Akay Ahmed efira peş şena نری Akay Ahmed جان پول نکردن یا خود تبود نکردن آنجا گفتی پول گذاشت رقم اینجا با کفون نگیجان کردن گفت میگه اکردن پول گذاشت 500 گردم نگه من در اصل رقم 4 سیزن من رقم 4 اکای قهرمان شیرپلان انا سا دیگر اکای برادر 1400 دیگر اکای کلکلان 1000 دیگر میریم تمام اکای رقم 3 اکای علیمرود 1600 دیگر اکای دلیل شیرپلان 300 دیگر اکای احمد شیرپلان 400 رو دیگر میریم در شما در بود بوری رقم 4 شیرپلانگو 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 bu رقم 4 رقم 23 اوش رقم رقم 5 او میگن شروع هم اکثرشون شیرپلنگو از زنده و سربلند خانه آباد دوشن تو در این خانه افتاد تا اکا علیمرود جان بنام 1000 توضیح پرشیدم در حقیقت نواسم شیدم گل دا او تا کردن کفون سار کردن گل دا بوله تریزا کاسا اون نوشا خوشون جوش بریزا میریم زنده و شکویم از زنده و سربلند خانه آباد دوشن پیروید اکا علیمرود جان پیروید 14 رقم تایم بریم یادم بی Akay علیمرود یه سابشونشون نه اون Akay علیمرود خیلی با دیوارا چوبه خانم Akay علیمرود همینجا Akay علیمرود اخیران چه که ماده 1000 رو پافتگم چه که پارت کجا Akay علیمرود همینجا که میریم
اکای قهرمان رقم 5 او اکای برادر رقم 1 6 اکای برادر رقم 1 6 اکای علیمرو باید 2056 کنه چک پارتوک که از او پافتگی من دارشید بعد 2056 اکای علیمرو بعد 2056 دیگه در از او پافتگی نیست که میریم اکای برادر جون 1100 میریم اکای کلکلون 1400 میریم اکای علیمرو انا اکای کجون اینجا بیو اکای جون اکای علیمرو همجا شیر نه مثلا اکای دلیل شیر پرنگ میموند اکای جون ما که 100 روبل دیگر اکای احمد شیر پرنگ 100 داشتی میموند 300 روبل دیگر اکای علیمرو همجا کجون هو اکای علیمرو وقتی در ورد 100 روبل تنا میرسی تو دما 1000 پیش 2056 پارتگی بدی تا او داولنی من نه اومدگی بود تو خون بود 2056 تا چک پارتگی انا 1000 روبل правильно کجون در ورد 100 روبل نه پارت متر گفتم اکا پول پارت 500 پارت متر 1000 سوکاری باکا و بعد 500 دوا کن تو نگفتی اکا 1000 پارت نیستن مقصد خطو کردی انا اکا علیمرو جون شیر پرنجو خود 600 دلار کارت من کجون میشه 1000 عضو کارت اکادمی خدمات 1000 1600 شما 1000 تکا می‌کنیم میمونه تا 500 روبل دیگر شینا پراوینا کا پراوینا بریم دارش رقمی 5 11 6 20 7 بله اکا کارکاری 1500 اکادمی 1600 یا رقم تمام 1500 رقمی 7 10 رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 33 اوشا اکا امروز پراوینا اکا پراوینا میریم در آلشبادی ورات خود یا بورده دگانی اکا جون پراوینا میریم در آلشی بولش منشی زینده و شونه گرمیست میریم در آلشی ها وقت خط شونه که زینده و شونه اکا علیموجون 500 شیرنا بعد دیواره یا بورده 500 پافتایی بود در جوان جای باید خط پافتیم 200 همین شکنگی نستیم ساکی رفتیم میریم در آلشی اوزی خود میرا 400 شیرنا او داوله 2056 پول پارت شیرنا در من نه اومده بر خداش نه من همون قربانی چون تا چک تا پارت اون دما نبر اومده ساکی تو من نه او داولش دما اومده کام بریم اکای قهرمان رقم 5 او اکای برادر شیپران 1000 او اکای کلکلون شیپران 1400 شکرمش 1900 روبل دیگر شینا 1500 شکر 2000 دیگر اکای من دارشی اکای علیمرو شیپران 400 روبل دیگر اکای دلیل رقم 7 او اکای احمد 200 روبل دیگر میره دارش همه دا بود باش شیپران همه دا پیشای میری رقم 5 بخش کردن 31 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 30 رقم 3 12 رقم 4 21 bu رقم 5 اکر اوشاگن با 31 زاد این دارشی همون میگن شیطالاگو هم اکثر شده زنده و سربلند و خانه آباد باشید میرین دارشید اوشاگن رقم 5 رقم 6 میشه اینا یه زنده و شده اینا گلا با او تا کدن کفون کفونه تا اکر قرام او میگه اوشاگن ما پاس اکر دلیل رقم بیدار پاس کنه اکر دلیل جو شون شده زنده و سربلند خانه آباد و شما میگه میرین شیطالاگو رقم دومون خالی شد میرین دارشید شده رقم دومون خالی شد بریم انا اکا قهرمان که وش شیپران 500 دیگر اونا
Акай бародар ки боши палан ана 600 дигар нуна. Акай калакалон меома ки боши 1900 дигар нуна. Акай алимруд шепалан 300 дигар нуна. Акай ахмед шепалан 100 дигар нуна мерим. Акай калакалон шепалан 1800 дигар нуна. Мерим дар рақами 10 хидад. Рафтем рақами 6. Рақами 6 12 7 рақами 7 21 1 рақами 1 22 рақами 2 23 рақами 3 24 рақами 4 21 5 рақами 5 11 21 21 اینم بگیریم ورش شپلنگو رقمی 7 رقمی 4 ورش 7 4 بریم در شپلنگو ورش 7 رقمی 4 بریم دالشی اکا علیمرو شپلنگ رقمی 3 در رقم 3 گرفتم بریم دالشی انا رقم 1 2 6 5 اکا قهرمان 5 گیر اکا قهرمان رقم 5 بریم دالشی رقم 1 2 6 اکای برادر تیزدست براد موی بریم رقم 1 6 2 دوباره خالی مونده تا شیپلنگو رقم 6 1 2 6 1 2 6 2 1 بریم 7 نشون را یک بریم یک خالی یکی او بریم شیپلنگو رقم 1 2 6 خلا شیپلنگو رقم 1 2 6 خول 1 بریم اکا احمد جون گذاشت شدم انا 800 پارت شدم بریم شاشه درون اکا احمد خدرک جابرد اکا احمد داخل بریم دار tamam Gavnez bana küvesin اکا در هفت دوامت شینا اکا در هفت دوامتی اکا احمد دور بریم نباشم زرا سرمش دوارگه اکا neyse ben dalşi هفت نشون بریم ده که احمد شیپلنگو بریم انا که شیپلنگو هفت نشون رو یک شش خالیمون که یک ششه بگی در اینجا کدام یک ششه بگی ششه درو کلا کلا تا ششه درو بریم درش جمع نیست یک خالیمون 1500 اوشا اکا داره یک نمیگی دوباره نگی میریم یک دو سه tamam اکای کلا کلون هفت هم دوازده میریم هفت چهار انا ورکا اکای رقم سه رقم سه اکای الامرو جون او رقم 5 اکای قهرمان 200 دیگر اکای احمد شیپلنگ 800 پارس شینا تا 500 روبل دیگر اکای کلا کلون رقم 6 اکای کلا رقم 6 شیپلنگ تا 1500 روبل دیگر همه دا برد دوری 5 لکی 500 میرا
بریم 1500 میشه پنگو او اکجون او اکجون کاش شدن بریم رقم 2 11 یک خلو داد رقم 3 21 رقم 4 32 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 bu رقمی 4 اکه اوشا 1500 رو اصلا کارتو بریم رقم 5 اکه دلیل 7 نبودی پاسو پاس میکشه نه دیگه دوام میکنه جون بریم دارش هم اکثر شون زنده باشه کل ما رقمی 7 باقی نه رقمی 7 خوله شیرین اکادون رقمی 7 خولی یای بریم دارشی اوشا اوشا بریم رقم 5 زنده باشه کل رقم 14 رقم 5 اکو هم شده شفاگی 7 سکانت بریم رقم 5 اکه علی مروجان پافتو رقم 3 شینا اکه قهرمان صد رو دیگر اکه برادر شیرپران اکه برادر جون 600 دیگر نشیدن بریم اکه کلا 1500 2900 دیگر بریم اکه علی مرو راکت اکه اوش بله اکه احمد رقم 2 600 روبل دیگر اتو 400 روبل دیگر بریم دارشی تا اکه احمد اکه علی مرو جون پافتو شینا پافتو اکه 300 پافتو 200 دیگر شما بریم دارشی اکو رقمی 7 خولم و شینا اکه جون پول دانگه شینا اکو رقمی 7 مو خولم و شیرپرانگو رقمی 7 7 بریم 7 خولم بریم دارشی رقم 5 20 6 20 بریم رقمی 7 10 رقم 1 21 رقم 2 21 رقم 3 21 رقم 4 خود کنید 21 21 21 وارش شد پنگو 1 2 3 دو سازوی وارا رقم 1 2 3 وارا اکای کلا کلان همجا شینا دا واتساپ خود نیست که پول پارت شینا رقم 1 2 3 وارا شینا رقم 1 2 3 وارا رقم 1 2 3 بریم تمام اکای کلا کلان رقم 4 اکای کلان رقم 5 7 6 خورمون بله اکای احمد جون اخیر 400 شینا اکای برادر همجا اکای برادر اکای کلا کلان تو پیش بانی که تجیکه بود میکنی کامون نیست که جون بریم 4 5 متر 5 دا که کلا کلان 7 دواره 200 رو خورمون دسته شینا رقم 7 دواره 200 رو خورم بریم یعنی شده عدیم بریم هم اکساق شما شی پرانگو هم اکساق شما دین بریم دارشی میگیم که پول پارتو اکای کلا کلان همو ادامی اکا باری که همو ادام نامه تگر
اما دماش پول تا پرت میشه نه آمد که قهرمان 300 پرت ماشین میریم دارسی هم اکثر شو شده از زنده و شکو اکثر برادردون هیچ چکدون نیست چکدون داور کارتول نظر است داورا رقم دو هفته سامریم اوج یک داوره شده دو فقط هفت خولیم یک دو سه اکثر برادر خود شیپان 600 روبل دولار خون میتکی اکثر قهرمان رقم شو شیپان 109 اکثر کارکان 2000 تا که 900 روبل بگیم 500 روبل دیگه دونه 2000 تا که اکای کالای بچا جواب تا کدوم دام بانی که تجکه شی نخد بود میکنه اما دم یکا میریم رقمی 2 3 تاواله رقمی 3 10 رقمی 4 20 رقمی 6 21 اینا 10,000 رفت رقمی 6 21 رقمی 1 خاکی خنک بو رقمی 2 اکا روشنگی رقمی 3 او مگیم اکا اخمجو اوشا شد پالانگو رقمی 7 خوله شده اکو رقم بیر اگه رقمی 7 نمیشه شد پالانگو میرین دارشی او شاید که 1200 روبل که اخمجو نه زنده و شکر ما سیم دو بود تجال وان جنون لام با پیش میریم ما با جنون لام میخوایم ای زنده و سربلند و توان با دوشیم شد پلانگو میریم رقم 2 اکجون رقم 7 خوله شد نه میریم اکای قهرمان او اکای برادر 400 اکای انا کلا هفت خوله شده تمام گاب نیست او اکای کلا 4 6 داخل اون میریم اکای انا الامرود ساعت اکای احمد شیپان 400 داشته 1500 گرد تا 1000 ویش بکنه 1400 شه 1300 روبل دیگه یا رقم خالی بود کو این داشت آش چاکاش مجا اوه بریم 1000 روش شده رقم خالی بود که به داشت 5 خودش 7 تا رقم 5 خدا رقم 1 رقم 2 22 اون دست یا تا شی پالاگو اون بعدن اون چقدر خوب در چرم پرای نکشیدم شد 5 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 بیش هزار بخجون رقم 7 یا رقم در اومده بود 10 رقم 1 با 22 با همون سه رقم برو اکه اخمجون هم آمده من 1200 یا دانه دو ماشینه با ورا بود 200 میریم وراش رقم 1 رقم 2 رقم 3 دو واسه میریم کلا کلون رقم 4 میریم دالش اکه قهرمان رقم 7 میریم دالش اکه قهرمان او رقم بکنیم 6 5 6 5 خولیم اکه برادر 6 میریم
اکای برادر شش اومده اکای که جو بودی خبر نبودی میریم اکای پنج خوله دواره شیپلنگو میریم اکای پنج دواره خولی یا شیروی نه تمام اکای کلا 7 و 5 گاب نیست اکای کلا 7 و 5 بگیری کار یه زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه آباد شد همون میگیم میشونه همون میگیم زندگی میگیم سربت ها بندگی رقم سمن 1200 رقم نامشان همون در مشته پلنگو 2200 او دو به رقم کم بود 2200 رو شاکر میدارم با رقم پرامون ها فرشته 300 پاوش یا بود 100 دونه که جایی ما بریم اکای برادر 200 دونه رقم 4 اکای 4 و 5 اکای کلکلان آود مونه بریم در همه در بود باید رقم 3 1200 رقم 3 20 4 4 10 5 5 10 6 6 20 7 7 21 1 1 22 2 11 bu رقم 1 اکر اوشنگه با 22 زدن داشت رقم 2 به زنده و شکل اوش شمگه اکای برادر اکای برادر اوش اکای انا کلکلان پافتوش نامه داشتی سیم دوباره پجال و او میگیم شیپلنگو ایدو خط میگیم اکورا تمام اکای کلکلان میگیم شیپلنگو رقم 5 خوله اکو بدون رقم 5 میگیم اکای دلی رقم 5 تمام اکای دلی رقم 5 رقم بریم داشتی اکای دلی چانس پافتوش نامه رقم 2 اکای قهرمان او اکای برادر شیپلنگ 1200 دیگه 200 داشتی اکای کلا رکتا اکای الیمرو شیپلنگ او اکای دلی شیپلنگ نیست اکای دلی 5 میتیم اکای دلی رقم 5 بریم اکای اخمه شیپلنگ 1300 داشتی 1200 روبل دیگه دونه اکای دلی 400 روبل دیگه دونه اکای کلا نشان کنه پاکیت هم زنده و سربلند و خانواده باشین اکای کلا فلافارس شیپلنگ 500 روبل دیگه شونه میره دارش همه در بود باید شینا میره رقم میدی تمام اکای دلی رفیق پیش شینا تمام اکای دلی فهمید ساده بریم رقم 2 اکای احمد جان اکا 20 رقم 3 10 رقم 4 شیپلنگو 22 رقم 5 اکای دلی رقم 5 10 رقم 6 23 رقم 7 11 رقم 1 20 bu رقم 6 aşağı ve رقم 7 زنده و شکرم всем добро пожаловать на канал Азиз Тринкатежи. Надеюсь, что этот канал вам будет понравиться. Мерен дальше. زنده و شکرم زنده و سربلند خانه آباد باشین تو در این خانه مبارک شود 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 مرن دالشه نه کنشه نه زنده و سربلند خانه آباد باشین هم اکسق شد شیپلنگو هم اکسق شدیم بریم رقم 7
Акаи қаҳрамон пафтур акаҷон. Акаи бародар шерпаланг 1600. Акаи кала 400. Акаи алимрон шерпаланг пафтур акаҷон. Акаи далел 300. Акаи ахмед 1100. Акаи алимурод, акаи қаҳрамонҷон рахтан кашеринар. Берем да ох билаз рахт мекунем. Ако рахтан кашеринар рахтан мекунем. Берем ау. Акаи қаҳрамон пафта 200 дигар шумо мерем дарш. Акаи алимуроҷон пафтури шенар мерем. Рақами 7 11. Рақами 1 21. Рақами 2 10. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 22. Рақами 6 12. Бу рақами 5 ашошон рақами 6. Ау мегем 5 бар 20. Рақами 3 акаи алимурод пас акаҷон пафтури шенар. Ҷавобет акаи шерпаланг. Мерим ау. Ҳам ақсар шуд шеринар, ҳам ақсар шумода зинда буд шеринар. Мерим дарши. Рақами 3 пафтур акаҷон. Дашака пас кардагар ҳафта. Эсера холӣ мондагар. Рақами 3 акаи алимурод уфтоид. Рақами 3 акаи алимурод. ҳаназа ошонга рақами 6. Ҳамада буд бори шеринар. Ау мерим рақами 6. Э зинда буд шерпалангон. Акаи қаҳрамон о акаи бародар шерпаланг 1400 дигар. Акаи калакадош 300 рубли дигар. Акаи далел шерпаланг 800 рубли дигар. Акаи ахмед 1000 рубли дигар. Мерем дарш. Се холия шерпалангу. Рақами 6 12. Рақами 7 11. Рақами 1 21. 2 10 3 21 4 11 5 10. Ако рақами 1 рақами 3 вара кашерина вара медонед 300 рубли. Ако вара медонед 300 рубли вараш рақами 1 рақами 3. Вара медонед 300 рубли шерпаланго. Акаҷони мо вара медонед 300 рубли шерина. هفت برای قبل تکجون 6 برای قبل تکجون بریم 7 6 اکای برادر رقم 6 اکای قهرمان رقم 7 بریم 6 بریم 4 5 2 4 5 شیپالانگو اکا 2 4 5 2 4 5 اول صدرون نده شرینار دو 5 4 خوریم و شیپالانگو بریم 2 5 4 خوریم و شرینار 2 5 4 2 5 4 خوریم و شیپالانگو 2 5 4 اکا احمد دیرا نده شرینار بریم اکای احمد هم رای کنید از کو بریم 4 5 اکای فاروق 4 5 تا بریم اکای فاروق 4 5 تا سوی باش اگر گام نده کام بریم
یعنی شده از میشه پلنگو او هم اکثر شاکه جانب ما زنده و سربلند خانه آبادشو میریم نیستم اکر فرجور اکثر کشیدن دومون خویمون 4 و 5 اکر فرجور کنیم 1500 اوشو کدام بزنم میبینم 1 2 3 اکری برادر رقم 6 اکر برادر 1100 اکر قهرمان 100 میمونه 4 و 5 اکر فرجور اکثر کشیدن میریم دارش من ندونم اکر احمد چون ندونم میریم اوجه کشتگی اکر احمدی باشه افرا پیش کشیدن در میریم اکر فرق اوش نمیدونم دارشی اکر احمدی رو کشتیم جوان رقم دو خولیمون میریم اکر فرق اومد شینا میریم رقم 3 12 4 20 5 11 6 20 7 22 1 10 bu raqam ya o şarkı darşi az tarih kartı raqam ya akay ahmed ifra pek şeyna verin akay karakalon akay dare hamca şerina o şarkıyı kahraman megim 1500 رو بردن داشتی akay در جو همین که جون تا گرم وارد کنار التماس پاس میاد که قناعت کنیم و چی برام هیچ akay karakalon برای بنا بری کارت دورم همه میگم akay در جو نباش boş همینجا ممد ده همجا خیلی فکا اشکید امو نشون دیسا بنا ایسا قدم پاس بخواه قدم نپرسون تون دیگه اگه قدم تیم برام میریم akay kahraman 1500 صدوشی کرد akay برادر 900 دیگر akay karakalon 200 دیگر akay داره رقم 5 akay فاروق رقم 3 خورد ابوزی پراسمه بگیرید akay دلیل 700 دیگر اون akay احمد 900 دیگر شیر پلنگو رقمی akay فاروق رقم 3 میریم دارشی akay فاروق جون رقم کشیده میریم هم اکسخشون شیر پلنگو زنده و سربلند و خانواباد و شینر تا منیمه اون میگه میریم akay قهرمان اون میگه شیر پلنگ ای زنده و شکو akay فاروق جون و akay احمد جون بود رو توش کارتر کشید مخکا جون کارتر کشید اکا akay احمد من خیلی اشتاتون کنم شیر نه 18 تون کنم پرسیدم من اشتباه 4 5 آدمو بیرون اومد گیرید اکا جون میریم akay فاروق 400 فارس 300 گردونا akay احمد جون 18 که کارتر کشیدیم بعد کشیدیم رو پول اکاون بعد تنسکی اکا جون وای کنم چا بگیم دا رقم 1 دا رقم 2 23 رقم 3 akay فاروق 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 bu رقم ده akay احمد جون شاگرد من رقم 3 او میگیم گلا دا او تا کنه رقم 3 میریم سر میتیم هم اکثرشون شاگرد زنده و سربلند خانه آباد بشین تو در این خانه مبارک شب بگیم بریم همشی ای نرتون شاگرد
زنده و شکوی ما زنده و سربلند و خانوابا بشین لا بگردی جا بگردی لا بگردی جا میگه میریم هم اکستان شما کوی ما هم اکستان شما جنون لا با پیش daha zaten demesin. Ona şuna düz bir konuda bu xor hani tahtoya xolan xordun ki akay kahraman hazır çorsa diğer ona akay baroda şey falan hafsa diğer ona nasıl olacak akay kalakalon sa diğer ona akay faruk sa diğer ona akay dale şaşsa diğer akay ahmacın hazır çorsa durumu diğer öyle رقم 3 20 4 21 5 21 6 22 7 20 1 11 10 Bu رقم 6 o şuna بسیار میرم رقم 7 لا بگردی جا بگردی لا بگردی لو خولای اعظم ازن اونو دختر دمازن خولای اعظم ازن اونو دختر دمازن اونو تکیم پزن اینجا با شکوی ما هم اکثر شما دیم لا بگردی جا بگردی ما با شما هم ده فخر شد پلانگه نه تون شد اونه شما دنم دینا خلیل مرد مای به خوبی بخت دو زنده و شکوی ما زنده و سربلند خانوابا بشین میریم رقم 7 نازنین بریم اکای قهرمان 1300 گردونا اکای برادر 1100 رو دیگر اکای کلان 4 یعنی 100 رقم 4 اودون اکای فاروق شپران 100 دیگر اکای دلال شپران 500 دیگر اکای اخبار شپران 1300 رو دیگر بره دالشتی 7 20 1 22 2 21 3 20 4 20 5 20 6 12 bu رقمی یک اوش رقمی 4 او اکای کلام اکای گلابا بارشوی پاسور لیپاس بریم هم اکثر شما دید اکو همین خود اخیران خود بشه میکنم پیری بکنم کدوم از این پیشین خونه میشه و دیگر بمیویم دوام میتونیم بودی هم اکثر شما دید بریم آدمون نمازکن میخواید کدوم نمازکن نوزش نخونه نوزه بکنیم کدوم نشما همین خود میکنیم با بارا یک میکنیم چه بارا نشه پلانگو بریم یک و بیتیزار پراوی نکن پراوی من اخمی 2 اکای قهرمان 1200 اکای برادر 1500 اکای کلکان اکای فاروق شپران او اکای دلیل شپران 400 دیگر اکای اخمه شپران 1200 دیگر دالش رقم 2 10 رقم 3 در کدام وقت همه اسم خدمه ما در واتساپ هیچ کاری نمی‌کنه سوخه جون در کدام واتساپ نمی‌کنه شروع نه در واتساپ هیچ کاری نمی‌کنه فلان رقم 3 21 رقم 4 22 5 12 6 20 7 11 1 10 bu رقم çok şahane tahmin اکو پیری بکن شروع نه سوکتو اتوماتیک پیری بکنی بعد اکا اخراجو در واتساپ نه سرویس نه تراک 60 واتساپ های نه اون اکا کارکار نمیشه نه کارکار زگر کردم بریم اکا اخراجو در نمبر نه سرویس نه تراک 60 نه سرویس تراک 60 واتساپ برای ما اخراج بگو کجا
ана акаи Фаррухҷон пахто шакаҷон бинависед, ман Фаррух пахтош мекунам. Акаи Қаҳрамонҷон дар WhatsApp ман бинависед, акаи Қаҳрамону биём занг бизанем акаҷони ман. ана акаи бародар рақами 16 акаҷон илтимос кардам бинависед, номатон гум кардем даваё байну ходамуда. Гуфтам акаҷон бинависед биём занг бизанам боза давом бутем бошад. Акаи Калакалон хаст фамидон нав чек пахтагим мерем далши. Акаи Ахмеҷон бинависед абзат кунам мерем. Акаи Қаҳрамон 1100 мерем далши. Акаи бародар 1300. Акаи Қаҳрамон дар WhatsApp бинависед илтимос. Акаи бародар дар WhatsApp бинависед 1300. Акаи Калакалон номата 700 дигар акаҷон дар WhatsApp бинависед акаҷон. Акаи Фаррухҷон пахтош дар WhatsApp бинависед. Акаи Далел 300 ман дар WhatsApp бинависед. Акаи Ахмед 1100 ман акаҷон дар WhatsApp бинависед. О, акаи Мустафоҷон хушомад шена асодиқи акаҷон. Идои гузашта хали шена. Акаи Мустафоҷон пери менем, аз ки баъди пери рақами се холӣ мешавад. Бутун акаҷон. Шерпалангу пери мекунад адим намозхони шена. Гавз акаҷон. Акаи Қаҳрамон, акаи бародар, акаи Калакалон, акаи Ахмеҷон, акаи Далел илтимос дар WhatsApp бинависед ки ман ҳамин одаму биём занг бизанам боза давом битем. Аву мегӯяд хидони гавон шена. Акаи Мустафоҷон бекор шудӣ медонӣ шерпаланд.
Hamak sakso şöyle au sen dobro pajalova. Meğer de şöyle. Ya tozana çıkamın. Ake Ahmed. Rakami 4. 1100 raka meri. Akay bozingar ki davja şere avme geşe parango meri. Akay barodar. Akay fanu akay dalir. Rakam 500 karta da buziya meri. Akay kalakalon. Rakami 4. 700 karta da buzi meri darşi. Akay kahraman rakami 7. Oo akay tujinjo okşon şena. Akay kahraman rakami 7. 1100 karta da buzi meri darşi. Akay tujinjo ido guzashta kal şena. شما در کجا میریم؟ رقمی سه خوری موافقم. اکه سفر سه همگی اکه سفر دیم. اکه سفر اکه تو جدیم. اکه تو جدیم رقمی سه اکه سفر دیم شما شیدن. میری. اکه تو جدیم سه همگی اکه سفر دیم ایدو گذاشته که شیدن. تمام. اکه تو جدیم رقمی سه شیدن رکتا. میرا که باید شدیم. سه اکه سفر اکه انا اکه سفرجون اکه تجینه اکه سفرجون صبر کجون اوزه رقم جام اصلا خورمش این اکه موچه شما بچه‌ها که فرق نبودی بود رانه شیرنا اکه سفرجون یه چول شیرنا اکه برادرجون بدون شیرنا ما واقع جون خوب اکه خوب قبل زکات سخن رکتا میریم اکه جونو اکه برادر زنگ زدم اکه تجین همینجا اکه احمد بلاگر خطی بلاگر سر کار داره اکه جون من بلاگر نه اکه گفتی جان بلاگر برای همین اکه جون هیچ اکه بدون شیرنا اکه سخن رکتا کرد خوب اکه جون داره اکه احمد زنگ زدیم اکه تجینی پول شما چورتا جون اکه برادر زنگ زدیم اکه کلام وقتی تلفن شده باشم آمد شیرین آمد نستای بره شیر پلنگو مدرون سویبو رخمو مدرویم اکه قهرمانجون سلام علیکم جون شگید خدا که مینه ما گزه بود مدرویم اکه جون خواه کده اکه قهرمان زنگ زدیم بیازی اکه قهرمان رقم یافت بیویا کی اون اکه سفر پل پافجو اکه سفر رقم تنشیه تونستم او اکه دلی رقم آده میریم یا اکه دیگم اکه کلکلون که جوش اکه کلکلون آنه گیرون شد
Tamam hoz hemen amına ya o ket gazan zade şey palango. Akad de khomacha ki khila kajoni ma 5 safar shena. Raqam dora kajon se bitema. Ama James hoş. Tamam akajonu ya godam digar. Ma bosham akad as akad safar mit raqama. Opa akad kala kala omaday. Kuman akmedun zberban shiruna. Baxsha kabad peri va kam khila jawab shemeni. Akad akmejo 1000 sal kata davuzi akad dare 500 dar akad 500 kata davuzi. Kala kala raqami 4 700 karta davuzi. Akad qahramon raqami 1100 karta davuzi. Akad bardor o oshde akajon pul tabi kaladun karta davuzi. Akad tojin raqami 400. Ana kim bibinیم. Akad dehqon bacha barnome ki sum ro keshena. Ako karta az har neshon baro ki اومدم کاملا سیاه شد انا نمیشه به آوره تیزم آخر سیاه بود انا فکر مثلا میشونم پیش از برادرم 4 تا آخر تام میریم هوا دا دور دوری هوا دا پیش از شیرنا هم اکثر پیش پلاگوی دا جوی کی دا ماسکا بیاچ برونز لیسان شیرنا میرم انا کم پام اوه اکای اونجا شما اومده بلاگر اومد اکای اونجا شما شیدا اکای 5 22 اکای 6 20 اکای 7 10 اکای 8 22 اکای 2 20 اکای 3 20 اکای 4 12 20 22 22 برام بده سه سالولی اکای اخر چی بخوام اکای اکای ده کوچا 500 اومد اکای ما صبر میکنم ادامه داشته تا شینا میریم اکای سفر 1800 روی کدی ده کوچا 500 اکای میریم همون برام بده شی پلانگو اکای جون برای سر رقم 6 رقمی 1 اکای تو جون رقمی 7 میریم دارشی اما اکای کلا رقمی 4 میریم دارشی کی دا واسه برنویس اکای انا 7 4 اکای احمد دا واسه بدن کامنتر بنویسم تا خوندم اکای احمد رقمی 2 میریم درافتی تمام اکجون در جبرت میاد اکجون رقمی 3 و 6 توی boş اکج تو جین 3 توی اکج تو جین 3 هاف کی هاف اکای قهرمان اکای قهرمان اون اکای قهرمان وارد بوشه کی خب اکای قهرمان رقم یا باید خود میریم اکای قهرمان رقم یا بازی رفته سکا 6 خولی مشتری پلنگو رقمی 6 رقمی 6 خولی مشتری نه 6 اکای 6 اکای برادر اکای برادر 6 نمیدونه اکای جون بریم هم اکثر شش پلنگو زنده و سربار 6 بریم مینه ماگه بود شش پلنگو رقمی 6 خولی مشتری نه اکای جون رقمی 6 مون خوله میدونیم اولی میرسیم اکای سفر همینجا اکای سفر دوباره داشته نه زنده و سربلند خانواده شکلانگو زنده و سربلند خانواده تو یا این خانه مبارک شد او میگه میریم اوه وای اکای عبدالملک با اکای جون سلام علیکم خوش آمد اکای جون اکای عبدالملک دوباره پجال و شکلانگ 6 خولیمون 6 دواره هیچ کنه میگه شروع نه اکای عبدالملک دو گذشته خطی خیلی تا دواسا نمیشه ما فهمیدیم که اومد دادی شکلانگو 6 دواره 300 روبه خوله ایش کنه گرفت Nesler benim kay. Kaçtığım yüzde işte. Ağun again şey, ağun again. Tak, this say. Bana çi. Akay safarı xı da boz ana bozuyup transfer akım odan xti. Ya tabrik. Zaman akajon gavle zakaldım ajon. Akay safarı akım odan xti şeyna da bozuyup transfer. Verin. Akay tojin akam ise sadüm lidgad ona. Akam çor akay kahraman. Akam çor akay karakalon. 400 گدونه رقم ده که اخمجون
800 دیگر اونا رقمی 7 اکای قهرمون 800 دیگر اونا بریم هم اکثر شوشه پلنگو رقمی 7 بریم 1500 اوشا رقمی 7 20 هم اکثر شوشه نه رقمی 1 21 رقمی اکای آدم دیگر سودش واکا جون 20 رقمی 3 10 اکای آدم داوود شبله شده رقمی 4 10 رقمی 5 6 22 اوشا رقمی 5 که اکای داله میره داش رقمی 6 او میگه با 20 زهو تمام اکادیم باید اکای ده کوماچه اکای سفر که ده کوماچه سی اکای آدم چند روز قبل شینا بو گفتم اکای کیجو شده اوشا دعوتا بودینا به امیدینا به گاب زمان زود تلفن دارم واسه کجا میره دار چند وقت شما ده زنده اوشا کما این دوبرو پجالوا او این نه تو میشه نه زنده اوشا کما زنده هم وقت شما کنم اکو یک لایکی میذاره شه پلنگو یک لایکی میذاره شه نه میره رقم 6 آی بهتر زنده اوشا کجا میری اکا احمد جان 700 دیگر دونا اکای داله شه پلنگ 1700 دیگر و 300 اوشا کم اکای کاراکالون 300 دیگر دونا اکای قهرمان شه پلنگ انا 700 دیگر دونا اکای برادر یک 6 پفتور کجون اکای برادر رقم یک 6 پفتوری میری اکای تجلی اونا اکای سفر همجا اکای سفر رفیق پیش شینا رابط کتار اکای سفر همجایی و تمام اکای برادر رقم یک 6 پفتوری اکا اکای برادر رقم یک 6 همجا اکا او میگه شه پلنگ جوامت مکجون تمام اکای سفر نگیرم بتون شینا اکای برادر نگیرم وقتی میتون سفر تمام میریم اکای سفر رقم یک 6 میریم اکای برادر جان دود اکای سفر رقم یک 6 1800 فولاد 1600 دیگر اونا این دالشی واره 5 دادم 5 6 میریم 6 20 7 11 هم اکثر شوشه پلنگو 1 10 2 شده 21 3 شه پلنگو 11 4 11 5 22 او شبو رقم 5 میگه رقم رقم 6 اکای دلیجان باید پیریت چی سوره وزنی خوندی داشت آوازی پاوازی اصول فندوز کردی آمده شیدا بره داشتی زنده باشه اکای اخراجان گفته آمده داشت گابه دکجان بره اکای اخراجان گفته از جیان مخالفت کرد پاپولار نامش چک مونگو نشنه بود داریم لایک مونه مخاکای اخراجان بره داشتی او میگه میشه او میگه رقم 15 رقم 6 بریم اکا داره خوش میکنه اکا آلمانی جان شیرم همینجا کجای من او زنده و شکوه ها وقت شما دی نه ها اکا اخمه شیرپران 600 دیگر دونا اکا دلیل شیرپران 1600 دیگر اکا حد 1200 دیگر دونا میریم دالشید اکا کراکالون 200 دیگر دونا اکا قهرمان شیرپران 600 دیگر دونا اکا سفر شیرپران 1400 دیگر دونا اکا تجدید اکا تمکنه میریم اکا اخمه جان خاموخی ما بلوگ گیریم نه مو دادیم کار برو بلوگری ای چه اکا اخمه جان نیک شوخه بچن اکا تجدید 500 400 دیگر شونا میریم اکا اخمه جان چه نموش رقم 6 10 رقم 7 11 اکا گل گشنخ شون شیدا رقم 1 23 اکا دوز رقم خورده شیدا رقم 2 20 رقم 3 11 رقم 4 سی اکا دو او چابرس اکا دو رقم 5 دا bu rakami çok o şanlı var siz alıyor daha sonra rakam pan akay grup gişte de o çabren sabah da akay Abdülmalik hiç şey naga o bu verin de alçam aksak şan şeyler zinde o şaklama tem do grup pajalo var verin dalış mecange dalşı
سیم تو برای کدوم هم اکثر شده زنده و شکر زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شما میریم در وای بارون زده سیده همتون با عید گذشته تبریک انا خیلی پای میریم داشت اکه احمد شیپاران 600 دوش 500 دیگه دونا اکه دلیل شیپاران 2100 دیگه دونا اکه کلاکالون 700 دیگه دونا گفت نوم نیکدی کلاکالون شد مشکل سلام جو اکه شد موجود جود نیست که کدو داوش رسید اکه قهرمان 500 اکه سفرجون 1200 اکه تو اینجا 300 رو دیگه اکه شد موجود داوش رسید اکه 5 11 اکه 6 20 هم اکثر شش پناهگاه رقمی 7 او 21 جون لا با پیش رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 20 bu رقمی 3 ساکیال او شانسی اکا تجدید بریم داشتی اکای ده خون بچه ها او چه پناهگاه خالی شما اکی 4 از 2 کدامش خالی شما میتونه چه نه بولی که چه پناهگاه اولی خالی شما نباید تا که عبدالمایی شما من اکای گرگیشان که شد مو هم اکثر شما ده اکای ده خونو صبر بکشه نه صبر بکشه پناهگاه تو خالی شما چه کنم ولی هم اکثر شما زنده و شکر زنده و سربلند خانه آباد و توی در این خانه مبارک شد همون بریم من درسی ای نرکن شیرو نرکن میرم رقمی 4 اکه اخوان شیپران تا 400 روبل دیگه اکه دلیل شیپران 2000 دیگه اکه کلاکالون شیپران 600 دیگه اکه قهرمان شیپران 400 دیگه اکه سفر شیپران 1000 دیگه اکه تجدید شیپران 800 دیگه بریم داشتی رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 3 تا 10 رقمی 3 20 bu رقمی 2 اکر او شامل که اکر اخراجه او شاشه نه بلاگ او شامگیم بریم دارشی او بریم دارشی هم اکثر شون شیرون هم اکثر شاید زنده و سربلند و خانه آباد باشین شیر پلنگو گفت تمام بریم دارشی هم اکثر شون اکر ما میدونیم بریم سین رقمو خالی بشن بجنگیم شیرون او زنده و شکر ما بریم در کمی سفر بچه 23 میشه با 33 دارم او بلاگ لایکینگ نگه لایکینگ نه اینجا سعدانه میگه با پیش لابرگلی جا بگه لابرگلی دو اکه اخمجون 300 روبل دیگر دونم میریم اکه اخمجون 900 روبل دیگر دونم میریم اکه اخمجون 900 روبل اکه انادالی جون 1900 روبل اکه کلاکالون 500 روبل دیگر اکه قهرمان شیپران 300 روبل دیگر اکه سفرجون 800 روبل دیگر اکه تجدید 700 روبل دیگر اکه اخمجون او هم بلوگ را بگو رقم 3 11 همه یک بگو بگیره در 5 نه 21 من بگم که رقم 5 11 رقم 6 31 رقم 7 10 رقم 1 10 رقم 2 12 bu رقم 7 در بوره برگاه میزنم نایمجان سعیدعلی همینجا من بگم اونا نایمجان سعیدعلی میگه ما بطوم فخریم ما بطوم فخریم چونین حافظی قدردان داریم تو 3 روزی چیزا خوری گیشتر همونی 4 روز رو وافده نشدی ما بطوم فخریم شکرچه درد نبینم بره درشه او هم اکثر شده هم اکثر شده زنده و شکر و زنده و سربلند و خانوابا بشه بره درشه رقم 1 میریم
اکه نوداد رقم خورس سال میکردیم بعد اکه عبدالمالک اگر اکه شروعش داخل میکنیم اکه احمدجان شیپانان اگر با نیخون 800 گردون اکه دلیل شیپانان 1800 گردون اکه کلکلون 400 گردون اکه قهرمان 800 گردون اکه سفر 600 گردون اکه تاجدین 600 گردون بله رقم یک اکه جو شد رقم یک 20 رقم 2 10 رقم 3 11 شیپانگو لایک بزنید رقم 4 10 رقم 5 11 رقم 6 21 رقم 7 11 20 10 11 10 اوشا رقم 6 میگه و 21 زد بریم رقم 7 اکه سفرجان اوشا شینن او میگه شیپانگو هم وقت سخت شما شیرون زنده و سربلند خانه آباد باشه تو در این خانه مبارک شاید لبگدی بالای ازم از دلی میخواد دم از همه درسی اکه احمدجان با بلوگرها بفخریم جانان ایلا با پیش دهد در دانه من درسی او ایده که من بید بابوی خانده گرمانده تطقیل بازی میتده جان اکه قهرمانجان شیرینه میگه کی نخونی این نخونی پردن تا نوی سرشم بلیسی را بوده گل شامو خون که بوده میرین اکه احمدجان شیرپنان 700 دیگر دونا اکه دلیل شیرپنان 1700 دیگر دونا اکه کلکلون 300 دیگر دونا اکه قهرمان 700 دیگر دونا اکه سفر 1000 دیگر دونا اکه تاجدین 500 دیگر دونا برین دارشی او رقم 7 20 رقم 1 21 2 10 رقم 3 شیرینار 10 رقم 4 شیرپنانگو 22 رقم 5 شیرپنانگو 11 رقم 6 شیرینار 12 bu رقم 4 اکه کلکلون کلبالشه تمرین میکنیم او میگه میری دارشی کلبا بالشوی دو کلبا بالشوی اوخ مانی کی میری دارشی زنده و شکوی ما هم اکثر شیرپنانگو این نه کنیم اکادمی ما زنده و اکادمی پابرات که یک لایکی بزنید یک لایکی لایک مونتون اخوتی جانون لا دهش دار نبید لایک مونتون شده نه رفات جمشید با پیش من با تو میفخرم میرم رقم 6 اکه اخوی 600 رو دیگر دونا اکه دلیل 1600 رو دیگر دونا اکه کلکلون 200 دیگر دونا اکه کلکلون توی بین 200 اکه کلکلون کارتادا 700 رو دیگر دونا ای 800 اکه من دارشی اون مون کش کنم 800 اکه من اکه سفرجون 800 اکه تاجدین 400 اکه دهقان باشه اکه خود رقم پر حساب میکنه اکه من بریم رقم 5 11 خودشان آباد خیلی شیپنان رقم 6 22 رقم 7 12 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 bu رقم 6 اکه روشن رقم 7 بریم او هم اکثر شما در کجانی من جانانی لا با پیش جانون لا ما خطه پرانگ میکنم چه خیلی کنم خطه انا بچه پرانگ خیلی خطه پرانگ کن یک اتو بریم دارشی I'm ready I'm ready you ready جانون لا you ready بریم دارشی تا نمیدون سراغ مکنین بریم رقم 7 بریم اکه اخوی شیپنان 500 اونا اکه دلیل شیپنان 1500 دیگر اونا اکه کلکلون 700 دیگر اونا اکه قهرمان شیپنان 600 دیگر اونا
Акай Сафарҷон Шерпалан 1200 дига дона. Акай Тоҷинҷон 300 рубли дига донаи Далши. Рақами 7. Рақами 7 Шерона 11. Рақами 1. Рақами 1 31. Акай Қаҳрамонҷон, Акай Ахмадҷон ҳамҷа Шерона рақами 2. 11. Рақами 3. 30. Рақами 4. 20. Рақами 5. 10. Рақами 6. 21. Bu raqami 1 o şama raqami 2 meri. Au raqami 2 meri şuna ham aqsaf şuna şepalango zinda و سربلند خانواباد باشه. اکا احمدجان همجا شهیدان اکا احمد بره دارشی. بندست اکا احمد فتا بشکن. Au زنده باش اکا جانم از زنده و سربلند خانواباد باشه بره دارشی. آجیم اکا احمدجان هردل اکا اشکو بره. اما مقصد گفتی کو رفتم بلوگری های مقصد نرمال ازتی بشنر شا ده خماچه شما اکا جان به ناره مقصد نیکش نموشچه اکا جان دا نموشچه نموشچه چه شوخی لایک شونه اکا احمدجان 400 دیگه دونا اکا دلیل شیرپناه 1400 دیگه دونا انا رقم یک زدن اکای کلاکلا 600 دیگه دونا اکای قهرمان 500 دیگه اکای سفرجان 1600 دیگه اکای تجدین 200 دیگه داشتی یک اکای احمد 10 رقم 2 12 رقم 3 رقم 4 تا 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 خب شونه 20 21 20 11 20 20 او شامل رقمی 5 او میگه شیپالانگو هم از تفشن شده زنده و سربلند خانواباد باشین تو در این خانه مبارک شود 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 لابگردی جابگردی لابگردی لو لابگردی جابگردی لابگردی جابگردی لابگردی جابگردی لابگردی لو لابگردی جابگردی لابگردی لو بره دارشی زنده و شکرانه ما زنده و سربلند خانواباد باشین بره دارشی رقمی 14 فهمیدین اکای کلاکلام پازدراولایو بریم اکای احمد شیرپلان گا باین خون 300 دیگر اکای دلی 1300 روبل دیگر اکای کلاکلام گا باین خون 1100 روبل دیگر اکای قهرمان شیرپلان 400 روبل دیگر اکای سفرجان شیرپلان 1400 روبل دیگر اکای تجدین 100 روبل دیگر بریم دارش اکای تجدین شیرپلان همجا کجا رقم 5 22 رقم 6 10 بوی وارا مدرسه شیرپلانگو رقم 7 20 رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 اکو برای بدونیم 300 روبلی شیرپلانگو رقم 5 برای رقم 6 می 5 1 برای شیرپلانگو 5 1 برای رقم 5 رقم 1 میریم اکوی برادرم اکای سفر کسی در وارد گاو نیست میریم دالشی وارد پاس 4 گاو نیست میریم رقم شکل رو اکای سفر رقم 6 کلاکلا رقم 4 2 3 سویبوش 3 پاسکا امرون اکای امرون 3 میریم اکای امرون رقم 3 میریم اکای احمد 2 بارا میریم اکای قهرمان 7 اکای قهرمان رقم 1 میریم شیرپلانگا جونو اکا جونو ما اکای امرون اکای قهرمان خود باقی چند تا داری 400 میرسه اکای امرون جون اکای تمام میریم دارشی 5 نشون رقم 6 میلیون هم در برد برای شیرپلانگو 1800 روبل قدم مثلا اون شما
من دارش لا بگردی جا بگردی لا بگردی لو خولای اعظم ازای نونای دکتر بامازان خولای اعظم ازان نونای دکتر او اشتام میگم که قهرمان اشتام میگم شدم زنده باشه کجا ما زنده باشیم هم اکثر شما دیم اکثر میاد 4 خط طرفی کی میاد شدم بریم اکو یوب خب 5 شد اشش بریم اکثر قهرمان رقمی 7 شیپالان 100 روبل دیگه ما که ما میریم دارشی رقمی 6 اکثر سفر اکثر سفر شیپالان 1100 روبل دیگه اونو میریم دارشی رقمی 4 اکثر کلاکلون 800 دیگه اونو میریم دارشی رقمی 3 اکثر امرو راکتا رقمی 2 اکثر احمد آقا میشیم میریم دارشی اکثر امروجو پول پارت اکثر امروجو سمونده مده شینان اکثر امرون اکثر امرون اکثر امروجو بیتی گیدی براد موی اکثر امرون پول دو اکثر میریم دارشی 3 خطی 4 5 اوکی 4 7 اوکی 4 7 7 کی اکثر قهرمان هو اوکی میریم 3 خطی 4 5 4 5 اوکی میریم 6 10 7 10 1 10 2 20 3 اکثر امرون 11 4 23 5 22 بوده bu رقمی 4 اکثر اشتر قطع رقمی 7 500 روبل رقم میریم دارشی او جا بگردی لام بگردی جا بگردی لو خولای اعظم ازای نونو دکتر بامازان میریم اکثر عبدالمالی جون همینجا اکثر عبدالمالی شیرپلنگ همینجا اکثر ما میریم دارشی هم اکثر شما دیم اکثر دخواه بچه شیرپلنگ رو افیل پیشنی از خونی بشه دخلتون بجام یا رقم قبلت 3 تا 500 7 تا 500 قبل نیست فهم شیرپلنگو بریم تمام شیرو نه تمام فهمو گپ تمام شیرپلنگو گپ تمام قدر کسا سیده تمام بریم اکثر احمد پختور شیرنا تمام اکثر دلیل شیرپلنگ 1200 کجون اکثر کلاکلون شیرپلنگ 806 شیرنا 1500 دیگه دونا بریم اکثر قهرمان 500 و 102 کجون بریم اکثر سفر رک 6 اکثر سفر 900 دیگه دونا بریم اکثر تو اینجا او من دارشی اکثر امرون 500 دست بداری اکثر امرون 500 روبل اکثر احمد پختور شیرنا اکثر احمد جون جواب متوکل جون اکمال گل شما کجون اکثر احمد جون پول دو شیرنا بنا مخصوصا دیسادون گودو با فوج رفت کردن اکثر احمد جون تمام اکثر احمد جون پول دو مگه فیت کارت پیش که خفو بشه کجون ما رقم ده اختر رفتم میگیم
برین شروع هم اقصاق شما شروع زنده باشین. بوکی پارتو برین رقم 5 22 6 30 تمام اکر خمجه فهم پیش رقم 7 11 رقم 1 11 دیگه اکر سفردان شد اینجا رقم دیگه رقم 2 21 3 11 4 10 bu رقم 6 رقم واسه با میوشه در زمین دارشی هم اکثر شده از زنده و شکر جان ما این نار تو میشه پلنگو او میگم نه شده او میگم اکای فایزی ته او حضور اکای دوست مالو اکای فایز جو اکای فایز رقم خودش نه او کلمه اسمش شده میتونه سعی که فایزی تمام اکای فایزی فهمو بریم اکای فایزی خطا اکای تجربه هم میگم در جان بعد هر چه خود بکنم بریم اکای فایزی باز بیزن پاس یا با اون کمپانی دیگه شینا بریم تمام اکای تلویزیون قبل نیست بریم اکای اخمجون 800 دیگه دونا اکای دلیل شیپلان 1100 اکای کلاکلان 1400 اکای قهرمان 400 اکای سفر 1300 بریم دیگه تمام اکای فایزین اکای فایزلی تویست اکای فایزین ده اکای فایزین اکای 3 اکای جمعون تا 900 دیگه بریم دارشی اکای فایزین سه اکای تو اینجا خود پاس کرده اکای جمعون اکای 7 21 در اکای دو خیر اکای 1 21 اکای 2 20 رقم 3 ها قبل اکای تو اینجا شان شیدن زنده و سرمبال و شکر جاری من نرد مکلی رقم 4 20 5 11 6 12 7 21 1 21 اکو بارم بدونیم 300 روبلی شیپلنگو بارم بدونیم 300 روبلی اکا جونو بارش رقم 7 رقم 1 بریم دالشی اکو بارادرو مرحمت بارم بدونیم شیپلنگو اکای کلکلون رقم 4 بریم اکای سفر 6 بریم اکای فایزین 3 بریم اکای دلیل 5 بریم اکای اخمجون 2 اکای اخمجون درا بگید چهره واقعا میگیره پلو بریم اکای دلیل جون 5 بتون جون اکا اکای دلیل 5 بگید چهره سز وزید سرسل اودان رو اکای فایزن گرفتن درم شهره نه او اکا ما گفتگه که من در بوش میرم ایفیم کنه قطعه میشه چرا نه همون اکا ما گفته اکا جون التماس همه وقت وارا میشن ما دبنس شتو بیکنم ایفیم خفه میشم میدونم ایمو کجوشی اکا ده خونه صاحب نکشه خونه نشه شنا درم attım. Tamam. Akay daliye düz soyu büşdürüm var. Akay sana şabıdırım akay daliye. Benim daha şey. Tamam akay da akay şeyler. Tamam akay daliye akay pan. Benim akay hafif şurada akay yaptım. Hazır o harçta o şaşırdı ha. Kasım zaman. Benim akay kalakalır akay çok. Hazır sadece diğer şeyler. Akay şaş akay safar. Hazır diğer akayın benim daha şey. رقم که فایزین اکای فایزین 600 دیگه رقم 5 اکای دلیل 800 دیگه رقم 2 اکای احمد 500 روبل دیگه من دارش tamam اکای احمد جون درا دروالاگی مثل şeyler ده اشتا اکا
میریم میکفون شیرنا 4 7 اوکی با کی میره 4 خطی 4 خطی با کی میره شیرنا هیچ کنه چه میکفون رقم 1 همه در بور بوری کادو مثلا 1800 رو شو رفتیم رقم 1 22 2 22 3 11 4 20 5 10 5 اگه اکه دلی اکه ده خومچا 20 افرا پیش شیرنا رقم 7 20 چه کنه ویدیو میگذارونی که در یوتیوب پیش میکنی همه وقت پیش کن بله والا شیر پلنگو یک دو والا کن نستاروبلی میریم یک دو والا کن شیر پلنگو نستاروبلی همون کساتا جلاتینیو یک دو والا کن شیر دار فاکه فایدی پاس اکه دلیری پاس 3 پاس کار 5 پاس کار 6 کارتا جوازیای 7 تو 4 مون اکای کاراکارو اکای قهرمان پافتون پاس اکه جنو ما می‌نویسیم شیر پلنگو برای نستاروبلی اکای سفر یک کارتا جوازیای کو میریم اکای سفر ما شما درون این اکو آدمو بیرون ای میدون اکای درون ای میدون رقم 7 3 5 4 خوله شیرنا داورا هیچ کنه کدومو اکای قهرمان اکای کاراکالو پاس میشه شیرنا آدمو بیرون ای میدون مرحمت هستم که شیرنا کاراکالو رقم 4 کاراکالو رقم 4 چند سون داده جا 1100 میریم اکای قهرمان رقم 7 اکای قهرمان رقم 7 3 و 5 آدمو بیرون ای میدون 3 و 5 داور نستاروبلا خولی شیرنا رقم 3 و 5 اکا جونو میریم اکای قهرمان خود چند سون دوری اکای قهرمان 500 پرتو شیرنا میریم اکا جونو 3 و 5 داور نستاروبلا خولی بیاد سوسکون تا بیا اساس میریم رقم 3 و 5 شیرنا رقم 3 و 5 اکا جونو خولی میریم در چطور آدمو بیرون ای میدون 3 و 5 داور نستاروبلا خولی درد شد عدی میریم زینده و شکرنا هم اکثر شد پرانگو هم اکثر شدیم این نرتون میون 4 7 یکسون میریم وینگش که هزار 600 شیرنا 3 و 5 خوله میدون آدم 5400 شیرنا هیچ کنه گیریم 2 4 1 2 3 4 5 6 میریم اکای سفر رقم 6 اکای سفر 100 روز گردون اکا جون میریم اکای کلا شیر پلنگ گرد باین خون اکا جون 200 گردون میریم اکای قهرمان گرد باین خون 700 پاف شیرنا تو 200 روز گرد یک دمه عکس میشیرونا 3600 بکشی پلنگو یک دمه عکس اکای سفر جون خطی دمه عکس میشیرونا اکای سفر میگفت گرد نیست اکا جون 2 و 4 مگه رفتم عکس می 2 و 4 اوکی اوکی گفتم میریم هم خطی 7 رفته خطی دیدون میریم رقم 2 11 4 10 4 پرید 5 21 ای بلاد 7 21
یک 22 اوش رقم نکنه شی پلنگو بره درش رقم 3 او اکی صفحه خوش تو طرف بود میریم گپ تمام 12 دوام بده شی پلنگو هم اکثر شو شیران میریم با بازی نوبتی با بازی صدوبلا او میگه شی پلنگو هم اکثر شما نه اصلا این نه تو شده نه او ها اکی فرجا دا بازی پاتون هم جوش شیران میریم درشی این زنده و شیران هم اکثر شما نه بله اوش هم اکثر میگه میریم درشی اکی اخراجو اکی پیش شی نه برای بود شوی اکی فیش خفوی ای الو بریم اکی اخمی رقم یک بار از نه 400 دیگر دونا اکی دلیل 700 دیگر اکی کلکلون 100 اکی قهرمان 100 اکی فایزین 500 اکی سفر 3500 من درکی 7 20 یک رقم 3 20 4 10 5 21 6 شی پلنگو 22 7 21 1 10 bu رقمی 6 او 6 همین داشتی هم اکثر شما کردنو زنده و سربلند و خانه بولوشه لبا گده جا بگه دیلا بگه دیلو خولای ازم اونو دکتر بامازم خولای ازم اونو دکتر بامازم دکتر تمامه بر اونو تکیمه پزم دکتر تمامه بر اونو تکیمه پزم میگه می داشتی زنده و شکل با زنده و سربلند و کردنو هم اکثر شما نشید پلنگو هم اکثر شما دین میری دالشی کمی هفت میریم میریم اکه اخمه جون 300 دیگر شینه اکه دلیل شی پلنگ 600 دیگر اکه کلکلون او اکه قهرمان او اکه فایزین 400 اکه سفر 300 میری دالشی 7 22 یک 20 دو اکه اخمه بلوگه 10 3 20 4 22 5 20 6 20 اکو برام شی پلنگو خرید اکا جونم برای شی پلنگو رقمی 7 رقمی 4 300 مرحمت برای شی پلنگو صاحبو رقم مرحمت اکا جونم برای 7 و 4 برای شی پلنگو دادر او اکا اخوی چشم ایفیل خیلی پیش دی اکا سفر اک شاش اکا اخوی رقمی 2 میریم 4 برای خیلی 4 دا برای که تجربه 4 دا برای چه درست شد نه بریم رقمی 35 35 صاحبوش 35 صاحبوش اکا جونم بین ایمایدون اکه فایزین سرگیت اکه دلیل 5 میریم اکه دلیل 5 اکه فایزین 3 هم اکثر شون شی پلنگو او اکه دو یا لایکی مثلا ایلتمو تا ها تو پوش لایکی زنم می اکتیو تا بگم اصلا میگم چیزا بگم میگم خراب شده اکو یا لایکی بزنیم میریم دارشی 7 نشون رقم یک میریم کس بزن 78 او شاشا اون دل بره دارشی اوکی میریم تا
акаи ду чор рафтиам мерим дарчи. ҳафт мерим так. چه کنم که دیل کنم از دیل بلد حد طرف فکری باید نشما بریم اکای سفرجون 300 اکای احمدجون او اکای 5 اکای دلیل 301 جون اکای فایزدین 100 دیگر جون بریم یک 6 2 3 بریم اکجونو میکروفون مسئلاتون پخته شده مسئلاتون پخته باشه میکروفون شده نه مسئلاتون پخته باشه میکروفون شیر پلنگو بریم دالچی میکروفون شیر پلنگو رفتیم رقمی 1804 35 500 بریم 35 500 میره 35 اکای دلیل جواب مکته یونه رقم 1 22 رقم 2 21 7 4 اوکی گفتگه کو اوکی گفتگه اکای قهرمان اوکی گفتگه رقم 3 هم یکشون وقت جواب داد رقم 3 11 4 20 5 10 6 10 7 والا شد با یک کاف والا کشی پلنگو یک کاف با والا مثلا که کی میدونه داوری مثل دو والا که رقم یا بافی دو پیش کامل بریم یک کاف والا کشی پلنگو والا درون نسلی اکای سفر ششون درواده بریم آدمای پاس داری پاس مثل شیرین ها اکای پاس داری پاس مثل شیر پلنگو اکای احمدجون اکای کلا اکای دلیل اکای فایزدین بریم پاس 4 پاس کار 3 پاس کار میریم 5 دمون شیر پلنگو اکای تجکه در وجود پلاسای پافتای شیدن اکای دلیل 5 پاس 4 5 پاس کار تمام اکای تجکه جان اکتخانه اوی اکای احمد جواب اکای سفر هیچ مادرومشا اکای دهقان بچه در نه سروبلا میدونه که جمعه شا چون میشه در نه سروبلا میدونه که دهقان بچه بریم رقم کسا داشته اکای احمد نمیدونه شینا دو پاس گرم نیست اکای احمد در وجود پلاسه چورگی او اکای ادیب خوش اومدی اکای ادیب چورگی میریم درم تا شیر پلنگو اکای ادیب درم شیرونا اکای ادیب درم ماد میریم 1 7 6 4 2 3 5 خوری با شیر پلنگو اکای کارکادو جون نداری با بچه بچه میریم میدونم دهقان بچه کدام میگی رقمی 2 3 5 خوری های دهقان بچه 2 3 5 خوری اکای ادیب جون خوشان شینا تمام از میبیشه خط میجون میبیشه بیار میریم دهقان بچه 2 3 5 خوری های بیر گفتشه شینا بیر کشیم بریم اکای ادیب پولش اومده اکای سفر یک اختر شش درو علی شیرنا کشمو شایی
акаи деҳқонбача кадом рақам мегишед на ҷавоб хе дора мегирам акаи сафар дора мегиса 6-2 я одам дора мегиқатака ӯ ака пулша пав кадом рақам мегиса деҳқонбача я рақам вилад кун 35 холия деҳқонбача пулша пав ака деҳқонбача 35 холия кадом шо гишед на панҷа тамом ед дарчи се холи мо ҳич канаги шерона 4500 виги шерона 4500 виги гришмен дарчи о шава кадом ед шерона о шава ака деҳқонбача чанд пас кидозина бен дарчи ака ахмеҷон пули хел шерона мемода як нишон дора рақами думен 2 се холия 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 1 2 3 се холи мо мерем акаи сафар рақами 6-2 3300 дошт акаҷон 1800 дигар 5100 дигар дона шер ҷамъш када 3100 минуси 1800 дигар 1500 дигар дона акаҷон мерем 1500 рубли дигар берем далши акаи адиб оо деҳқонбача рақами 5 абача акаи деҳқон эфира пеш кун بریم میکنیم بعد نوستون 500 میگه 4500 شاشینا کدوم بزنم او ای زنده و شیشه پلنگا زنده و سربلند باشین هم اکساق شما کدونیم هم اکساق شما دیم هم اکبره میریم دالشیم رقم 5 آوش نمیریم اکای دهخون اوز میاد فهمیسه او بگو اکای دهخون به 4500 اکای دهخون اوز میاد فهمیسه او بگو بره میکروفون شیر پلنگو و رقم میدونم میکروفونون درو اکای سفرم اکای دهخون هم اوز میاد فهمیسه که جون اکای دهخون شیر پلنگ اوز میاد فهمیسه که پلوش اومدگی خیلی اوز بریم 2 بسیار 4 تمام 4 اکادی دوران 4 11 پرید 5 تمام اکادیون 5 ایختم یک شمکا 10 پریدی 6 10 7 13 او 1 12 بو رقم یک اکای قهرمان او شاشینه اصلا کارتون میریم رقم 1 او میگیم شیرینه او شبکه قهرمان زنده و شبکه دیگه شما شیرینه اکادون ایدو گذاشته خیلی اکا دیگه نبودی پلاتا او شدابونه شیرینه 4500 او شبکه قهرمان من درسی تمام تجربه 500 او رفتش گرد نیست زرچی 4000 تا نکجا او شاتا میریم نه 4 بزرگ کردیگون اوز رقمو خولی نیست کجا اوز چی میشه اول کجا صاحب مکه شاشینه اکا دیگه صاحب مکه میشه میرم رقم 1 اکا دیگه کد سه صاحب کشوش اگر بچونا باشم اکای عبدالملیکون همجا اکای عبدالملیک اکای عبدالملیک اکای امران بریم اکای احمد میگه 1500 پوش نمیده اکو
Akay Abdülmecid همینجا باز با رقم خالی میشه شینا. Akay Ahmed همینجا پول نمیخوام. Akay Dalil دسته دیگه دونا. Akay Kahraman 3000 Akay Karakalon 300 پافتی 700 دیگه دونا که جون 500 کدوم. Akay Kahraman 3900 دیگه دونا. Akay Fazlin o دونا. Akay Safar 1300 دیگه دونا. من دارشی. Aknaş denese o daha önce bir şey kalango ak veri. Ne o kakalo abi tam şöyle harus şey dura. Akay Ahmedjon pulu ne var akajon. Akay Ahmed amca akajon. Akay Kahramanjonjo o bu da akajon kartazı da akajon. Xı xata Akay Dalajon o bu da akajon. Xı davara mond şeyna. Ben bir akaz ağzını mı? Akay Abdülmalik hamca şeyna. Veri. Ya to da ben Akay Abdülmalik hamca akajon. Veri dalşi. Akay Abdülmalik hamca aka. O. Akay Abdülmalik rakam milyonlar mı şöyle tabii. Akay Abdülmalik rakam dirame gir akajon. Akay Ahmedjon nasıl zang zat telefon şayol meri. Akay Dalil rakam 5. Akay Dalil rakam 5 şey paramata 200 ruble gado akajon ma tozana iskuna akajon man beri. Akay Kalakalon rakam 4 akajon 700 şeyler meri. Akay Kahraman rakam 4 şey paran. Sevne sadori meri. Gir. Tamam Akay Abdülmalik rakam ke şeyler meri dalşi. Ana to çorumı değil mi? Akay Kahraman rakami aktoyuz. Benim dalşi. Akay Fazlin rakam ise o oş değil benim dalşi. Akay Safar rakam yak rakam 6 çok se rakam dur var. Hazır sesler diye benim dalşi. Tamam. Vay bana Akay Kahraman rakam ya. Teşekkür olsun. Oh Kalakalo kayal çayku. Verin. Teşekkür. Rakam 4700. O Akay Abdülmalik جون میشه شید نه. اومد Akay جون اومد. میکروفون Akay جون. Akay Abdülmalik şey falan Akay جون 500 پر 400 گرم. بریم هم کساف شون شروع از زنده و Akay جون میریم رقم 1 20 2 2 20 3 3 21 4 4 21 5 5 10 6 6 11 7 bu ne dakika katacak ki 31 o şarkı hem hafta bu böyle rakam ya. Au akate çünkü burada bu oyunda hem aksak şu akacano. Zinda uz farbalando kono obolo şişirena el narkoni makoleva sem dobro pazarlova. Sem dobro pazarlova na kanal Adi Film Kategori adı şurada kanal nam bude tamamlar bilo. Akay Faizi Paka Akay İmron hamza Akay İmron. O şau. Akay İmron hamza Akay. Gir rakam ise akıl. Akay Faizi'nce okşan şeyler hazır ama kana komadı bozuk kalite şey falan. Akay İmronjon rakam ise akıl şeyler ve dağılışın. Akay Abdülmalik şey falan Akay'ın masası sadece Akay Dalil şey falan. Sadece Akay'ın verin. Akay tecrübe şaşırsa diye Akay Kahraman şey falan. Çoru çorsa diye Akay ana Faiz kuşan Akay'ın Akay İmron. Rakam ise Hansa döşen Akay'ın 500 400 دیگه دونا میریم اکه سفر شی پلان 1100 دیگه دونا ای او بریم هم اکساق شو شده
رقم 1 21 رقم 2 شیرپلنگو 22 رقم 3 شیرینه 22 رقم 4 شیرپلنگو 10 رقم 5 شیرینه 20 او جانون لا با پیش 10 رقم 6 21 رقم 7 جانون با پیش 20 اکو برام رقم 2 رقم 3 برکت صدر بلی اکادون 2 3 برکت رقم 2 رقم 3 میری برادرو مرحمت اکو برادرو مرحمت شیرینه میریم برادرو تجکی چور اکه قهرمان 7 اکه سفر اکه 6 5 خولی مونده شیرینه میریم رقم 5 اکه دلیل 5 این داره اکه دلیل 5 اکه دلیل جون 200 بلی پاکشیرینه او اکه احمد جون گفتی که زنگ تلفن گشته اکه جون گفتی 1000 پافگین پس پس 5 خوله شیرینه 1000 گفتی پس پول نمیده که بریم اولمیو گابل اکجون گابل اکه گفتی زوج دو اکه سفر 5 گیت شیرینه اکه ادیوز به تابوزی پلاسو خوله بشه بتون بجنگ یعنی هم اکثر شدیم اکه سفر جون دو رقم گیتگی 5 اکه ادیو بتیم بگیش شیرینه دو نشون اصلی بریم شما در کوی من بریم تجکه رقم 4 300 دیگر رقم 7 اکه قهرمان 4 ساعت رقمی 1 6 اکه سفر میگیم 1 6 9 اکه سفر 200 دیگر دونم این دارشی 2 سپا 2 سپا اکه جونو اکه ایلون روزی اکه جون اوکی میریم 3 22 4 11 5 21 اوکی 6 20 7 10 1 20 2 21 bu رقمی 3 اکه اونجا شامل رقمی 4 قطع اکه اتوماتیک پاپ بدن صدر پاس تقسیم میکنیم برید دارشی هم اکثر شما دید زنده و سربال هم مشاکدونی من رفتیم دارشی هم اکثر شما اکه افتیم دو بر پجال و اکادونی من بریم او شابال او شانگ شیرینه زنده و شاکدونی من بریم دارشی هم اکثر شما اکادونی من هم اکثر شما شیرینه بریم رقمی 4 اکه عبدالملیک شیرپلنجون 900 بتون 1100 دیگر مکجون 300 داشتی اکه دلیل او اکه تجکی 200 اکه قهرمان 4000 اکه امرون 1300 و 400 داشت اکه جون تو 1200 داشتی 1200 و 400 داشتی اکه سفر او من دارشی رقمی 4 هم اکثر شما شیرینه 10 رقم 5 شیرپلنگو 22 رقمی 6 22 7 20 1 10 2 10 3 22 اکو 200 بلی برام شیرپلنگو برای شاید 200 بلی بریم براش رقم 5 رقمی 6 رقمی 3 5 6 3 برای شیرپلنگو 200 اکه عبدالملیک تجکی اکه قهرمان بریم اکه قهرمان 7 اکه عبدالملیک 4 اکه تجکی اکه عبدالملیک 2 اکه تجکی 4 اکه سفر 1 اکه سفر 1000 پاکی پول گمگه شیرینه بریم دارشی
5 شد از 6 میریم همه در برد باری کدوم از 1200 رو شد بله 1200 رو شد نه زنده و شکوی من زنده و سربلند و خانه آباد بشه این نکنم شد پلنگو او میریم دارشیمه جنگیم شده جنگیم میریم بودم اینه که همون برانزه میریم دارشیم نگی بطفیل برانه میریم دارشیم این نارتون میریم او هم اکسان شما دیم او زنگی آسمان در آسمان در و کدام لحظه این رهی راسمان در رستم مانسکی رای کشتاری کرمان میریم دارشیم 5 شد از 6 هفته شده 5 6 برای کنیم میریم اکه قهرمان 7 3 و 800 اکه تجربه او میریم 7 4 اکه عبدالعلی جون 900 میریم رقم اکه سفر 800 یا 1500 میریم اکه قهرمان 3800 اکه عبدالعلی جون 900 اکه تجربه رقم 4 او اکه سفر 800 میریم 1200 او شما کده بزن 6 22 7 20 1 10 بوی واره 2 20 3 11 4 22 5 20 600 روبلی برای شرونار انا اکه عدیبی آنجا خوری بشه بودرو برای 600 روبلی شپلانگو برای رقمی 6 رقمی 4 6 4 برای 600 روبلی شرونار اکه قهرمون 7 میریم 600 روبلی برای شرونار اکه امرون 3 میریم اکه امرون 3 میریم رقم 1 2 5 خوریمون اکه سفر 6 خیزه برای اکه سفر یکم میریم 2 5 شپلانگو 2 5 5 که بودی پس در که داره خورش گای اکم دومالی که ده میریم 2 5 شرایش که ندارم در که میریم 6 شما 7 میریم اکوی بریم احمدو 2 5 خوله شرای نداریم اکه ابوبکر باراش در شپلانگو 600 روبلی 2 5 خولی مویسر میریم درشی 2 5 دواره 600 روبلی خولی میریم درشی او اکه ابوبکر 5 گرفتم میریم درشی 2 مون خولی مشاوره تموم اکه ابوبکر رقم که 2 خولی مشاوره نه او اکه عبدالمجید دانا گیتونه کجون اما که میریم دل اگه خطه تجیل اکلیو میریم اکه قهرمان تایی درگی گاب نشتا 3600 اوشا کدوم تشورینا زینده و شورینا هم اکسق شما کجونو هم اکسق شما میریم 6 میشون در 7 میریم 3600 اوشا بده اکه ابوبکر اومد بریم اکه قهرمان 76 3800 داشتی 3800 میریم 3200 2600 گم کجون میریم اکه امرون 600 دیگه دونا میریم اکه سفر رقم 1 200 دیگه اکه ابوبکر رقم 5 پول آوش نمیم درشی stop لابا اکه امرون جون بریم اکه قهرمان 76 شیپران 2600 مون انا 3800 داشتی اکه امرون 1200 دوش اکه جون
600 گردون رقم اکه سفر 200 گردون اکه اباکر اوش نمی داشی پرنگو سه خطی اسمی کمه میگه شیرینار 4 خطی بو کمه اسمی چورا هفت دگان 5 اسمی اکه امرو 5 اسمی میری میری رقم نه بگه شیرینار اکه امرو میری اکه جون اکه امرو جون تو که رقم هفت تو سه اوکی اکه امرو 5 و 3 خطی 5 میری اکه میریم هفت 21 یک دو سه کنیم 20 دو سه از رقم 2 20 3 11 4 10 5 خیش تو خیلی میریم 5 21 6 3 دما او شاکا او میریم رقم یاب اکایی صفحه جو او 600 بلا او میگه میریم دارشی اکای دلیل پافتور اکای دلیل دابودی پراسو اکای دلیل پافتور اکای جو میریم دارشی اکای اول رقم 5 دابودی پراسو بگی بتونه نگیری اکای جو سویش اگر او میریم دارشی 600 رقم هفت ها دا بود بوری او میگه میریم اکا پافتور پلوس امو داشتینا میریم او ها مکسف شما دیگه اکا عبدالمالی جون 800 گرم شیرنا اکا دلیل شیر پلان همجا اکا جو میریم اکا تجربه پافتور اکا اکا قهرمون دو 500 اکا امروم 500 اکا سفر 3 و 600 میریم دارشی بله اکا دلیل جون چند سفر شیرنا اکا دلیل 500 پارد 400 گرم میریم با کی مونده جان اما اکا تجربه اکا که شیرنا میریم دارشی رقمی هفت 21 یک 23 2 10 3 20 4 10 5 11 6 21 bu raqam یک او شاکامل دارشید هم اکثر شده از زنده و شاکجون ما سیم دوبرو پجار لواز سیم دوبرو پجار لواز زنده و سربلند و خانابود و شده نه ای نه توم شده نه او میگه بریم هم اکثر شاکجون ما بریم او ای نه توم اکوی ما بریم تا تاون دوستان را گم نکنید اگر نکردی اندیشه بیو میگیری خرش میاد دارشی اکه عبدالمالی شیرپلنگ 700 اکه دلیل 300 تجکی 200 اکه قهرمون 2 400 اکه امرون 400 اکه سفر 4000 داشی
دو 20 سه شرینا 11 4 22 5 10 6 10 7 10 1 22 اکردونم برام بدون 302 شرینا اکوی و ادرو مرهم با 300 براش بریم براش رقم 4 رقم 1 بریم اکل سفر شش جور شد دوباره بریم اکل دوباره درو بریم اکل قهرمان ها اکل دلیل 35 اکل امروز 3 شگیف تای اکل دلیل 5 داشتید من داشتید او من داشتید دلیل 5 پس گرمید چه پلنگار اکل 5 خوله شرینا او اکل این قربان 5 من داشتید اکل قربان جو 300 رو بپرسید برات 300 شرینا شما اکل جان بریم او زنده و شکر من هم اکل شده من داشتید اکل قربان بلوگ ایدو گذاشتن شرینا من داشتید او زنده و شکر بریم اکل قربان جو اکل شرینا سر بود بوده چند شما کرد چور یک وارا کرد چور نشون اکل 5 میلیون داشتید بریم رقم میشم شکل سفر 3700 رقم میده اکل عبدالملک مو 400 اکل جان رقم یافت اکل قهرمان 3700 اکل عبدالملک 400 اکل سفر اکل قهرمان سویست 2100 بریم رقم 3 اکل امرون 100 اکل دلیل نسا که قربان رقم کنید اکل سفر جان 3700 مو اکل عبدالملک جان 400 اکل قهرمان 2100 اکل امرون 100 میلیون اکل جان بریم اکل قربان اکثر کشیدن IMG اکثر کشیدن بریم اکل قربان جوش اکل IMG او زنده و شکر ما زنده و سربلند و شپرنگو هم اکثر شاید ما باش بفر اکل قربان جوشی بلوگی خدو نه دالش کل بینیم شکر چون نموده بوده ما که دل دارد چمم سای بوی بغونت شوم نه نگو نه نگو بریم تمام بریم اکل قربان جان بریم همه در بود بوری 1800 رو بریم 5 اکل IMG خاک کنم 11 6 22 7 20 1 10 2 20 3 10 بوارا او 33 که جو بنا او شاکا میره من رقم 5 او شاکا میگه من داشتی زنده او شاکا جونی من او شوا من داشتی
او دل در آو تاکله که ساسفان از تاکل پیدا زنده و شکوی ما زنده و سربلند خونابو بکنی در کن او اکنی مصطفی شما نکدی ما هم اکسان شما شفاهنگو دارشی اکنی پرمه شده بریم اکنی عبدالمالی جون سیسا شینا اکنی دلیل دستاد اکنی تجکه دستانا ساده شینا کارتا زد پانسه دوا کمی تیمه پانسه کتیم حضور سیسا دیگر مکجون بریم اکنی قهرمون دو پانسه دادو سادوشی اکنی امرو جون اکنی سفر 3700 دوشتی 3500 دیگر نمونه بریم دارشی هم اکساق شما دید دستادو شکا 1400 دیگر نمونه بریم رقم 5 22 متر دستان کن سادوش خواهیم مرمی رقم 6 21 7 31 1 20 2 21 3 21 4 20 رقم 7 رقم 6 رقم 1 توی او شاکایی تا همه گیم او چی میگن اکنی امرو جون نفهمم شینا چوک مکجونی ما بریم او هم اکساق شما شینا زنده و شکجونی ما زنده و سربلند و خانقاباد باشین او میگیم بریم هم اکساق شما بریم دارشی رقم ایست اکنی امرو پاکتوی شینا 7 رقم 1 میشه پلنگو زنده و شینا زنده و سربلند خانقاباد 8 6 پاکتون 8 6 پاکتون بریم tamam اکن سفرجون در واسط برد حوز رکتر بکشینا اکن عبدالمالیک شیپران دستا دیگر دونا اکن دلی شیپران انا سا دیگر دونا اکن تجکه شیپران حضور انا سه دیگر اکی قهرمون سه حضور دیگر اکی امرون رکتا اکی سفر سه و سه ساعته تسلوی کن حضور سه دیگر دونا مدال شید اکی امرون اکی امرون بریم رقم 1 20 2 21 اکی امرون اکی جون اکی امرون بریم رقم 3 اکی امرون اکی امرون جون آمده شیرنا رقم 3 تامیک شون رقم 3 اکی امرون آمده اکا همین بیدن که بکنم اخرام کنم شد اکی 3 اکی امرون آمده شیرنا چند بیو برا بریم بکن رقم 3 اکی امرون 3 10 4 20 5 11 6 12 7 20 bu رقم 2 اکر او شما گمه داشتید 20 10 20 او شما گمه رقمی 4 رقمی 3 توید او میگم اکر عبدالمالی جون خوش شاشه نه
بریم اکو با رقم سه خودش اکه عدید آنجا که عدید بریم هم اکساق شد شده زنده باشه اکوی ما زنده و سربلند خونه آباد باشه اوه زنده باشه زنده باشه زنده بری درشی دوست آن باشه گیر دست دوست در عروس مرتب گیر دیگری بر دوست میل درشی شده رقم سه خودش پلنگو رقمی کامل درشی اکل همون کسی سر بگی بیشه میل درش اکل سفر هنوز ما كمان في سمات كانوا شيء يا كده منين اكل عبد الوالي شيء فلان 700 گرم شيء نخجون ما اكل دله شيء فلان او اكل تجك شيء فلان حضور انا دستا اكل قهرمان شيء فلان 2800 نخجون سنه درخم دوری 37 منين اكل امروز شون شيء نخجون ما اكل سفر شيء فلان حضور 100 گرم ده از طرف شيء من دالش منين رقم 2 20 رقم 4 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 بریم رقم 6 پلنگو 21 رقم 7 21 رقم 1 شیرینه 22 رقم 2 20 او رقم 21 او شما رقم 3 میشه رقم 2 میشه پلنگو او میگه اکو رقم باشه ما همه دبر میگن اگه اکو دو رقم دادم چه پاس میکنم من اکو سفر رو کنم 2000 تا شیرینه او شرطه تمام گاونیست اکو در جون شما شیرینه اکو رقم 5 خورش می ادامه ببینم میدون میریم اکو رقم باشه ما همه رقم 5 خورش رقم 2 میریم اکو سفر پول تارو کنیم شیرینه اوش میگم او میگم لابو لو میگم جانو یا ده بنا میگم میریم دالشی اکو رقم 5 خورش 5 میگم ده که تو چکن گام نیست میریم پاگید که بوی واسبین نه شاوخال چوبچار کدی پرسیس داگستان بجنگا اکه عبدالعلی شیپالان 600 گد اونا اکه دلی شیپالان شون اکجون ما اکه تجکی رقم 5 رقم 4 شیپالان 1000 اونا میونا میری اکه قهرمان شیپالان 2600 اکه سفر شیپالان 1500 میری دالش کدومش بده داشا رقم 2 10 رقم 3 20 رقم 4 12 رقم 5 31 رقم 6 21 رقم 7 11 رقم 1 20 bu رقم اوشا همین پیز شاوخر مزده باشه برای شهر نه و گفتی شما هون و گفتی شما شاوخر مزده پیرسیس که داگستان مزده خیلی ما برین دهالش هم اکتر شما نکو هم اکتر شما دین زنده و سربالان باشیم خانه آباد باشه میرین داشتید ای نکن شهر نه گل دا بوله ترزا کس همون اوسکن اوسکن جاشون برزا همه اکو رقمگی باشه بر همه بری اکو دو رقم داره رقمش رو میتم اکه عبدالعلی شیپالان 500 گرم اکجون اکه تجکه شیپالان 1400 دیگر اکه قهرمان شیپالان 2400 دیگر اکه سفر شیپالان 1300 دیگر بری دارش رقم 6 شیپالانگو 20 انا ها رقم 7 22 رقم 1 20 رقم 2 شیرینه 32
رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 bu رقم 10 که عبدالمجید جان شاشه من رقم 3 خبر صورتشون چند میشه شده تاریک نمیدونم چی خیلی او زنده و شکوی ما زنده و سربلند خانه آباد باشین بریم دالشید بالشید منشید رقمی دوست دادن رقمی 3 بریم او دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در درماندگی گل در بالای ویدیو تا اکای صفحه بگم فقط 3 توز جانه ها گل در بالای لده ترینکای مو کک نده بریم دالش رقمی 3 بریم انا اکا عبدالمجید جان وقتی باشه اکا جان 500 داشته هزاری او بمونا اکا تجاکه شیپران 1400 داشته 1200 دیگه بمونا اکا قهرمان 200 دیگه بمونا اکا سفر جان که باید نیستون یکم خطفان 1100 دیگه بمونه دالشی رقم 3 10 رقم 4 شیپرانگو 22 رقم 5 شیرینا 22 رقم 6 شیپرانگو 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 20 این خمه که شیپرانگو بارم بدونیم 300 روبل رقم 4 رقم 5 برای کنه 4 5 برای کنه شیرینا بریم اکوی برادرو برای بدون شیپرانگو برای کنه رقم 4 رقم 5 رفتیم دالشی اکه عبدالمجید شیپران رقمی درو وارده میریم اکه سفر کک سیده رقم 6 جوزده میریم اکه عبدالمجید رقمی اکه سفر رقم 1 رقم 6 اکه قهرمان رقم 3 و رقم 7 اکه قهرمان 3 و 7 میریم زنده باشه شیرینان هم اکسخ شدیم این در تا میشه پلنگو بیزارم باغبانت شوم سوی دردهایت شوم نه نگو بریم نگو بریم هم اکسخ شد اکوی ما هم اکسخ شدیم زنده و سربلند خانه آباد و شیرینان زنده و سربلند خانه آباد و شیر بریم دالشید دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی او بریم دالشید هم اکسخ شدیم بریم او اکه رقم 4 5 برکرده شیپرانگو 4 5 اکه رقم 5 بریم هم اکه بریم اکه عبدالمجید جان شیپران اکه جان 700 دیگه دونه اکه سفر شیپران 500 دیگه دونه اکه قهرمان 3 و 7 شیپران 1600 دیگه 4 5 3 و 7 4 5 3 7 5 من اوکی بریم 5 اوکی اکه جان کتشنه اوکی 5 22 6 21 7 21 1 21 2 10 3 10 4 11
شیپلنگو بو رقم 5 اکر اوش مگه رقم 6 هم اکساق شد شیرونه زنده و سربلند و خونابا باشین همون میگه شیرونه همون میگه هم اکساق شد تو این نرکن مکجونی ما سیم دوبرو پجال با اوش میگه 500 اکر سفر میتیم میریم دارش به جنگی هم اکساق شد شیرونه هم اکساق شد زنده و سربلند و شکر ما همون میگه شیپلنگو همون میگه این نرکن مکجونی ما یک جون او نه باید کمی شش اکایی آدمانجان 600 گل اکا تجکی 1200 و شکرجان 900 آواز شی 1300 آواز 2500 میشه 2300 روز گل اونا اکای قهرمان 1600 و شید 2100 1900 گل اونا میریم اکای صفحه شیپلان 300 گل اونا 6 12 رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 یهو برنامه میدونه شیپلنگو رقمی 7 رقمی 1 ورق شیپلنگو 7 1 ورق 23 کمین داشتی بریم اکو برنامه میدونیم اکا عبدالمانی رقمی 2 بله 2 5 افتای بریم برنامه 3 6 5 4 3 boş اکای صفحه شیخ دربانه بریم رقمی 3 4 5 اکای تجربه کنم رقم سنده جون 4 5 بریم داشتی 3 خلیمون 4 5 جون 3 خلیمون اکای قهرمان جون 3 پاسه چینا اکای قهرمان 3 گرم نزد کم بریم داشتی او زنده و شکدونی ما زنده و سربنا باشیم ها اکساق شون شده ها اکساق شده او میگه میریم تو توان دوستان نکنه دوستانی مهربان نکنه در جهان به دوست بودن مشکل است مشکلاتون خیلی تشکر کنید درسی نریم هفت شون اگمه 1800 اشاق قدم بزن بریم اکای عبدالمانی جون شیپلان 300 دیگر اکای صفحه شیپلان او اکای تجربه 45 1700 بریم اکای قهرمان 1600 بریم درشیه اکای اونجا همه اکای شیدان اکای جون ما بریم شان اکای جون بریم رقم 1 1 10 2 20 3 20 4 21 5 10 6 22 7 22 ورم نه سروبلی ورم نه سروبلی شروع اکای بعدو محمد که پیشنه خره شرموش می ورم نه سروبلی شروع کوکیه دا ورای این سروبلا هیچ کنامش پایین هر شو میکشم شیپلنگو میتوشم اکای از من بعد پاس کرده گاب نیست اکای من دالشی
اکو هیچ کنار اکای سفر بین هر تو بکشون نه سرمی تقسیم تو کنش هیچ کنار در اومدم اکای سفر اکای قهرمان بین هر تو بکشون کارت تقسیم کنش نه اکای سفر جون جواب تشه نه اکای سفر جواب کارت را میکشون شد پاگو جواب کنه کارت میکشه من دارشی رو اکای سفر کارت میده نگفت خوب پافته یک اکای سفر هیچ کنار در یک کم دور اکجون اکای سفر هیچ کنار در شنا یا همی خد ورق کتم اکا اکای برادرو هو اکای برادرو بیا که گفتم بیوم که خد سر اکا اکای برادرو نه سالی رقم 2 3 4 5 خوله شنا گفتم بیام ای مردم 2 3 4 5 کنارو چیکار این اکا دی ببین اکا بخو و برا فقط وارا نه سالی 2 3 4 5 خوله یک گفتم درگه تمام 2 3 4 5 خوله اگر خود داری دو دام بشه بگیش تا دو دیسا من دالشی چورگی گاب نیست اکا عادی چورگی تا اکو اکا تجکی 1700 اکا تجکی 1700 چورگی تا 5 میلیون تا تجکی میریم اکو میگیریم شی پلنگو رقم میگیریم اکا کد رو مدام بگیریم مثلا ادام بیاریمشون اکا تجکی اگه رقم میگیریم اگه خط میکشیم شی پلنگ چورا دا اکای عدیب دادیم من اکدونو من اکو میریم من اکو برای کیک کرد 6 هفتم برای 6 هفت کرد 6 نشون داره هفت میریم ای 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 1 2 3 4 5 6 7 8 9 نه پس گام اکا تجکی بلند 1700 رو کشیدم این داور شکلیون شاد است که من 1000 آمد میریم انا اکا اکای عجیب شیر پلنگو برای کنه هفته 4 نه هفته 6 6 و هفت هفته اکای اکای سفر یکنیم 1000 رو کشیدم 600 رو دیگه دونا میریم اکای انا پول داخل کردی اومد بریم باید چبین پراوی نه رقمی 6 که نشون داگه بود اکا عدیب جنان اکا عدیب اکا عدیب اون اکا بریم 3 و 200 او شامل رقمی 7 7 11 1 19 4 20 5 20 20 20 یا بگیریم اصلی 1600 برای تو اکای سفر دادن اکای انا قهرمان اکای سفر اکای قهرمان چیکار میکنی شروع نه اکای سفر 6 دوازی مونده یک خرید بریم 4 دوازی مون و 20 1600 میریم وارش رقمی 4 رقمی 6 وارش رقمی 4 رقمی 6 من چانسم دارم اکای قهرمان خودش 1600 رقم جون اکای قهرمان 1600 رقم
اکو جامعه پاس اکای سفر جام پاس شینا پاس کنیم اکای قهرمان جام پاس کنیم پاس کنیم یا روزی باشه بین هر تا 1600 تقسیم کنیم و بین هر تا کارتا بکشیم یک پاس گاو زکه سفر 7 پاس میریم کاش 4 نشون رو رقم 6 میکشیم 3200 اوشتان شاشه کدام تو میزنیم میریم دارشی 3200 روبل اکای قهرمان 7 تا پاس کرده میریم Lamborghini lo Holay azam azam onur dikar bamazam Holay azam onur dikar bamazam Dikar tabi Bana takire bana زنده و شاکرده ما هم اکثر شما دیم میرین دارشی شوی پلانگی میرین دارشی رقمی 4 6 4 6 4 6 4 1 2 3 4 5 6 7 8 9 10 15 میریم او شاتون کدام بزنن 3200 رو میریم رقمی 6 همون 21 شد 4 12 bu raqam 6 aşağı 3200 میریم دارشی اکه عدید رقم یک رقم 4 و 5 خوله در بازی فرانسوی میگی شکا جو میریم دارشی او اکه عدید 4 و 5 در بازی فرانسوی خولی شد اکه تجربه بنویس 1700 تا رو میکشه اینا چورگی اکه الامرو 5 بود تا şeyler اکه الامرو جو شو şey falan اکه مون شما چور اکه عدید اکه الامرو 5 بود تا şeyler او اکه الامرو جو 5 بیرmiş şeyler benim darşı اکه سفر نه گام زکه جو میریم اکه سفر رقم یک رقم 6 600 1200 800 400 دیگه اون 600 اون تویش میرین دالشی اکه عدی رقم 4 اکه که şeyler میرین دالشی اکه قهرمان رقم 3 و رقم 7 اکه فایزین بلو گفته 5 روی تمام اکه جو اکه بکنیم اکه قهرمان 3 و 7 اکه جو 1600 1400 دیگه اون میرین دالشی اکه اکه سفر اکه قهرمان اکه عدی bu که فرم شدیم اکه البانجو رقم 2 şey falan دیگه دیگه میریم یک دسته چوب شد اکه فایزین بلو رقم 5 میریم اکه فایزین 5 اکه şeyler اما اکه عدی şey falan پارت تا 700 600 دیگه شما میرین دالشی اما da ایده گذاشته از شهرنا او یا بخو خوب جو پیده سایوا شما در کجا ها اکثر شما دی نه زنده و سربلند باشین اکه فایزین جون اکه که şeyler اکه عدی جون او اکه عدی ایده چه گذاشته şeyler میرین اکه 5 ای پلین اما خطو کشیم چی پلاک پارتاییم اکه ما امیر اکه 7 کشیم şeyler ها هفت کش نباشیم میشه 6 میشون هفت میریم اکه فایزین جمع کنیم اونا شو برمی ای دام وطن خدمت معنی دارد او خوب چشم برم
هیچ. اکای فایلی 600 پاوند 500 دیگه از اونم بریم درش. همین رقم میرم ببینیم شکی. بعدی که فوندم پیغام نشه. رقم 5 کشیدگی میرم رقم 6. اکای نظیم yok شما şey نه. رقم 5 کشیدم. 600 بود کواره. تانگا da همونجا دیگه تانگا نکردیم. میریم دارشی. تا وقت شاکر ما زنده و سربلند خونه آباد باشیم تو در این خونه و بوغاش میگه میریم شیرین ها. هم وقت شما دید. رقم 7 رفت نشه پلنگو. اکای فایلیو 600 پاوند 500 شما کارتون شما میریم. رقم 7 اکای 10 اکای قهرمان رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 30 رقم 5 10 رقم 6 12 بو رقم 4 اکثر روشنگی رقم 5 همون میگه شیپرانگو هم اکثر شده از دیده و سربلند خانه آباد باشه هم اکثر شما یک لایکی رو زیر میکنه شده نه یک لایکی رو زیر میکنه دلشی اکثر فایلیون بخشو پول و دیتا پارتین اصلا ما امروز که گفته پول پارت ما گفتم اکثر فایلیون بودن دوات ها دیگه نه نمیشه من بخدا فرومش کردم فرومش من اصلا دخواشن از هیچ دوست پول داری یک خانم رو تا کوفت نمیشه که عادی بیان اوناش شورت شیشان آدم گفتی با واتساپ عملی کردیم نه تو اصلا همون روز جوش خط پارت دادم ان شاء الله میرم رقم 5 او اکای جنگ شما شیر نه صد شما اصلا سلامتی و صد سیان هست اون میگن شیپلانجو اکای سفر 3400 نه اکای ادیب شیپلان 1100 اکای قهرمان 1200 اکای عبدالمجید جون اکای ما 100 دیگه اکای فایزی شیپلان 400 اکای من داشت اکای جگه ایده گذاشته شیر نه رقم 5 رقم 5 11 رقم 6 10 رقم 7 1 رقم 1 10 رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 bu میگه رقم 3 نمیزنه اینا مثلا که اکای قهرمانجو او شاشه نه این داشت رقم 4 او جا بگه دیلو خولای اعظم ازن اونو دختر بمازن خولای اعظم ازن اونو دختر بمازن دختر همه بمازن اونو تکیمه پزه هماشو زنده باشه که جگه جو زنده باشه که ما دام میگه جانگا او هم اکثر شده اکو هم اکثر شده رقمی 3000 رقمی 4 میریم اکای سفر شیپلان 3400 شکجون 3200 اکای ادیجون 1000 اکای قهرمان 1600 اکای عبدالمجید او اکای فایزین برو شیپلان 300 دیگه نون دارش رقم 4 شون اکای جانوی ما 10 رقم 5 شیرنا 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 bu رقم 5 اکای فایزین او شاشه نه رقم 6 میریم او هم اکثر شون شیرنا زنده و سربلند و شکلیون ما Всем доброго пожаловать на канал Азитрин Катежи. Надеюсь, что этот канал вам будет понравиться дальше.
او اکادون یک لایکی بزن شیرینم شی پلنگو یک لایکی بزن اکادون یک لایکی بزن شیرینم هم یک لایکی چه اون صورا میزنم یک لایکی میشه جنون در کندونی شی پلنگو زنده و شکوی من زنده و سربانه باشیم این درشی خمی شش میشه نه میریم اکای سفرجون شی پلنگ 3200 دوش میشه 3000 او اکای دیجون نسبت گر اکای قهرمان جان 1400 دیگر اکای عبدالمجید پاسا جان که فخری شی اکای فایزی شی پلنگ 800 روی دیگر 300 شکر میریم اکای عبدالمجید پافتوی شیران رقم 6 12 رقم 7 10 رقم 1 10 رقم 10 که عبدالمجید مو 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 bu رقم 4 o şeyin رقم 5 au خلاص اکای سفر پاس گابریز اکای سفرجون بونه زکجون میریم اکای علی مرود همجا اکای علی مرود میریم سه رقم کبرا خولش گشت پلنگو اکای علی مرود همجا شی پلنگو رقم 1 6 دو خولش شد یک شش اکای سفر بود اکای عبدالمجید بین درش میدونم اکو رقم میگم 1 6 دو خولش شد او 14 اکای پنج بریم من اول اکای سفر گابریز زکجون در واتساپ نیست که شناس چون زکجون در کانال ما وارد شده بریم چونی دو شش این کدوم چون میگوشم اکای بهروز زکجون بریم اکای سفر 3000 اکای بریم چونی دو شش اکای بهروز که بودیگه خوب بود اکای ادیب 1400 گرم انه کم باشه این ما این خفای وگم مودام باشه بریم اکای قهرمان 37 شیر پلنگ اکای قهرمان شیر پلنگ 1200 گرم من داشتی اکای عبدالمجید نیست کجا بریم اکای چونی یک تا که شیر نال اکای فایزی 800 شبران 700 گردونه میریم داشتی اکای رقمگی باشم همه رقم دو مخوله اکای چونی یک تا که پول اکای سفرهای پارتیمون بریم اکای چونی پارتی میریم اکای هم کسوش رقم درمیت شیر نال اکای جون رقم دو خوله شیر نال رقم دو اکای داره رقم دو میریم داشتی تا اکای داره رقم دو رقم که شبران جداد میکنیم تا کجا میریم اکای چونی اکای داره رقم که شیر نال خطوب و پرشنم بریم همه کسا شما در شیر پلنگو زنده و سربلند خانه بود بشین او میگیم بریم شیرین او میگیم اکای سفر پول تلو کن شیرین پارتوف اکای داره 400 دیگر اونا میریم اکای چونی که جوش اکای چونی پیولا میریم اکای جانو میدونیم اکا وفکا اکا یکا شکر چکان میریم شیرین ها میدونیم اکای جانو رقم میگن شیر پلنگو اما اکای جانو یک تا مثل یک شش مخولیش شیر پلنگو اکا داگم که بیم رقم تن شیرین ها یک ممتاک اکای جانو رقم یک شش خولیمون او اکا رقم یک شش مخولی شیرین ها اکای مصطفی شاش میریم
نه دا اختر شنه بود کنم شد یا خولمون اکای مصطفی رقم 6 اکتا بکنیم دارچی اکای مصطفی رقم 6 اکتا تا بوزا صاحب کشه پلنگو رقم یکیش کنه شروع نه او اکای مصطفی جان اکتا کم میکروفون شه پلنگو خودش رقم کم میکشه شروع نه یاگام خودش رقم 6 میشه اکای مصطفی جان اکتا شنه بوزا کفونه او لا بگادی جا بگادی لو میگه میریم اکای مصطفی 500 تا شنه اکای مصطفی 400 رو دیگه به خواهی درش اکای رقم گرو مرحبا رقم را خوران شروع نه اگه خودش مرحبا میریم رقم 14 بود پیشم تو 14 رقم 5 رقم 5 شروع 20 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 چی بوشه رقم 2 11 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 10 شوی پلنگو بالاش شروع نه بالاش برای 22 تای قدی برا او اکا بختیار جان سلام علیکم خوش اومد اکا خوش اومد اکا بختیار میری برام دو شوی پلنگو بالاش رقمی انا شش رقمی 3 ایدو گذاشت که بختیار جان میریم اکا ادیب رقمی 4 میریم اکا ادیب رقمی 4 میریم اکا جون ما برا درو یک دو اکا بختیار جان حاضر گذاشت که خود بدون رقم یک مخوله شینا میریم گذاشت که اکای برا درو قدم پاس میشه قدم میشه پلنگو اکای قهرمان اکای فایزدین یک دو تمام اکای بختیار جان چی شد وارش شه پلنگو وارش اکای قهرمان جان وارا اکای دل درا پاس کردن من دالشی اکای فایزدین هم جکا هیچ کم نداشت پلنگو رقم یک دو هفت پنج در برای خولی مشتری هم بریم یا اکای چی دو مانی چور اکای ادیب میریم اکو نا بخو برد تمام گرم نیست میریم اکو هیچ کنم در دواره شی پلنگو سویبو رقمو اکای قهرمان هفت میریم یک دو پنج اکای بختیار یک میریم اکای بختیار دوازی پاسم یک اکای شینار میریم دو پنج شی پلنگو خولیمون دو پنج دواره سی تقریبا خولیمون از اکای فایزه که برادروی وزمین اکای بختیار فیده نیست میریم دو پنج خولیمون شی پلنگو او هم اکساف شون شده زنده و تقریبا ما زنده و شش سه واقعا شش شده رقم هفت میریم ای دنیا لبی آبی لبانه بی آبی لبانه میریم اخجام رقم دو پنج خولیمون میریم اگر رقم شش شده هفت یک سه چون یک دو سه چون پنج شش تمام شده رقم چهار اکه ادیجون 1100 رو دیگه اخجام
اکر قهرمان رقم 7 900 دیگه رکجم اکر بختیار رقم کمیتون تکجم اکر بختیار رقم 700 روبل دیگه داشته نه دارش هم بود بوله هم اکثر شده 1200 رقم 7 7 20 یک اکر بختیار 1 20 سه خیز دواره بود 21 4 اکر ادیب 12 5 اکر مصطفی 20 شش 20 بور رقمی 3 اکر اوشانگا اکری قهرمان اصلی کارتون هارکو و دوکو بریم دارشی بازی پراستوی او میگه میگه که بازی سازمان اکر بختیار در بازی پراستوی رقم یک اکثر شیدا بازیش کن بود شیدا نکرد بریم دارشی هم اکثر شانه زنده و سربلند خانواباد باشین او میگه میگه شیطانگو او میگه زنده و شکرانی ما زنده باشین یاد از اکر بختیار اکر بختیار چند خبود در کنار مونا بود یک جون تو آنها خوردی بیمه سر کن بیمه سر خمی چور بریم اکر بختیار جان 600 اکر ادیب شیپاران 1000 اکر جون ما اکر قهرمان 1200 900 2100 میشه 2100 1900 و درخت میشه اکر دلیل شیپاران 300 روبل دیگر اکر فایزین 600 روبل دیگر اکر مصطفی 300 روبل دیگر بریم داشت رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 31 رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 بو رقم 1 اکر اوشانگا من داشت رقم 1 او شما رقم جنوی ما هم اکثر شانه زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه مبارک شاید میگیرید سوید رونه چی باقر نه نه این داشتم سوشا بچه نیست بریم دارش هم اکثر شده رقم 7 رقم 1 بریم بریم زنده و سربلند و خانه آباد باشین گل لبولای ترکتر دارشید هفت رقم 1 رفته شده نه خونم هی کار شده خونم نه یخ کسانم با کاره بسیسم بریم دارش اکه ایسا خرجو شه اکه بختیار جو شه پران 500 اکه ادیب شه پران 1000 کارت کرده 900 اکه جو کارت داده اکه قهرمان جون 2300 شه نه اکه دلیل 300 اکه فایزین 500 اکه مصطفی 200 بریم دارش رقم 1 21 رقم 2 شده 30 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 6 20 رقم 7 11 bu رقمی 2 اکر آشانه با 13 من داشت رقمی 2 او آشانه اکری انا دلیرا داره او گل لبوله ترکتر می داشت زنده و شکرجانه ما زنده و سربلند خانواباد باشین بریم داشت باش میشی که آزدان زنده و شکرجانه
بریم رقمی دزد رقمی تکمیل دوانی میشه نه اکه بختیارجان شیپران 400 دیگر دونه اکه ادیب شیپران 800 دیگر دونه اکه قهرمان شیپران 10200 دیگر دونه اکه دلیل شیپران 207 دیگر دونه اکه فایزین شیپران 400 دیگر دونه اکه مصطفی شیپران 100 دیگر دونه بریم اونا شوارا Dinane Paris saate 9 hesabı da ihtiyaç sağladım. To saate mutba dinamiğini bir akışım. Akşam ise efir to saate ver af. 20. Çoğramı 28 sarışta. Çoğ 25. 20 to se dılara. Akşam işaş. Yozda kese ise opozisyon terör kestikleri çıkıyor akşam ha. Da namaz şut. Hafta namaz akşam ya. Da. Yozda akşam idi. Akşam idi da. Şey parango 21. 21 pak. Raften namaz omadım یک شال اومده رقم 14 رقم پنج بریم یک سودکا 10 ساعت خونه کردم اونش رو اوورا یه گشته سنکو در احتیاج جشنه خورده اون فونگ اونه اومدون 10 ساعت خونه ساعته دو خواهد دو چند خورده رفتیم نجد خواه زدم ساعت تنسین خود جا جکتای سمکی بریم 14 رقم پنج بریم Ben namaz cümle bu benim namaz benim ben benim dinle boşuna Allah tamam beri karşı دوز آن باشکگی را دست دوز اکر بختیار شیپران 300 دیگر دونه اکر ادیبیان شیپران 1200 دیگر دونه اکر 1300 اکر قهرمان شیپران 1900 دیگر دونه اکر دلیل 600 دیگر دونه اکر فایزین شیپران 300 دیگر دونه اکر مصطفی آن دونه بریم دارشی 5 22 6 6 20 7 7 22 yak 10 2 20 3 22 4 10 اکادون رقمی 5 7 3 برای کار دیسادوری بریم اکای مصطفی 500 پارت شینا نمیدارشی آوی 500 پارتی وارش رقم 5 7 3 اکای مصطفی 5 خیلی وارش شینا اکای مصطفی رقم 6 نیستن 5 داریم بخیر رقم 6 اکای بختیار اکای ادیب اکای دلیل اکای بختیار یک اکای ادیب 4 اکای دلیل رقم 2 نمیدارشی کاس مثلا او شاشل پلانگو hazır bir بود رقم 5 شده 6 بریم hazır دوستان او شاش شروع زنده و سربلند خانه آباد باشین زنده و سربلند خانه آباد باشین او من بزرگی من درش هم زنده و سربلند خانه آباد باشین شروع بریم هم اکسپ شد شروع هم اکسپ شدیم بریم درش ای بله اون da توبه کاری بودم مثل از ها بشون شاید شده پاهم کارتا خرید بریم هزار دوستان او شاک کدام بدانم من درسیم اکای مصطفی نومر 6 300 دیگر دونه شیبنا اکای بختیارجان شیپران 100 دیگر دونه
رقم 4 اکای ادیب شیرپلند 1100 رو دیگر اونا میریم. رقم 2 اکای دلیر 400 دیگر اونا میریم. درش همه تا بود دوری همه تا پیش روی میریم. رقم 6 رقم 6 شیرنا 10 رقم 1200 شد. رقم 11 رقم 1 اکای بختیار 20 رقم 2 اکای دلیر 20 3 اکای قهرمان 3 10 4 اکای ادیب 4 22 5 5 10 bu raqam arkadaşım raqam 5 او میگم اکا دیجا شاشه نه لابو گدی لو میگم بریم حولای اعظم از این دونو دختر دام از میگم میریم ترسی زنده باش اکوی ما زنده باش میگم رقم 5 ها اکثر شو اکوی بریم مردم اکادمو فرزندو هم اکثر شده زنده و سربلند و خانواباد بشین میریم دارش او زنده باش اکادمو ما زنده و سربلند و خانواباد بشین میریم اکای بختیار شیرپلند آقا میشه اکای علی جون 1100 شده 1200 دیگر اونا اکای قهرمان شیرپلند 1700 دیگر اکای دلیر شیرپلند 300 دیگر اکای فایزدین 200 دیگر اکای مصطفی 200 دیگر نیم دارش ما اکای رقمی 5 رقم 5 شیرنا 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 11 رقم 2 22 اکای بختیار پس کشه رقم 3 20 رقم 4 یا 20 22 اکادمی بارم بدون 300 روبل شیرنا اکوی برادر مرحمه بارم بدون اکادمی اکای بختیار که پس کرد اکادمی میریم پس کرد اکادمی خدونی گامه خدونی 1000 آمد کلان کنه بوزی که شیرنا میریم بارش رقمی 7 رقمی 2 میریم اکای ادیب رقمی 4 جوش دا این اوز اکای اونجا معلوم بشه شیرنا اکای بختیار بارا اکای بختیار رقمی اکشن بدون میریم دارشی 6 خولیش شیرپلنگو 5 وقتی خولی اکای وینستاین 3 اکای قهرمان بدون اکاجون اکای وجود 6 5 خولی برای اکای اکماجون برای بدون اکای قهرمان رقم 3 میریم اکای اولینجون رقم 6 5 اولینجون 6 5 اکای اولینجون رقم که شیدار 20800 بود خدمت داشت اکای اولینجون اکای بختیار جون رقم که شیرپلنگو میریم دارشی میریم او اکادمی یک پرده است که سوشمی نزدم یا آن اکی میریم دارش وقت دروگوی دلا میریم اکای بختیار پروز آماده اکای بختیار 300 فرد پروز شیرنا میریم خدوم از 1800 رو شما اکای اولینجون رقم که 6 5 شیرنا زنده و سربلند باشین هم از سر شما دیم اونجا که افته باشا میریم با اکای رقمی 7 رقمی 2 7 شما رقم رنگ میریم اومد اکای اولینجون اکیم 1000 رو کردیم شیرنا میریم
Акаи олим акаи 7 тонести хеле сулучан ник пешинад. Рақами 4 акаи адиб 1900 дига дона мен дарши. Рақами 1 акаи бахтиёр овошин, рақами 3 акаи қаҳрамон 1400 дига акаи олим 1500 900 дига дона. Мерем қадрода 1860 рафтем. Рақами 1 акаи бахтиёр мешон. Рақами 1 акаи бахтиёр 20. Рақами 2 11. Рақами 3 11. Рақами 4 13. 5 12 6 10 7 20. بو رقمی 4 акаи ошон ау мегем меше паланго ау мегем шерина ош акаи адиб ау ҳама сах шунодем мерим. акаи олиҷо рақаме ка набуди платформа меги шерина акаи бахтиёрдон шон шерина зинда ва сарбалон шакадем ау мегем мерим. нар том шерина ҳама сах шунодем. Tamam raqam akar taşıyla men darşi. Raqam 14 pan vereyim. Akar baksa şey paran. Bu akar bakıyorum. Akar olayım. 900 şey paran 800 diga ona vereyim. Akar adib şey paran 1900 şey paran vereyim. 1900 جمع 1800 و شاید 3700 میامد 3600 دیگر اگر قهرمانجو 1400 1200 دیگر اگر دلیل 200 روی دیگر اگر فایزین 100 روی دیگر بریم دارشی رقم 5 اگر اولجو رقم خیلی رقم یک شیده رقم یک دوازی پراسوی باز خودشون به رقم اگر رقم دوست کنیم رقم 5 12 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 bu رقمی 7 اگر اوشون شه پلنگ داشت رقمی 1 او داباینیمو می داباینیمو هم وقتا شون زیده و شکوی ما ای مارتون شه پلنگو هم وقتا شون شده هم وقتا شون زیده و سربلند اونو اوبا دشه او دوست اون باشه که دستی دوست از اروپا خود زیرا دیگری بردوست حافظه رقم یک میریم اکی قهرمانجو او شرشه نه تا اکی عدیجو میرد و 3 سال میشه نه اکی عدیجو دو مصطب نیزم حوز رکتر میشه نه او شرشه میره دارشید اکی عدیب شیر پران 500 دیگه دونا اکی اولینجو 700 دیگه دونا اکی عدیب 100 سال 500 دیگه دونا اکی قهرمان 1600 دیگه دونا اکی دلی 100 دیگه دونا اکی فایزین بوری او میشه اکی مصطفی شیر پران 100 روی دیگه دونا بریم دارشید بریم yanım çünkü خوکی بریم رقم 1 22 رقم 2 10 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 30 او برای اجازه کدا کامل دارشی که بیشتر پولی من پارت کنید سیاه دوشه بریم دارشی رقم 1 بریم شروع
همون شیپالان گو لبگردی Olay azamazan onu dikkat bamazan Olay azam onu dikkat bamazan Satame baran onu takime pazar Satame baran onu takime pazar بریم او اکل سفردو نیاز خلو بشه شینا کو اول اکل نگه داخل شینا اکل سه از طوری کدوم اکل سفردو میشه اکل زخم خوش بود اکل اولنجون شیپالان 600 دیگه دونه اکل ادیب شیپالان 400 دیگه دونه اکل قهرمان شیپالان انا 2000 دونه اکل چون اکل داره او اکل فایزین نستا اکل مصطفی او مریم اکل انا اولنجون باید رقم موز میکنیم بسیار با در رقم اکل tamam arkadaşlar pardon gabnes. Akai Orijon. Ya rakam gabne ya rakam basa tashena. Akai olim. Rakam. Rakam 5 بتون داخل olim. 5 جمع شارخ داخل جون 500 bir دیگه دونا. بشاک olim 5. Ben tamam vereyim. Arkadaşlar pardon da davet tashena. Rakam yak. Yak. Bisyak. 2 2 10 3 20 4 4 20 5 10 6 11 7 22 او شامل رقم 7 تا گیم دارچی دارچی او شواکا دارچی کابلیت شاش پاس اکل سفر امجا کجون اکل مصطفی جون شینا زنده و کجون ما اکل مصطفی جون کجون ما کشون ما کجون ما اکل سفر رقم شش میگه کجون مری اکل اولی 5 یک شیپالان 300 دیگر اکل ادیجون 300 دیگر اکل قهرمان 2 400 دیگر اکل دلی 500 پاس بکن 400 دیگر بله 10 اختر کجون 500 پاس 400 دیگر دونا بریم اکل فایزان برو اکل مصطفی اکل سفر 6 اکل سفر 6 اختر شینا بله رقم که بودتا برام بریم 1 20 2 20 3 21 4 12 5 31 6 22 7 10 bu رقم اکای اولنجو او شاشینا دارچی هم اکساق شا کوی ما سیم دو پجال لوات زنده و سربلند و شکوی ما هم اکای اولنجو پاستور شینا بودن میگن تو پاس شینا به پریجوار خجانا میریم اکای سفردون پرو دو اصلا بریم بریم اکای اولنجو شیپالان 700 شینا اکای ادیجون شیپالان 200
Akay Kahraman 200. Akay Dalil 300. Akay Safar Akajon Akay 2 سپاس. تمام akajon گرم نیست. Akay Safar بعدی که گاوی Akay Safar دیم خود میرا 1000 میونا بریم دیم خود 1000 گرم رقم 6 20 7 21 یک شرینار 20 2 20 Akay Safar رقم 6 اختر جون دیم خود است شرینار Akay Safar 6 اختر جون رقم 3 21 4 11 5 باز میشه آقا جون 21 شیر پالانگو بو رقم کشید 21 21 این هم میگیریم اینجا 21 بوده میدونی برات شیر پالانگو 200 روبلی آقا Akay Safar'ın bu kadar ki خالی بشه تو شیرینار بریم برات 200 روبلی شیرینار 7 3 و 5 برای 7 3 5 برای شیرینار بریم Akay دلیل رقم 4 نگیرن گرم زکا جون میریم چند دارم Akay جون 200 باز رقم چه خالی میشه که نداره Akay دیب رقم 4 Akay اولیم رقم 1 میریم 2 6 سوی boş Akay Safar 6 Akay Mustafa Safar okşan icası Akay دلیل 4 اگه تا رقم اختار بگه Akay جون Akay دلیل 2 بگه Akay دلیل Akay دلیل 2 میریم دالشی Akay Mustafa Said oğuz meş var Akay جون بعد همین که بافکن رو بعد همین که خوله یا 6 یا 3 اتش خوله شینا ولی که Akay kupayı kapas میریم دالشی ها اکساق شون اکوی ما زنده و سربلند خاناباد باشه میریم دالشی او رفتیم tamam Akay Safar'cı رقم زیاده تو شینا یا هفته سر بگی با Akay Mustafa oğuz بود خالی میشه شیرینار صبر کنیم میریم دالشی زنده باش Akay جون ما کلابی 7 نشونه رقم 1 بریم 7 3 5 برای کردم آمدیم رقم 4 Akay دلیل Akay دلیل میگم Akay ادیب او میریم Akay اولینجون 500 Akay Safar 800 Akay دلیل رقم 2 100 کس بزن اوشا 1200 روبل میریم دالشی رقم 4 رقم 1 شیرینار رقم 1 20 رقم 2 20 3 21 4 10 5 22 6 20 7 12 7 20 خوب رقم 5 اولینجا اوشا شیرینار 1200 میریم دالشی حالی کرولا بگردی لویا Akay Kahraman خود پاسکای شیرینار 4 پاستور 4 پاستور گرم نیست Akay Kahraman پاسکای گرم نیست میریم Akay Safar 7 3 کدام شما که شیرینار میریم دالشی Akay Kahraman جو okşan شیرینار دو لحظه کردیم 2200 کردیم روی میشه شیرینار در واتساپ تموم 6 Akay Safar میریم دالشی Akay اولینجا گیر شیرینار Akay محمد سفر همینجا Akay محمد سعیدو مصطفی سعیدو 56 میریم Akay Kahraman جو شما زنده و سلامت باشه جون هزار رقم بوسری او میگه بریم
بریم دارشی. اکای مصطفی ساید آنجایی. بریم. اکای اولیم. 5-1. اکای اولی 500 دو شیشه نه اکای ما تکریم که باشی 1500 دیگر 1201 شد. بریم دارشی. ای پاری. اکای عدیب رقم چور وقتی 900 پافتی. اکای عدیب 900 پافتی 800 دیگر باشی نمیریم. اکای صفحه رقمی 6-7 600 دیگر دونا بریم دارشی. اکای دلیل 2 او من دارشی. tamam akak ana tamam akak Kahramancan bu dönemde komentere abone olmayı ve gümrütemi odam xitiyonu tamam akacağım. Benim au ana akadyon rakam mise kholi moshadona plam akak parti boza dametim. Akay Şamşol rakam ise akay olunca dur rakam olur şeyler davadan akay Şamşol rakam ise mi gerek akacağım. Akay kahraman bana bir خوشبخت میبرن که akay Şamşol rakam میکنه rakami سه اخیر akacağım benim dalşi. O akacağım bravo. Hazır ama akacağım ki bana bozuk eşya verin. Akay Şamşol rakam ise akay Şamşol rakam ise akay rakam که şeyler همه دا بودم اصلا بازی کنشه پلنگو مریم اکای شمشور اکتا میکشه نه مریم رقمی 6 10 7 21 1 21 2 21 3 22 4 20 5 21 bu رقمی سه او شما اکای شمشور کشی دمناته او 500 شد هست گاب نیست. خب اکای در جوخشون شیرنار زنده و شکر جای ما بریم اکای رقمگی دارم پاس کنم مرحمه ادامه بیرونه چند سون نوشی بریم اکای شمشور شو شکر جون رقم میدونم خوری شیرنار بریم اکای جون رقم دو ادامه بیرونه معلوم او هم اکثر شون اکای جونی ما سیم دوبرو پجال واد سیم دوبرو پجال واد و کانال عزیزترین پاتیجی او میگه بریم روشن دیدم بولو سرمه سه تا رقم چهار بریم اکای اولیم رقم 5 1 اکای 1300 دیگر دونا اکای ادیب شیرپلان 700 رو دیگر دونا اکای سفرجان شیرپلان 400 دیگر دونا اکای دلیل پاس اکای شمشود جوشت اکای شمشود ای پاری چی به میگه دلیمت میبری اکای شمشود مریم رقمی 4 22 4 که کردی رقم 5 11 رقمی 6 20 اکای شمشود آن اکنون باشه
1500 گوش نکرد میشه 1400 روبل دیگر بریم دارچی رقمی ها ادیم خوشم 1300 دیگه بریم رقمی ها 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 bu raqami 4 raqami 5 بریم akay şamşada çok az vereyim ha bak şu akay şamşada mı akaycım ben dağışı ha bak şu всем добро пожаловать шерина всем добро пожаловать همون میگه میری اکو دو خوله شی پلنگو رقم دو خوله اکو رقمگی مرحمت رقم دو مو خوله شیرینا زنده و شکرونی ما زنده و سربلنده اما عبود باشین 14 رقم 5 تو تاش بکنیم بو میگه این کارتا کردید نگاه کن اکر شما با کارتا ده 1400 داری دو خود گو رفتی کارتا دیگه ده 1400 داره کجا انا از میشه 1300 بشه میریم اکر اولین 1100 اکر ادیب 1200 اکر سفر 200 اکر شمشود 1300 میریم دارشی رقم دو خوله شیرون اکردون رقم دو خوله رقم 5 22 6 20 7 21 1 10 2 21 3 11 4 20 bu raqami 5 akay qolucu o şaşkın raqami şaşmır şerona adamı benim aymaydon durun aymaydon ve falan bırakır benim raqami du xola akadon raqami du mu xoliyan ha maksak şuna şerona zinde o şakadon ma ha maksak şuna ha maksak au میگه خمیده اکا اولونجا میتونم تگه نیست بین داشته 5006 بریم ای لبگدی لو میگه بریم اکا اولونجا اون 1400 1100 شکجون سه رقم دوری اکا ادیب 1100 اکا سفر شیرپلان او اکای شمشود اکای شمشود شیرپلان 1200 دیگر بریم درش هم اقصاق شما دید دردمت رقمی 6 20 رقمی 7 31 رقمی 1 21 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 32 رقمی 5 20 bu raqami 4 میون 31 اشکال رقم 5 اکای ادیجون او شاگرد اکای سفر 1200 نه زنده باش اکوی ما زنده و سربلند و خانواباد باشه توی در این خونه مبارک شد بریم درشی 14 رقم 5 می با طوری شده شما بریم امروزه برونزه نخدیم برون هیچی تاش کردم بریم رقمی 14 رقم 5 می بود دمت دلتا اکای عبدالرحمانجا از خوب بچه ها پرسه ادام سه رقم داگه پاس نچمانی اکای اولیم رقم دیگه پاس میکنه کجون اکای اولیم پاس کنه کجون ادام پایدش نمیتیم شا نه بگو کجون نه بگو کجون بریم اکای ادیجون شیپران 1600 اکای اولیم 1200 اونا کجون اکای سفر 800 اونا اکای عبدالرحمان رقم درام بگیره کجون اکای شمشود 1100 دیگه اونا این دارشی
Akay Abdurrahman rakami dura megi rakami rakami. Tamam Akay Abdurrahman rakami 2. Raketam ki şeyler. Akay Abdurrahman rakami 2. Akay rakete kadar buradan üzeri şeyler. Rakami 5. 5 20 6 rakami 6 11 7 rakami 7 22 1 rakami 1 11 2 rakami 2 11 3 rakami 3 11 4 rakami 4 20 bu rakami 7 akar o şekilde rakami 1 akar Abdurrahman rakami bir şeyler düşecek hocam. زنده و شکر ما زنده و سربلند باشین. هم اکثر شما اکثر هم بالا دوست روشن بعد نساج یا طوری که بعد نساج دیده سه ساعت پروژه کردن روشنش کنن طوری کنن اکثر سماعت سعید و اکثر سماعت شما کردن طوری شما اکثر سماعت ما و اکثر خالی بود دیدم اکثر سماعت میلیون طول بکشه نه صبر بکنیم اون میگه دارشی حافظه اصلا یک میریم اکثر سفر اکثر سماعت ایدوی گذشته کردی اکای اولیمپیون شیپران 1000 دیگر دونه شیرنا اکای ادیب شیپران 1500 دیگر دونه کا اکای سفر 1200 دیگر دونه کا اکای شمشد شیپران 1000 o دونه کا بریم اکای عبدالرحمن کجاش اکای عبدالرحمن او اکای عبدالرحمن کجاش شیرنا اکای عبدالرحمن 500 و 400 شونه بریم دارش اکای سماجو تا او شبران اسم اکای مدام شیرنا بریم رقم یک شیرنا ده ما بله ده اختر عبدالرحمن رقم 2 12 3 21 4 20 5 11 6 21 7 20 21 21 میام بگیریم ورم دو سه سالگی شروع اکادمی هم اکثر شما زنده و سربلند خانوابو بشه او میگه شروع نه ورش رقم 3 و رقم 6 جانون اینا با پیش رقم 4 میریم ورادرو مرحمت اکا سفر 7 اکا دیپ 4 5 1 میریم دیپ 4 اکا اولی 5 1 کی پاس اکا سما درا میگیر اکا سما داورا 2 داورا پاس میگیر اکا سما جون میریم رقم 3 نشونه چون میریم هم اکسخ شما دیم اکا فایجون خود اکا سما نگه داخل میشه نه اکا فایجون نبودی که وقتا پاس کردم رفت ای او چوری با کارتا پاس کردم رفت نه میریم او بریم اکای سما جواب تاگید اکای فایجون شد میرم کنار نفسه اودان اکا اودان uçuya da bugün pısı sana بریم اکای فایجون اکای درا بیلی اکای اکای şeyler بریم اکای فایجون da اکای şeyler بریم دارشی ses alır bile اکای فایجون ses اکای şeyler بریم اکای میهاب اکای سفر نفسه دیگه بریم دارشی اکای میچون اکای دیبیون اکای دیب 1200 بریم دارشی او پنجak اکای اولویون اکای اولویون 400 دیگر اکای فایزین سی بریم دارشی
او این نرتون میشه پلنگو اکای فایدیو اکای تو نکنیم او شما 1800 کسا اکای قهرمان او اکای قهرمان جون نرد او میگن شیر نه شما اکای شیر پلنگ شما سوزش با کجا سلامتی و تو دو گذشته کجا کجا هم اکثر شما زنده باشه کنیم ما اکای فایدیو می پارتا میکفن شیر نه میریم اکای فایدیو کشوشی شیر اکای قهرمانی دو چنس کدا بوزی پاسو شیر نه هم اکثر شما رقمی 4 میریم اکای فایدیو کشوشی نه میریم اکای فایدیو کل ساعت شده نه خوخسته آها شو سو زمان است دو اکای فایدیو بک خودش رو کشیدن رقمی 4 11 5 5 22 6 6 22 7 7 20 1 1 20 2 2 20 3 3 20 وارن نستاربولی اکای فایدی بیا کبار که دوارد نستاربولی درو باروش کرشمه وارن بدون شیرپلنگو نستاربولی هم اکثر شده وارش شیرپلنگو رقم 5 رقم 6 میریم اکوی وارادرو نستالی مرحمت اکوی وارادرو اکای ادیب 4 میریم اکای ادیب 4 1 2 3 7 سویبوش اکای فایزی مدروی اکای میشه اکای شمشود مدروی میریم اکای جنوی ما اکای اولیم ادامو بیرون ای میدون میریم اکای سفر خود 900 رو داشتیناد 900 میریم اکای جامت اکای سه بارا اکای سامان دوران قبل سال اکای سفر 700 رو میریم سفر 7 اکای میریم سه اکای شمشود اکای شمشود شیرپلنگ 3 رقم 2 اکای فایزی بروی وکجان جامت شیدن میریم اکجانو شیرپلنگو افتاد پیش جوتین بریم اکجان جواب تی پاس رقم پاس بروشم بگیم بکشیم شیرپلنگو اکای امروز میگن اکای شمشود مدام اکای شمشود وارد ساروبلی رقم 3 میدون اکجان اکای امروز قبل از سوی بیشتر درون میتونه اکجانو اکاو ویلتیمو جواب تی افراد پیش شیرپلنگو سویبو رقم 1 2 3 وارد ساروبلی رقم درومد درام 3 میدون اکای شمشود او اکای شمشود 3 اکای شمشود 3 من دالشی اکای فایزی بروی فهمیده اکای علیمرود رقم میده دن ساروبلا میدون اکا اکای علیمرود رقم میده دوباره نه ساروبلا میدون اکا جون نه تری نه میری رقم 1 2 خولی مشترینا دوباره نه ساروبلا رقم 1 2 خولی های میری 1 2 خولی های مدام میریم درو واردم اکای شمشود افرا پیش اکا جون رقم 3 افتاد 5 شون 88 میشرینا شیرپلنگو میدون رقم 1 2 1 2 خولی مشترینا مردی بیرون 1 2 خولیمون میرین دالشی میرین تو رقمو خولیم شما بجنگیم شیران بجنگیم 1 2 خولیمون شیران اکای قهرمان دم سربر رقم یک بگیم تا شیران ها بگو اکای خوز میگیریم تا با کشیده ایم
برین داوشی زنده و شکر ما زنده و شکر پلنگو تمام کجا 900 پرتیم دو خولیمون شیر پلنگو دو خولیمون بعد کشتن ده دیگه پوز من خیلی پرسیدم 5 برای نشون دو شیر پلنگو 6 میریم 6 7 1 دو خولیمون 3 4 5 6 7 1 2 3 من داشتی اکه ادیب شیر پلنگ 300 دیگه مرکب رقمی ها فکر سفر او میشه مکا رقمی سه اکه شدمون 100 روبل دیگه مرکب رقم یک اکه قهرمان 900 پرتیم برین دالشی 4500 اکه ادیب 300 مون اکه سفر او مون اکه شدمون 100 مون اکه قهرمان رقم میکنیم تمام اکه ادیب جون 1200 شکر جون 900 میشه 300 مون کجون اکه قهرمان پول جوان 1500 شکر در ورد رو رازم 1200 مون انا با دیوای یا با دروازه 300 دیگه میشه بافتون اکه قهرمان رقم یک پول دومان او میشه میریم دالشی همه در بود بوری همه در پیش روی او شما 4500 میریم اکه قهرمان اومد اکه جون شش همه در بود بوری همه در پیش روی رقم 6 20 7 11 یک اکه قهرمان 21 2 10 4 22 5 10 دو بو رقم 4 اکه او شب 200 او میگه میریم دالشی 6 دقیقه بدهیم میریم رقم 5 2 22 دقیقه از سکر هم اکثر شما ده میریم ادامه دوازی پرافته پافتوردگی و پافتور منویسه شیرینه بیانه دکرم داموزو گامه شیرینه گامه اکه سفر رقم پافتور شیرینه اکه سفر رقم خورم بیشتر عباد کتا شیرینه خورش رقم عباد کتا شیرینه پرانجون اکه مدام با اکه قهرمونه میریم دارشی او میگه میریم دارشی پرانگو اکه اولیم شیر پرانگ میمونن تا کجای ما کشید 200 روبل دیگر اکه ادیب 4700 دیگر اکه سفر پافتور کجا میریم اکه عبدالرحمون شیر پرانگ 300 روبل دیگر اکه شمشود او اکه سفر پافتور شیرینه رقم 6 7 اکه جون پافتور اکه سفر قبل نیست اکه سفر شیر پرانگ 1000 پافتور 800 دیگر اونا میریم 800 اکه اخمه جون 24 ساعت هنی 17 ساعت 15 ساعت دایفریم اومد اکه سفر میریم اکه عدی دای میپارتیم میریم نمره رقم میپرخیم 5 22 اکه اخمه جون باز بود تو ساعت 3 4 ساعت در اینجا سه رقم 6 دا 20 رقم 7 شیرینه 21 رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 22 وارا میدونیم 900 رقم 5 رقم 1 وارا کار 900 میشه فلانگو شیرینه وارا کار رقم 5 رقم 1 میره 900 میدونه شیرینه اکه ادیم 4 دو خوله شه فلانگو دو خوله اکه سفر در اکه سما در بتونه وارا میریم رقم 7 6 3 سویبوش بریم 7 6 3 سویبوش افرا پیش میکنه شیر فلانگو تموم دو اکه سماد دو بریم
300 بریم. تمام اکای سماجون رکت کدام میشه نه اکای سفر شش هاف بریم اکای سما رکت میکنیم اکای سفر شش هاف سوی بیسی میشه اکای سماجون نداره میتونه چون اکای جون بریم رقم بیسی اکای شامشود بدور اکای شامشود نداره در اکای احمد میتیم اکای احمد اگر سه سوی بیشتر داره میگیش اکای جون اول اکای احمد جون سوی بیشتر داره گاب نیست دیوار میداره اکای 2000 پاف کی میداره اومگ اکای جون وای میداره 2000 پول پاف شیرین اکای پول پاف میداره شیرین میرین دارشی تمام اکای سماجون tam گروهی که من میدونم که تو باید چی رو میکنه تو اتو کردی بریم اکای شامشو همینجا اکای شامشو بگی تمام اکای شامشو تا اختار میرین دارشی هم اکساق شد اکای سوش مونجا بریم اکای احمد جون داموجی پاسو اوت کرده برای زنبا دو ادام خطی یا دو ادام خطی اوت کرده دو خواهی بیسونیست میرین شروع دار بارا اکای 5 رقمی 6 5 شونه 6 کنیم کس میزان 5 جاگ افتویست 5 جاگ بارا کس میزان اوشتوا 1800 اکای ادیب غیر اوی 4000 اکای جون 300 روبل دیگر اتویست 400 روبل دیگر غیر اوی 4400 روبل دیگر 4400 کتا 4400 درصد بیو رقم ده کس همه میگه 500 روی کلمه که جون میرین دارشی میرین رقم 6 و کس سفر دسته دیگر اکای شامشود 1700 روبل دیگر میرین دارشی اکای سما دسته روبل دیگر نشید نه میرین دارشی همه دا بور دوری همه دا پیش روی شرپاوان کدوم میزن 1800 اوشا رقم 6 رقم 6 گورگالی سلام علیکم کدوم رقم 6 گورگالی نه چیکار گورگالی رقم 6 11 اخشان کدوم رقم 7 11 رقم 1 10 رقم 2 22 رقم 3 22 رقم 4 20 رقم 6 10 22 رقم 2 رقم 3 برکت صدرولی برک گل اکا گلگلی خود صدرولی اکا جون خود صدرولی بره شیر پلنگو برکت رقم 2 رقم 3 کو اکوی برادرو کی میدورن اکا بدوری مرحمت بری اکا ادیب چور اکا ادیب چور ادمو بیرون میدون رقم 5 اکا اولنجو رقم 5 اکا اولنجو رقم میکنیم اکا اولنجو رقم 5 بریم دارشی جک هفت شش خوری موسا خوری خوش اکای گورگالی دواره خوری میشه دواره نصارولا بدون شیده میره شیر پلنگو اکا جون ما رقم 1 2 1 7 6 اکای سفر میدونه رقم رقم تا شیده 1 7 6 شیرونه 1 7 6 ادامو بیرون ایمدینه واره نصارولا اکای سفر 1 7 6 اکای سفر 7 6 چانسون واره نصالی اکای سفر جون واره نصالی شیرونه واره نصالی نه ادامو درون شیرونه اکای سفر نمیدونه شیرونه هفت اکای قرار نگیرن گاب نیست اکای سفر 6 7 گیرت شیرونه اکای سفر 6 7 اکای قهرمون با هم یک خولیمون تموم میریم اکای سفر با هم یک خولیمون تموم یک نشون رو ای دو نشون رو اصلا میریم اکای قهرمون یک اکای گرگالی اکای قهرمون میگه شیرونه اکای او چاده بود میریم تمام اکای قهرمون رکتا میکنه شیرونه نصد بود میریم دارشی اکای گرگالی صبر میکنه اکای داود شد شیرونه اونجا نصد بود پیشگیر میریم انا 5400 او شما قدم بزنم
زینده اکه گرگرزا داو چبرن سیشنا بزمکن شینا حالو شوا او نگه شیرا هم اکساق شما شه پلانگو 5400 اکه عدی پول گرگزا اون 3000 تا شینا میگن کی چانسمی روی کن شه پلانگو میگن کی چانسمی روی کن رقم میدونی شو اسمی او شاب 5400 اکادیونو یک اونسمی بره شیرا اکو اید باید بره هزوریه اکیم هزوریه و دو سه برا 5 6 برا 6 7 برا اکه سفاجو اندیم یک تمشه میریم اکه عدی 4400 دوشی گو 1400 دو تاریخ کدوم تا 500 روبل دیگر شیرینا بریم دارشی اکه اولیم چند سوری کده اکه سفر اکنیم اکه قهرمان اکنیم که اکنیم اکه قهرمان اهم اوخی و اهم پولش پیش شما میریم اکه قهرمان پول دومان اکه سفر پول شما 200 دیگر دورا میریم اکه اولینجون اومد اکه اولینجون 700 پارس اکه اولیم اوشیم اکه عدی 500 اکه اولیم او اکه سفر 200 دور اکه قهرمان او بریم دارشی 5400 اوشا اکه اولینجون اومد اکه اولینجون جواب تشه نمیکفونم اکه اولیم اومد شیرنا رقم 5 همه جای اکه سوی بوش بریم اما اکه بیا اکه اولیم همه جای میکفیم رقم 3 صد گزاتم تونم صد گزاتم تون ها اکه شمشون افهم گپ تا شیرنا گزاتم تون اکه اولینجون اوش دیگه میکفونیم رقم 3 اکه شمشون رقم 3 20 4 اکه همه هیچ کنار بخوام جواب بدم با اون خجالت شیرنا میریم رقم 4 20 5 اکه اولیم 5 22 6 20 7 22 بوی وارا گفتو که بوی وارا 1 21 شد 2 گرش کنه 21 2700 وارا 2700 وارا شیرینار وارا میدونیم رقم 5 رقم 7 2700 کو اکو کی میداد 2700 شیرینار اکه سما تو خود مسئله کردی برای دیگه هم بگذارم یک وارا بله شیپاراگو رقم 5 ها برای کرد 2700 سویگو رقم پاس باشه پاس بشه رقم 1 پاسای 2 پاسای 3 پاسای 4 پاسای 6 پاسای اکه عدی بیتر 4 بگی تو فهم قشم زنگو اکه عدی رقم 4 نام 3 از روی فیلوت رقم ما رقم شام شد ما اکه شام شد 3 میگم درون اکه شام شد 3 اکه شام شد 2700 باشه 1000 دیگه پارتوی 1000 دیگه اکه شام شد پارتوشه نار میریم میریم رقم 1 2 6 پاس به تکادون ادامه بریم ایمایدون 2700 برای اگه کانسیلر تنینه سن بریم 1 2 6 کاجونو 2700 1 2 6 خولیه اکادون ما اخر 5 خط کی میره خودش بریم 1 2 6 خولیه بدون پاپ گینو شیپالاگو 2700 رقم پاپ گین چانسون اکه شام شد 1000 دیگه پارتو 1700 دوری وارد 2700 بگی شما گفتنون زارنی
یک تومن شود 5400 جمع 10700 جمع 1000 نهرین 1000 بگیشه پلنگو چی نه اون وقت نبودگی مسایتی خدمت نه آخه فهم خاک شام شو پش ای 1700 داشت خاک جون ولی با وارش 5000 شد با وارش رقم 5 رقم میها 2700 میشه که شام شد 2700 باز 1700 واسه ما دو رقم شام شد جون بریم وارش رقمی 57 اکه ادیب چور اکه شام شد میدون اگر بدون نهریم 1000 بگی که شیدار 5400 جمع 2700 جمع 1400 نهریم 1000 میشه اکه شام شد میدون ای برون جون میره در شکر شمشو 1000 دیگه پس تموم اما کسا شد شروع دار بریم اکر شمشو جون چطوری میگه شیر نه اکر جون جواب اکر جون آها باشه بکنم شیر نه 9500 میشه اکر روسان جون چه واسه برن اخی 5 6 5 جواب برن 2000 3000 برن اخباری سپاس چند 7 تای برن اخ 3000 داد اولی اکر بدورت 2000 نهریم 1000 بیکشا تصویر جواز اکر سماجو زدم دوباره برام میشه نه ای بچه اکر شمشو جواب تکا جون خالی شاید گم میزه که سماجو گم میزه چند آخه اکر شمشو چند سون نمیره تو اکر شمشو جون 200 300 شهمت شه نه اکر 1000 شو احمدی خیلی 200 300 شو خیلی مرد میگیم زدی یکی میگیری نه زدی نه باشه خیلی نداره اگر اکر جون نویته باشه میریم یا چوری خالی دونم اگر بیک شمه گو ایسار شه فلانگو یا چوری خالی 5400 جمعی 2700 1700 1400 جمع 1700 بگیم 4000 بلند چی ترشه 5700 جمع 1000 اکر اناس وارش در 2700 میدو شینا 5700 جمع یا odam durmaga tamom mekin 5700 جمع 1700 اوج 7400 بودی 7400 اوج هست بریم اکر اناس میدو 2700 شما اکر جون نه تمام اکر شمشو جون گرم نیست اکر جون خب چند فولیا 1 2 3 فولیا او 1 2 3 7 1 2 3 6 یا odam durmaga bugün اکر اناس 1 2 3 6 فولیا 4 durmaga 7 5 baraka اکر شمشو این رقم یک رقم سه تا پا بگیو اکر شمشو بدون شی پلانگو نه از اکر اناس خطا میدرویا ای همه هو شبگه نه شبگه ما بکشم اکر شمشو خطا که قهرمان پا بگیوخی اکر درآمده ریسک داد میگم جاگم odam بود درم شوخی تاگانی ها خوندم اکر اناس میگی اکر جون نه اکر جون میکشم اکر خیلی اینا اکر از دو بخدام خرکته برای تو که odam خدی بدون مثلا کل میشه پارش درماگی میرین دارشی همه دا بود دوری همه دا پیش نوی میریم او میگیم نشد نشد اکر جون من نشد بکش گرم دا کردیم شیر پلنگو 5 نشون داد ای 6 نشون دادیم ای 7 میریم
بشنه اکای اولیم یه باش همون افراد پیش اکای اولیم رقم این یکای دیگه سه شش خطا که قهرمان پا بگه 1300 تومن غلطا این اکای قهرمان روزیه بله کدام رقم میگه اکای قهرمان 1 2 3 کدام رقم اکای اناس اینا یا آدم دیگه هم در اومد اوج خودش نهنیم 1000 ویدیو گشته با تو بدروی بریم دادر من اکای اولجوی آدم دیگه هم در اومد کنه فلانگو hayda durun aşağıki mecbur bu yoruşum. Olacak ya. Akal olacak kadar rakama geçer cevap şekli akal bu kaçın mühim karta aşudan bakıl diri. Karta aşudan diri çevir. Verin. Akal bir hafta bir teşekkür vereyim. Akal olayım kadar rakam akal işlem şud. Ne var kadar. Ne iktan akal şamşud kadar rakam şey ne? خود 5 برای 7 کشیده میریم یک دو سال شب بگین اکای شام شد بچه ایفیلا پیش اونه همه ایفیلا و برکه شام شد اکای قرام یا رقم بگی شیرین رکه جون همین اکای فرق داره این هم بگید همه کشم این هم بگید همه کشم پلوبه این دیسیم دیگه درمادن میتونی با کارت مونهیم ده هفت فهمید اکای شام شد کدام رقم سه بگیریم اکای قهرمان سه در روزی اکا جون اکای قهرمان پاپ در رقم سه روزی اکا هم یک دو سه گوه هم اشک شگر پلوبه همین خمیرام خب بگی اکا بونو پچه در کارت دارست میشه شیرین ها او میریم 3 4 5 7 3 4 5 7 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 اکای شام شد ایفیلا پیش کنی اکای ادیب درجه 500 3000 پارس اکا جون 3000 پارس 800 روبل دیگه دونه اکا جون میریم دارشی اکای قهرمان 1301 اکا جون اکای شام شد 400 روبل دیگه دونه میریم دارشی پول دو درجه اکای شام شد 300 دیگه دونه اکای قهرمان اکتا که 1300 میریم دارشی 9500 اوشا کده میزنم 300 دیگه کن 300 دیگه کن تمام اکای قهرمان کده میزنم اوشا کدوم کارت مجبوری هم میزنم وقتی اکای قهرمان اکتا که تمام در بوده تو 5400 جمع 2700 جمع 1400 9500 اوشا کده میزنم شیرین اکای قهرمان میپرتم میکنمش ای بخدا که کما دکم یا اودام دور کما دا هر دا پروز حکم اکود رو مادیان برای پول چون زیاد شم ریس میکنن درواردن دا کنه دا مرد گل پروز فایده تو خمون دادن دا کنه سر بچه‌ها مقصد پول دیسکیشن بودره اکای قهرمان جو اکتا میکنیم تمام اکای قهرمان پارت رو کجا 1300 شا اکای شمشود سه اکتای 1700 300 همیزون 1400 مون اکای قهرمان جو که پارت 1300 اکا تسرا بکفونمون شینا اکای گرگاجو بکفون 1300 ستمتی شینا 1300 پول راسته سر متى اکای گرگالی میریم اکای قهرمان پولش اومد میریم پارتو گاب نیست بریم اکای گرگالی اکای قهرمان پولش اومد شینا اکای قهرمان اومد اکا خیلی اکا جونو خیلی من وای خرسم من میفورم که اون تست بازی برام اگر پولشون بیام اگر خودشون بیام بریم 7 10 2 رقم 3 توی 3
21 4 20 پری 5 20 بو رقم 3 اکر اوشانگه با 21 او اکر قهرمان اکر شمشاد اوشان شده مجبوری اکر قهرمان 200 میلیون شده از اون سال پاکردی بریم دارشی مجبوری من معلوم اکر سفر خدت او اکر جون او شینا نه 200 دور اکر سفر دور خودی نداری اکر سفر جون 200 دوری بریم دارشی اکر اولین رقم یک 5 پاس گامل اکر رجوع شون شینا زنده باشه کردیم انا اکر میرم اکر سماد حمیدی اکر سماد اکر قهرمان رقم گیش اکر فعالیت صبر میکنه او شاشینا میری اکر فعالیت اوتیس شینا دبارا گیرتون اکر جون نپار شینا اکر جون بریم 300 اکر سفر رقم یکم گیرو 50 اکر فعالیت میشه شینا اکر قهرمان رقم دون تا بود پلاتون آباد اختبار اکر سفر بریم اکر سفر اکر سفر اکر سماد حمیدی اکر سماد اکر ادیب 700 دیگر اکر سفر او اکر عبدالرحمن 200 دیگر اکر شمشاد 9500 بدون 9500 تقسیم 2 4700 میکنیم بود 500 کم میشه 4700 میشه 5000 او در کجا میمونه من دارشی اکر سماد حمیدی اکر سماد دابو اکر سماد اکر قهرمان اکر احمد در جنبو اکر سماد استان فهم اکر احمد جوزی اکر احمد رقم 150 رقم میگه کجا قدمش میگیری بعد اکر احمد اکر گرگلی اکر گرگلی با اکر فایزنی بریم اکر احمد رقم 150 رقم شینا 15 اکر رقم شینا دا بچه رقم تا موزیک شینا بریم سه تموم اکر احمد رقم 5 شانس پارتی 2000 پارتگی 1900 دیگه دوم بریم اکر گرگلی رقم یکم بگیری اکر نه گیر اکر فایزی میتونی برو هم اکساق شوی اکر گرگلی بگیری شینا او رقم یک انشتید میریم دارشی راکت هم میکن شینا خوب بینی اکر گرگلی رقم یک اکر فایزی جو صاحب که رقم گرم خوره میشه داخل میتون شینا 4700 شده 4500 اکر گرگلی جو رقم که میریم شینا هم اکساق شما دارین زنده باشید اکر فایزی جو در جمعه تاز خوره میشه میتون شینا رقم 4 20 رقم 5 10 رقم 6 چند سو خود صاحب روبلی اکجون خود 1000 روی که خود 1500 روی که خود 500 روی که خود یک کارت صاحب روبلی خود صاحب روبلی رقم میگه رقم کدام اکجون بودن میشه نه رقم 6 20 رقم 7 11 رقم 1 12 رقم 2 11 رقم 3 21 بو رقم 3 که شمشد او شاشینا میریم اکر شمشد در واتساپ نیست اگه اون تو پروی تو شینا بریم هم اکساق شون شیپالانگو زنده و سربالند خانوابو بشین اکر شمشد همیشه اوز میاد فهمیدی شیپالان 3000 رقم شور بریم اکر گرگلی رقم کشید نکجوش اکر هم اکساق شما دیم یک پاختو او پاختو رقم اکر گرگلی جون هم بچه دیگه چکو میکنه اکر جونیم سوم شروع کشید سوم روی اکر جون سوم بریم
بریم. اکه احمدیون 1800. اکه عدیجون شیرپرم 600. اکه سفر. اکه اکه روماجون آن اکه روما بودیگر سخته ای. اکه روما خشون شینار. اکه عبدالرحمون 100. اکه شمشود 5500 میریم. اکه گرگ اکه تا میکنیم. اکه روماجون سلام علیکم شما اکه جون. اکه سفر پافتوری اکه گرگ اکه تا میکنیم. اکه سفر پافتوری. اکه سفر جون اکه تا میکنیم. اکه روماجون میگه اکه کبار اکه میشه. اگر اکه شما فکرم. نستای. اکه فایزین بوریف همینجا اکه جون. اکه فایزین بوریف شیرنا همینجا اکه. نستای. اکه روما. رقمی 67 خوله اکه. بچه اکه سما باید برای رقمو خولی بدو اکه جون. اکه روما 67 همه گیره اکه از. گیر تمام اکه اکه. بریم بابا. اکه فایزین همینجا بده شیرنا بی. اکه روما جو اکه فایزین همینجا بده. اکه فایزین رقمی 67 اکه تا میکنه شیرنا. اکه فایزین رقمی 6 رقمی یا رقم میکنه میریم. عجب بنه سیفی پیش کنیم. اکه فایزین رقم میکنه ما میکفون شو میریم. اکه روما صبر میکنه. اکه گرگ صدر بود دیگر نونم میریم. کارتا da buzma doğru. اکه فایزین جو رقم میکنیم میریم. اکه فایزین پارتا میکنم شیرنا. اکه روما جو رقم خورمش هم میتونه شیرنا بودی که بود روما بود رقم نگاه میتونه. هم اکثر شما دید. او بچه آواز برو خانم فهمیدم. گرگالی 300 دوم اکه جون صدر بود دیگر نونه خود آورده بود دیم خود میره شیرنا. او اکه سما جون بعدی وای رقم خولشی ای فرود کنه گریجش نمود وقت دو نبود اکه جون بتونه دو چهار تاگی تا شیرنا. رقم چند خورش شد؟ 1.5 تا خورش شد. 1.5 اول اکه سفرجون بین بو رقم خورو بشه دور گنه میره رقمش. او اکه فایزین بوره جوش اکه. او اکه نبوش چخاله بگید اکه سمجون. اکه افرا پیش اکه فایزین بخت. اما اکه رو منگه داخل نمیشه اکه. چی سکون گذاشتیم؟ میریم. پول اکه ما. اکه فایزین 400 روبل دیگر ماشه نه 300 دوباره گیرفت پولش پارچه اکه جون. انا 200 دیگه ای 500 400 من میریم. رقم 4 رقم 4 بسیار. رقم 5 رقم 5 20. رقم 6 رقم فایزین 300 daha var 300 rubla durmadı ki var dumu duru şakacağım. Daha var durum var da rakam ise ne peşayı bu. Ana da par şakacağım. İnanam 100 parti de sadece 500 میشه 400 اون رقم 6 şakacağım. Da. رقم ya rakam faizin ha. Biz akay romana var kalon bu nakdi. Ana ha. Yak. 20 2 22 3 da. Bu rakam 2 akay o şuna rakam 3 او میگه شیر پلنگو هم اکثر شون شیرنا. اکو افرا پیش میکنه شیر پلنگو افرا پیش میکنه شیرنا افرا پیش میکنه. علیکم سلام شیر پلنگو او در واسط کدای سلام است. علیکم سلام کردم. تمام شد.
خب بریم داغ تکجان من بریم داغ شید اکر شمشون چکور کشیم من چند تا روی کنیم بریم دو در اخم سمیم شیدان اوشالا اکر احمد 1700 اکر ادیب شیپران 500 اکر فایزی شیپران 200 اکر عبدالرحمن شیپران 600 карта зад. Акай Шамшуд шейпаран 5400 дигар. Акай Гирг мерим. Акай Шамшуд чанд та партон? Алекса Акай Шамшуд чанд та партон шейда? Мерим. Рақами 3, рақами 3 21 4, рақами 4 12 5, рақами 5 10 6, рақами 6 21 7, рақами 7 11 یک شیپالانگو یک 11 2 2 20 bu raqami şaş akay faizine oşanı var 21 zat правильно не вараш шейпалангу се сади 2 5 варакада бахши 2 6 2 6 варакада шейна мери бара дуром марҳама 2 3 6 варакада рақами 3 рақами 6 ноши сон мекунем акай адиб 4 варакада 3 6 шейпалангу акай адиб рақами 4 мери Gürg raqami akay Gürg 300 partiya kajon akay Gürg raqami 300 partiya meri akay faizlijo raqami akay faizli raqami f5 pesh akajon f5 pasen pesh usha 2 5 akay Ahmed 5 javay medura palubey meri o akay faizlijo shoma akay Ahmedjon akay 5 jamega soybush dia akay Roma metun akay Roma da akhdina Ahmed 5 Roma 2 meri 5 va duro akay Ahmed medun ki duro şey falan Akay Romajon da axir akay faxrinjon ido guzashta qaz sheylar shoma akajon jonet akay safarjon jod mekene o sharabra akajon o chakama sheyna shoma akay safar shay falan ma shoma li asl sta mu asl man devir aptesin merin darshi Akay Şamşud pas mekene raqata sheyna merim akay faxrinjon sheyna bacha tra akajon chiguta tuğra akay faxrinjon shoma akay ido guzashta qaz akajon merim tuğra akajon tuğra sheyna tuğra akay faxrinjon mo mi akajon onqa budute sheyna akajon ma merim ha bacha tra kanal mo kam o bo tari kanal mo to akajon tugen шейпалангу се нишона рақами 4 мерим правильно мегум акаҷон бози та пас мекини акаҷон меги пула поли рои кун я 4000 роид кун картамон бозида будан ген шейна эфир аканка пеш кадам меги ба мерим акай рақами 4 рақами 4 шейпаланг ана мемонад то акай адиб 100 рубли дигар акай Гирг 307 вақт кема акаҷон акай Гирг 307 мерим акай файзлиҷон 100 партия шеда рақами 5 акай Ahmed 1400 дига шеда рақами 2 акай Рома акай Ромаҷон пулот омад акаҷон мекафон шас пулот омад акаҷон мекафон мерим ау мегем ҳама да бурд боре ҳама да пеш рави хоб акай Шамшодҷон номери картатаро ки Сбербанк уша шеда мекафон шеда ҳама да бурд боре ҳама да пеш рави рақами 4 1800 о шава рақами 4 20 5 10 6 21 7 11 1 20 2 21 3 21 блин кадом карта бо 21 буд гиришем ша се карта 21 буд 600 рубли бара се карта 21 буд гиришем ша блин
دو بود یک بود برای 600 روبلی کدوم کارت بود فراموش کرد 7 دو 20 بود دو بریم 600 روبلی برای شیپالنگو اکوی بانادرو مرحمه 600 روبلی برای رقمی 6 1 3 بریم 600 برای شیروی نار 5 گرگ 1 بریم توغرا اکای فرقی جون اکای گرگ 1 احمد 5 اکای فایزدین جون 100 میلیون 700 میپرده شیر نه اما درم از 4 خولیمون اکای ادیب 4 دا بولنسن اکای ادیب 4 اکای ادیب رقمی 4 اکای جون هم درم از شیر نه اکای سایجون هم درم از شیر فلان هم اکای سخشون شیر نه خب اکجا پول تمام پارتو اکجا وقت بازی دارم افیر آیا با بکش از سر بود اکجا شده برابر مصور کنی بعد اکجا میفیر کام تا تماشا می‌ذاری اینترنت سیزا چه که ویدیو ایو تو تماشا می‌کنی یگان جو فیزیکیش می‌خواد پیش می‌کنی بس 10 سکوند 15 سکوند تیشا همون خیلی روی اکران پیش قدم میشه شینا سه چهار رو بوله اکران میزه 10 سکوند میشه سه چهار میزه 10 سکوند پیش دام خب اکجا نیما دامو برابر میشه 4000 تا رو میکنه بله دال شی پالانگو هم در برد بوری او 3600 شوا بله رقم 6 نشون 7 میشه پالانگو زنده و سربلند و خانه آباد باشین اکادون بعد بیاره پیری پای از سرخونی سوال شش بیست نجمه وقتی وقت انگار نمیشه چیزا ولی مینیمال 10 میلیون دای 10 میلیون زیاد نمیشه شیرین تورا و مینیمال 10 میلیون بعد هم میون بوده دوام میته سوگور رقم در رقم میشنیم در واسطه من میره که ما دمویو ریسک همه بوده دوام میته کلاگای میگه گربیچ کلا میگه تو واسه سیا او اکای روما رقم داره اکای گل او رقم 5 اکای احمد 800 رقم 7 اکای فایزین اکای ادیب رقم 4 اکتا بریم اکای فایزین اکای ادیب رقم کنیم اکای فایزین 700 پافتی او شدیم اکای ادیب جون رقم تمام ای نه دمش کنه اکای ادیب جون 1100 پافتی اکای ادیب میمونه 500 میگه در 400 داشتیم 100 داشتیم بریم هم اکساق شما ده 3600 او شوا گلا داو تاگوی قانون جنون میگیریم اکجا میریم زنده و شکوی مخشوان شیپالنگو بریم اکای شامشو شاه دکتا 1400 من شو 1000 تا راکت میکشیدم بریم اکای فایزی جو اومد میگه خونشیر نه ای بلا 1100 بله 600 گرم هم مقطع که نخونه اکجا میکشه بازی را یاد کردم اخیر بلد نکردیم چی هم اچاد اینجا ما مردیم به بوز کرانگی هم یک کندو کنم بازی کای بوز میشکنم اکای فایزی اومد 3600 او شوا رقم یا اکای فایزی ای میریم رقمی 7 اکای فایزی رقمی 7 31 1 10 2 20 3 31 یا ولی 4 21 5 21 6 12 1800 برای شیپالنگو 1800 برای افرا پیش میکنیم افرا پیش میکنیم
4 جوش دادم اومد مریم وارش 7 3 اکه ادیم رقمی 4 اکه گر رقمی اکه فایدینجون درماده سانکه جون اکه گر رقمی 1 مریم اکه روما 2 اکه روما رقمی 2 6 5 6 5 احمد 5 احمد هم بوزینگر سخت من اکه مرده کنم بوزینگر که بوزینگر نشته بوده مریم فقط اشوجه خفوه رقمی 6 خوریم او رقمی 6 1800 اکه روما 1800 رو میکنی اکه علی جون 1200 رو میکنی اکه احمد 800 رو 1000 رو میکنی دارشی اکه سفر 6 اکه فایزی 6 همه دور اکه جون میکنی میره 1800 دا میره دارشی هم اکسا شونش پلانگو زنده و سربلند خانواباد و شمسمی اکه روما 1800 ویکس 1600 بود و 600 بالا بود 1800 تاب میریم تمام سه ها بود سه جواب تشریدن سه جواب تشریدن اکه گیر فلان میکنی یک گیر تگیرم بله اکه سفردون 6 اکه 1800 پارتشیدن بریم هم اکسا شونش پلانگو زنده و اکه فخردین همینجا اکه فخردین بریم اوه ده هزار کار احمد ده هزار کار بریم دارشی اومد درگاری اومد شینا اکه گیری فلان میکنی tamam. Vergimiz veriyor. Ondan sonra ben boşumu da kale var. Akma carası sorulur. Ma bu durumlarla bu işmeyi. Böyle şey palago. Akagano. Halk nişonu ayak merin. Böyle şey palago pa bre yagonsi böyle şeluna. Akagano ma yagonsi böyle şey palago. Yagonsi böyle merin darki. Ama ki şans zarbi 1800. Da 1800 bir şey palago. Da 811 دیگه پلنگو 11000 دیگه میمونیم میریم اما که میبینید که چون چند سون پرتو میریم ما دل چه خود پرتو برای بارش 5 رقمی 7 رقمی 3 اکای گر یک دروار اکای دیپ 4 دروار اکای سفر 6 دروار اکای احمد 5 دروار اکای روما دروار правильно میریم اکای گر پولو دوما شیرنار او مشاکل جو میریم رقمی 4 اکای دیپ او شین پولو دوما 1200 اکای سفر پولو دوما او شین اکای احمد 2000 کاری 1000 دیگر اون اکای جو میریم رقمی 2 اکای روما اکای پولو دوما او شین میریم دارشی 11000 شاکر گرگاری اکس میرفتیم برین اوخی شیرپلنگو باساری برین اکای گرگ شیرپلنگ او اویم اکای ادیب او اویم اکای سفر رقمی 6 او اویم اکای احمد رقمی 5000 اکای روما او اویم شیرپلنگو برین کس میدن او شاشریدار کس میدن او شوا 11000 میرین دارشی یک پای اسمی برا تمام اکای توگری اکای دارم کی در رقم درمادای اکای داواره در رقم 10 اکای روما درمادای در بزرگ پراسوی خطی میرین در پراسوی خطی اکای 600 اکای دارم 5 6 اسمی 5 6 اسمی اوکی 5 اکای احمد 5 6 تمام اوکی میریم 5 6 اسمی یک 5 اسمی اوکی فهمیدم گاب نیست میریم اکای فایزدین سه جواب داد اگه نیست شیلا سه جواب داد اگه نیست تکو میریم تو پایین یک اگه پاپ میریم اکای گرگاری خطی رقم 3 اگه اسمی رفتگی ختم میریم 2 5 میریم 2 5 5 اکای احمد اکای احمد خطی رقم 5 خطی درم اگه اسمی میری برو اکای احمد 11000 شیلا 2000 3000 بریم زپاس بگیریم وقتونا او دسمی رفتگیان گرگاری اسمی تمام اسمی خطی رقمی 3 رفتگیان گاب نیست اوکی گوش کن یک 5 رفتگی یاسمی 5 6 رفتگی یاسمی
5 рафтага сесими, 1 рафтага ясими. Правильно? Тамом. Мекафонем ҳама ака адиб хати ака файзи ҳич нарафтанам. Рақами 1 ҳама да бурбори кас меза шепаланго 11000 оша рақами 7 нишона рақами 1 мерам. Рақами 1 22. Тамом туғра кахмаҷон 5 шудум. 11000 вик рақами 1 21. Пари рақами 2 пари рақами 1 истода. Рақами 3 22. Рақами 4 20. Рақами 5 10. Рақами 6 10. Рақами 7 20. бо вараши шерпаланго 11000 ки боша 5500 дили вара. 1 мон 3 мон. вараши рақами 1 рақами 3 5500 ина барои калон размедагӣ марҳамат будуни 5500. 5500 вара 22 1 варака 5500. ҳеҷ канадро байни ҳар чо тақсим шумо мекунед ошон шавад 5500. 5500. 5 медуром. Ака Ахмед мега 5 медуром. Ахмед рақами 5 мерим. Акай Сафар 6. Акай Сафар 6. 7 2 4 7 2 4 4 пас. Ака адиб 4 пас кар гамес акадиб. 7 2 4 холияй. Неса барадуро марҳама шерпаланго. ина одамои барадурои калон шерпаланго барадурои калон. о акаҷон 11000 давик шай фаҳмид акаҷон 11000 да байни рақами хидат қати рақами 1 да бозиен. мондаги одамо буд омадесан бози дафтар бача эфита пеш ки тамошо кар акаҷон. мерем акаҷону мерем. ҳич ка надорам дига шерпаланго. Акаҷону ҳич ка надорам шерёна. Акай Рома дира намедура акай Рома ҳамин акадама акай Рома пас мегам пасш мекашам ҳамин акай Рома ҳеҷ надорам. Акай Рома медура нагуфтум не дига кас будай. ду одам дуромадагиай акай Файзи рақам паридагиай медура акаҷон. ака Акбарҷон вара 5000 медураи 5500 тоист медура ака Акбарҷон 5500 шерна. ака туғраи ман бурдесам шакаҷон ҳамин ясми дусти мануш картете бизана ясми номеки ӯ бизана да ту метами хали акаҷон. берем чанд каса уша ду кас дуромадагиай 11000 рӯз даво байна ду кас дуромадагиай пап 7 меган ки пап мегин шерӯ на. акай Сафара пулш омад 5400 омад. акай Сафара пулш омад. акай Ахмедаш зад мекунем. акай Ахмед 4500 рӯй мекунам мерем. акай Ахмед пулш биё мекашем шерӯ на 4000 биё. мерем акай Ахмеҷон мепартем 4000 дига шер на. акай Гиргари ҳамин рақами се интернет гандас карда ман дар ватсап мегам як кисе чай мегам аксари ман гуфтам иш бизана иш гуфт майли мегам кадой мерам ман розӣ мегам. мерем рақами 4 7 холимон 2 7 4. акай Ахмеҷон пула парту мекафонум шер на. акай Ахмед ажда мегам пулш биё карта мекашем шер на. акай Ахмед 5000 рӯй кар 1000 шумо мемона 5000 рӯй кар тоист 500 мемона мерем. 2
7 4 خونیمون میریم یک نشون داد رقم 3 میریم دخولیت میره دارش کارگنش او 2 7 4 خونیمون شده نه 2 7 4 خونیمون شده پالانگو نه یکم که هفت میگه پاپ نمیگه یکم میگه 2700 میشه حالا بگیم نو نکش ما که اخمه چخالی کنم نه درمانه خب اکه رو مونه درمانه میریم اکه چیکار کردم تو شهر من کاپیتال چه اگه اکه بازی بود بازی تماشا که شهر نه واتساپ جای بازی که نیست گپ و یوتیوب برای بازی شهر نه کامنتار افرا پیش تماشا که شهر فلان جا میریم اکه فایزی 7 رو وارس دو شاش اکه فایزی می پارتن شهر میکفونیمش میریم اکه فایزی می پارتن میکفونیمش شهر نه میریم دالشی اکه فایزی 5000 می پارتن که جون 5500 تویش میریم دالشی میدونن شهر پالانگو او تمام گاب نیست 500 اکه اخمه جون پول گذاشت اکه افرا پیش که اکه جون تمام شش هفت میریم تمام اکه فایزی جو اکتاش میریم شهر پالانجون گاب گپی راکت اکه جون راکت که شهر نار میریم اکه جون راکت که شهر نار راکت میکنیم که فون شهر پالانگو او راکت میکنیم شهر نار راکت اومد اکه اکه اخمه جون میگه اما اکه فایزی نیست میریم او میریم کاکس فایزی نمیره وارا 5000 اکه او گاب نیست اکه فایزی جون راکت میکنیم شهر نار اکه فایزی Ben varmak zorundayım. Asır. Gabniz. Akay faizi rakam ke mikrofon şeyine akacı muhtaç dadım akacı ma merin. Au. Akay faizi jon ne partiye mikrofon şeyine merin dalşi zinda olsun. Merin. Akay faizi 2800 kadar. Akay faizi ço 2800 kadar 5500 که فایزدین همین اگه از رقم 7 پاپ گیرسه گه شیرنا اکو 7 کی پاپ گیرسه گه شیر پلانگو ورود هیچ که گیرسه نیست او اکه سرواجون خوشون اکجون
سوزی خوبه که سرور سلامتی و سوز تین جا منازه که جون خونگی هم تین جا خوبان اکه فایزی جو خود 2800 فقط بیش برای 5400 یا 5500 میکشن شیر پلنگو اکه فایزی خیلی اجزا که به من زنگ زنم که نموش دوریم فکومش که اونش خوبه اکو این هفته هم از پاپ گریف خطا که فایزی شروع نه همین هفته پاپ گرفتن شروع نه اکه فایزی همینجا که فایزین هول اکه پولیات هنوز نمیکنه خونده بوشه باش میکنیم اون چای هفته پاس میکنیم در رقم گوی درمانگی سوش میکنیم میکشیم هاش اکه فایزین جون اکه وارد 5400 که 2800 پرویشه نه تا اون کشیدم اکه جو پارت میکنه پرویشه نه خوب اکه خوب اکه جو مایش میره دارسی میره کشیم اکه جو نو شیر پلنگو یعنی نشون دو خولیای چور خولیای میریم همه را میکشیم بخیر نموز ساده شده نموز اونای کارتر رو برای فایده نیست اکه گرگانی رقمی یک شیر پلنگو اکه گرگانی هم بوزینگری سخت اکه احمد بخشی من اینکه اکه گرگانی در چند کانال دیگه میتیم میره او شاکدو میزنم شیر پلنگو رقمی دو خولیای 3 4 خولیای 5 6 خولیای 7 یک لا شش درو آدم نمی بودیم شش اکه سفر درو آده میریم اکه سفر شش درو آده کو سریکاتجی شواری 20 چند دو شکل 20 چند هزار او شکل دو میذاریم سوش میکنیم میریم اکه فایزین جون پول آمدگه شیر نرم میریم او شکل دو میذارم میریم دو خولیای 3 4 خولیای 5 6 اکه سفر 7 1 2 4 خولی مونده تا 5000 500 1 2 3 4 5 6 کی میروه 7 خط کی میروه شیر پلنگو 7 خط کی میروه شیر در میریم اکه احمد 5000 روی کده کجون 1500 نمونه میریم اکه سفر رقم 6 5 او اوش نمیخته کجون میریم اکه فایزین دو برسون روی کده کجون خود شیرنر میبینیم در شانس میگی در ورد 1800 جمعی 2700 میریم 5500 او اوی نرین دالچی 12000 12000 روز 5500 23000 خدمت او شاشرنار میریم کو اکه گرگالی افیل فشای اکه گرگالی اکه قهرمان اکه گرگالی اکه فایزین اکه سفر اکه احمد او میگه شیر پلنگو افرام میگه پیش میریم اکه همین احمد خدمت فهمیز اکه فایزین اومدگی اکه جون گرگالی میریم آخه میریم نه اکه جون چندی میره رقمو تو میگه این ما هم یک سوال اکه اجرا کردن شما زمان نرسن شیرینا میریم شیر پلنگو 6 7 4 میره اکه سفر اکه فایزین
400 500 برو خیام پول 500 تونا برین شی پلنگو 52 400 برین 500 میراد اکای فایزین 6 7 500 میره کجون اکای فایزین اکای سفر انا 6 7 500 برین 6 7 تویست 35 میریم سیمی اکای شدمو جواب ته 35 میره سیمی کجون اوکی 6 7 500 اوکی اینا ما خدمت مقصد وش نفهمیدم همین زدم بگیم تو شمیریم 5 3 تمام 5 3 5 اوکی 5 3 سیمی اوکی بدای یک اکای گرگالی خطی رفتگی اکای گرگالی خطی رفتگی بکفونموش یک 5 میره سیمی یک 5 میره سیمی اکای گرگالی جواب میتیم کجون جواب میتیم رقمی سه میکفونم یک سه اوکی تمام یک سه چند سیمی رفت اکای گرگالی سیمی تمام یک سه اوکی سیمی دارم بریم 5 6 5 6 6 سیمی 5 6 6 سیمی بریم 5 6 میگم با 6 سیمی بریم اکای اوکی اکای سفر اکای سفرم 5 6 اوکی گفتم میریم تمام هم اکو یک کفون که میکفون 20 اوشتا کدوم میزنم اکو یک کفون میکنیم میریم فهم اکای احمد جو مخصوص فهمیدم که شما فقط کفون که تمام اکای فایزی جو کفون میزنم اکای سفر کفون اکای احمد کفون اکای گرگالی کفونش میکنیم میکفونم 20 اوشتا کدوم میزنم میریم بعد جو کفون او میگن شی پلنگو میکفون رقم 3 میریم اکاجونو اوکی تمام میریم رقمی 3 اکای احمد او میگن شی دار رقمی 3 اکای احمد او با بچه کاربوگه میکفون شیرو دار هم با پیش میریم او شواکدو میزن شی پلنگو میریم 3 11 4 رقم 5 5 11 6 اکای سفر 6 10 پاری اکای فایزین بوری رقم 7 11 1 او 20 او شواکه میگیم با 20 زد 11 11 10 11 23 اکا او شاشینا از حالی کارتون مانا میره دارش رقم 2 اکادونو پیریف اصلخونه عدیم از که من بوزیتون دوام تو شوینا هم تا بخشش که خدوش شوینا 23 او شامل دارشی خودمون که پاسپورت مثل بوزیتون دوامتون اکا گیر 3000 تا 300 شده داشت 3000 داشتن 3 متر شه پلنگو 3000 داشتن تیم بو اکا گیر خاطر رقم 5 رفت دیگه بیاد بریم 3000 خاطر رقم 3 رفت دیگه بریم همون میگه بریم هم اکسا اوش میگه شکل تمام او خاطر رقم 5 چانس میرفت دیگه کجا میریم خاطر رقم اخیر چانس میرفت دیگه اکون لایک میذارین شه پلنگو هو اکادونو اکون پرو صفای ما نشد او اکا چیزی بگم بریم اکا گرگالی 5 خاطر 5 خاطر نبود که تمام بریم اکا اخیر 400 اونا اکا ادیب رقم 4 پافتوری اکا فایزین 6 اکا باردی خو اکا فایزیو پافتور شکل باید پیری دوام تیم اکا عبدالرحمن 500 دیگر اکا شمشود 3300 دیگر اکا گر 20000 دوری 19900 روبل دیگر اوش چاو اکا بریم دالشی اکادونو 15 پیری میو دوام تیم بودیا دا واسپو بنه اکا گرگالی دا واسپ بنه شما گرگالی
Тамом гап нест. Акай қаҳрамон охман якиним аз ӯ барои чӣ дати партума нафаҳмидум. Акай гиргари хати 5 рафтагӣ будӣ. Ман пеш айпирзам кадоми акай ахмед гуфтӣ ман окей гуфтам мо гирифтим додум дакаҷон. Мегирифтӣ медодум. Ку 5-6 хати рафтагӣ нохӣ ман надидесам яка. Акай гир хатаи 5 рафтагӣ будӣ шеъра неки рӯи маъракӣ ма комментария накун. 3-5 сесими ау гапо. Гиргали 1-3 гуфтагиай. Сесуми қатӣ. Мерим. 3-5 бакала гирифтагиам. Мерим. 6-7 бакала гирифтагиам мерим. Гиргали мерем. Ау. Ҷавоб нест, ҷавоб нест. Кафон назар чатахон. Акаҷон акнун моз хазон нашавад. Акай гиргали ма дар ягон кас якиним ҳазор дига бутун. Акай гиргали ма дар ягон кас якиним ҳазор дига бутун. О, салом алейкум ака. Салом алейкум акаҷон. Хоб ака. Не ки боша хоб ака. Гапма акай гиргали дар WhatsApp бинавис. Акай Ахмедҷон, акай гиргали бинависем. Акай Абдураҳмон дар WhatsApp бинавис. Акай Файзи хам, акай Адиҷон. Ҳафто бошем занг дар WhatsApp бинавис. Бозида давом метаҳем 15 пас. Ҳамаи худои нигаҳботон.
شما در جانب ما میدونیم شیپالانگو میدونیم بریم اکای گر گامجی اکای گر رقم 1 1100 روزگار 18000 تا روی کار اوشو چما بریم دالشی اکایش نمیدونم چی بود شد نمیدونم شام شد اکایش هم شد اکایش هم شد رقم 3 4300 روزگار داری بریم دالشی اکای عدیم نیست اکای احمد همجا اکای احمد رقم 4 بودو سرش اکجا نه آمده اکا دو ادامه دونیم اکای احمد 400 گلونه کارتا دا بودیم بریم دالشی اکای عبدالرحمن رقم 2 اکای عبدالرحمن رقم 2 500 رو کارتا دا بودیم بریم دالشی چند شد اکای فایزی 6 7 4 او اکای شرفجو خوش اومدی اکا بدون رقم خوره رقمش اکای فایزی بوده همجا کجا بریم 6 7 2 کو اکما بچه ها رقم کنیم اکای عبدالرحمن همجا اوه ای اکای اسپاکی سلام اکای مقسیم جان خوش اومدی مقسیم جان صفا آوردی یه بچه تو ده همجا هستی ایدو گذشته خط اکا اکا جان سلام علیکم اکا جان ما آمدم میدونیم من ادامه جو بجو کدام میرم با حضور درمادم اکا جان ایدو شما اکا جان ایدو شما برا شیپالان ایدو شما برا اکا بریم اکا اکیمو خوش اومد اکا جان شگیری علو سوز خلاک سوز خوبه اکا جان سلامتی و سوز اینجا من هست خوش اومد اکا جان میدونه شیر نه با کی موند او اکای گرگاری اومد اکای شمشد همینجا رقم 4 اکای احمد زن نزدیم اکای احمد اکای از فاکی از یک تمیز نموش گام نیست اکای عبدالرحمن ده همینجا میریم اکای گرگاری اکای اکیمو همینجایی اول یک ادام میریم چی مونده اینجا شهر اکای گوشش میگیرم اکای فایزه از هم ازش تو بکی نه یکی نوشگیش بچه تکیجوه اکای حکیم رقم خوله بتمود رقم هیچ کد اکا چی میگه نه باردارو میتونه اکا جون هم اکساق شما شیرون هم اکساق شما دی برداشت میریم اکای اسفاکی همینجا اکای اسفاکی جون همینجا شیر نه اکای اسفاکی جون رقم میشه شخصه رقمی 7 2 خولیمون شیرون هم بدونیم اکو رقم میگیریم 7 2 اکای احمد کجا شد اکای احمد همینجا اکای احمد میریم اکای جونو بله ای بلد دمیگم اخی اکای عبدالرحمن اومدم 4 اخی 7 4 بخشیش 7 4 شیرون 7 4 اکای اسفاکی جون رقم میشه شخصه رقم میکنیم میریم 7 4 شیپالانگو هم اکساق شما شیرون زنده و سربلند خانه آباد باشه میریم دالشی من کدی بزنم پس کم شما
Arkaya asfaki 500 parası 400 دیگهش بریم. 7 4 خب داخل پارتمون اکادون روز بیه که باید پیدا برای 24,000 گذاره 23,000 گذاره نمیزم خطا خوری یا انتصاب رو میکنیم و دامه فایل کنم اکه حکیم و شوی پرانجو رقمه شوی نه اکه 7 4 خوره 7 4 7 4 7 4 شوی پرانجو میدونم اکه رقم میگیریم بازی پراسوی اکه حکیمو بازی پراسوی ورانه شوی نه بازی پراسوی اکه حکیمو جو بازی پراسوی شوی نه بازی پراسوی 7 4 خوری کارتر از سر بشون رقم 2 میرم رقم 2 اکه قهرمان 7 بریم اکه قهرمان رقمی 7 اکه قهرمان رقمی که شیرن بریم 4 خوری موشرون رقمی 4 حکیمو اکه 4 گاب نیست اکه حکیمو 4 اکه شیرن بریم دارچی اکه رقمی که میکفون شیرن اکه قهرمان جون اکه حکیمو بودمه پارتی بوزه سر میکن شیرن همین پیریج بکنی و دمایی که تا بوزی بودن اوچه دادم ابراهیم میرمان یا دمک نمیسیم بوزه بودم اکه ایگر گرنجه اکه ایگر الهام اوه اکه الهام جو شما دی اکه الهام جو ایدو گذاشته خیلی شیرن اکه قهرمان 500 پارت و 400 دیگه شما بریم اکه حکیمو رقم که شیرن حکیمو رقم 4 بریم اکه الهام جو نبود پرش شیرن صبر میکنه شاشه پنجم داو چبرس هیچ کنه سر اکه حکیمو 500 پارت 400 دیگه نمیل دارچی هم آدم بود دوری اکو کارتر از سر بشیم اصلا باید پیری فر میاریم اومده اکه حکیم جو الهام جو خوشم اکه زنده و جهام اکثر اکه اسفاکی اکه گل اکه گل اکه شانشود اکه احمد اکه ابوبکر عبدالرحمون اکه اسفاکی قهرمان اکه حکیم همگه شیرنا میریم همون میگه هم اکثر شاک دنما او اکه ابوبکر من همینجا زنده اکه ابوبکر من نبود دیواره 5000 گذروندیم 5000 میره رقم 2 یک زد میره بله اکه گل زنده باش اکه شما دی هم اکثر شما دی میریم میخونم اکه گل رقم 1900 اکه شمشور رقم 4300 اکه احمد رقم 400 اکه احمد رقم 5400 اکه عبدالرحمن رقم 2 500 اکه اسفاکی رقم 6 400 اکه قهرمان رقم 7 400 اکه حکیم رقم 4 400 همه رقم دارم بریم رقم 2 10 رقم 3 22 4 20 5 11 6 20 7 شیرنا 23 یک شیر پلنگو یک 10 بو رقم اکه قهرمان شامل دارچی
Atak bir sazırma pardon. Au, هم اکثر شد اکثر قهرمانجو او شاشیرن زنده و سربلند و خانواباد باشین. او میگیم میره شیرین او میگیم کارت چقدر بریم هم اکثر شد که زنده و سربلند و خانواباد باشین. طول بلند هم اکثر شد شیرین اکادونو می اگلاکی زن شیپالانگو لایکو شد کمای شیرین لایکو شد کمای شیپالانگو لایک نتو او میره زنده باشین. Hafıza rakam yakmayı o şahim. Belli yaptı rakam. Ya bu arada raftim savun bir şikayet olursa kesin olmadı. Beni dalşi. Akay gül şey falan mı takacağım bak boş hazır 800 ruble دیگر. Akay şamşo şey falan 4000 300 داری 3000 تومان 1200 دیگر من kartı da bozuyor. Akay Ahmet 300 دیگر. Akay Abubakır. Akay Abdurrahman 400 دیگر. Akay Asfaki şey falan 300 دیگر. Akay Kahraman şey falan mı? Akay Hakim şey falan 300. Beni dalış. رقم یک شیرینا انا اکای شمشو پول تکزار دارم رقم یک 20 رقم دو سکون گلی رقم سه 10 رقم دو 12 رقم 4 10 گرد زکر رقم 5 21 رقم 6 21 رقم 7 خود کنید 21 شیپالانگو 5 رقم 6 ورقم 300 بوری مرحمه شیپالانگو 5 6 ورقم اکای اخمجون همینجا اکای اخمجون بریم شیپالانگو ورقم 5 رقم 6 میریم دالشی اکای گرگانی رقم 1 میریم اکای قهرمان خوش ما گاب نیست اکای گرگانی رقم 1 اکای قهرمان 7 میریم اکای حکیم 4 اکای شمشود 3 اکای عبدالرحمن پاس اکای ابوبکر میتیم اکای ابوبکر رقم 2 رکتار کشیدن بریم دالشی هم کسا شیپالانگو 1800 رو بشوا انا شیپالانگو 5 شما اشرف میریم اکای ابوبکر جون رکتار کشیدن هم اکثر شما زنده و سربلند و خانواباد و کشیدن گل در آب تاک دادن که خانواباد از سر کردیم میریم دالشی اکما داوی فیلم شیرین artık küçük akacağım. Ma bozu ta deyim خود çabuk sana akmayacağım. 300 دور deyim خود ne raftık deyim خود karta da var ya. Ben dalşa au zinda boşak o. Ol belki silka pardon şeyler var silka buduru. هم اکساخ شما شیرین هم اکساخ شما زنده boşak acaba ma ben dalşi. Au megim всем добро пожаловать. Merim. Vakat ne kadar durmadan bütün. Merim. Kata gabza. Sinimo. Akay asfaki rakam 6 شیپالانگو. Akay نوجو rakam 6 Akay asfaki واسه تو چند کانال داکی جو بدی شیرین rakam. میری دالشی. میریم اکای گرگ 1500 اکای قهرمان 600 اکای حکیم او اکای شمشود 900 رقم 2 اکای عبدالرحمن نزد ندارم 400 را کجام اکای ابوبکر دادیم اکای ابوبکر پول دادم کجام آشنیم میریم یک سمری 500 جواب شده جفت بریم شاش دم دادم تمام
بعد چی پنج تمام شد نه که احمد جون 300 دوری نه دو خود رفتم دیم خدا کارت دوباره احمد جون رقم 5 دوباره نمیرم رقم 6 11 7 23 1 10 2 20 3 10 4 10 5 20 bu rakam ya rakam bizden ela biz sevmeyiz her şey. Tamam arkaya asmak meğer adam uçta gidiyorum. Geldi. Okutum maksimum ya tabii su. Bak su. Tamam aksak şöyle. Arkaya gırgali. Arkaya aspak itoyiz. Tu maksimum da diyor aspa. Tamam arkaya hakikaten pasta boşa aksak ekleyin. Ve daha bir şey. Tamam aksak şöyle falan. Hadi zindan salvar şu hadi ma. Gülüp treza kaç tane onu tutar çocuk treza. Ve daha şey. Böyle akay 40,400 akay Şamşod 800 akay Ahmed 200 akay Abdurrahman 300 Aspakaka 200 akay Kahraman 2 300 akay Hakim 500 boz dar peş bozi dar peş böyle bozi dar peş şerinden و روز در پیش هست بریم اومد که اینجا بریم رقم 1 11 زدگی خرسا میشه رو نزدگی رو افتاده میشه رقم 2 20 رقم 3 20 گاب در که اسپاکی در خدا اسپاکی جو اوران شد رقم چک مییم بعد که باک جون رقم 4 12 رقم 5 22 خطا که جون رقم 6 20 رقم 7 21 bu رقم 5 اکر اوشا اکر احمدا اکر احمدا شیپنا اوشا زنده باشد که من هم اکثر شما دید دوست آن باشد که گیرد دستی دوست در پریشانی و در درموندگی می درشید زنده باشد که جون من برید اکر احمدا اوشا اکر ابکجو کنشت پیر اوشا کی برد می درشید اوشا اکر احمدا ایده چک دارد شیر نه اکر ابکجو ایده چک دارد شیر پرنگو اکر احمدا ایده از پدامون دیونه من داشتی 5006 میریم اکای گرگ 1300 اکای شمشود 700 اکای احمد 700 اکای عبدالرحمن 200 اکای اسمکی 100 اکای قهرمان 200 اکای حکیم جون 300 درسی آخه اکای تو دماسکان نیست رقم جون رقم 6 21 7 11 1 10 2 20 3 20 4 12 5 11 6 21 پرامی نکردیم اوش رقم 6 میگیم می داشتی رقم 6 کی بود اکه اسمک جو اوش نه دینا خطی عبیل کنار دی دایی دکتر و اکه اوخی بعد خیلی پیش های بازیگر اگه چطور مثل قربانی میره مهمونی اگه حیو فرق دا تیفل بگنو اکه اسمکی تیفل بگنو فقط وقت دا خودساتی دا پرمیشنی نمید بگه حافظ خطی عبیل کنار دا همین توانه کشتگه شویت برانده تریکه اکه اسمکی او شاشه نه من داشت رقمی 7 اکه گرگ 1200 اکه شمشود 600 اکه احمد 600 اکه عبدالرحمن
صد اکه اسفکی طفل بگنو 600 اکه قهرمان دو صد اکه اکیجون 200 دیگر طفل بگنو اکه قهرمان اکه برای مونو میشه اکه عبدالرحمن چه سوده کردی برای اکه توغره میره رقمی 7 22 میریم رقمی 1 20 رقمی 2 30 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 30 اکه برای بدون 300 روبلی زرچی 7 دواره پس های میریم 300 روبلی برای اکه قهرمان پس میکنه برای شیرم بگو من پول تامی پردازی وارش رقمی 2 رقمی 6 میریم 300 اکه گرگ رقمی 1 تمام اکه جون خورش اکه 1 میریم برای او اکه جون اکه رقمی 4 یوز 4 سوال بیشه که قبل 4 اکه موی اکه 4 میریم اکه جون 5 اکه شیپالان رقمی 5 میریم رقمی 7 3 اکمالگی اکه شمشود 3 اکه قهرمان 7 نداد اکه ابوبکر میتون میریم دالشی اکه قهرمان چهارم یک ششیدن در رقمی 3 میریم عبارت 300 روبلی او شاک 1800 روبلا زن چکه قهرمان پاس کرد اکه قهرمان پاس کرد یوشی اکه ابوبکر روجه کجون اکه ابوبکر رقمی 7 میگی شیدن هم اکثر شما کجون زنده و سربلند خانه آباد باشه تو در این خانه مبارک شد و تمام کجون اصلی اکثر کشیدن میریم دالشی زنده و سربلند خانه آباد باشه شد تمام کجون پول ماشینه میریم کدام میزن 1800 روبل شد اکه گرگ شیپالند 900 دیگر دونا اکه اکیم شیپالند انا 100 دیگر دونا روینا اکه اخمجون شیپالند 300 دیگر دونا رقم 20 اکه شدمون شمشود اکه تا 300 دیگر دونا اکه ابوبکر کمکین پاس کم اکه قهرمان داد یک زود ده از طوری کس مکجون نه اکه قهرمان پول رفت شیرم بیش اکه او شاد کجون میریم اکه ابوبکر پول شما او بشه بله میکفون شیپالنگو همه در برد بوری همه در پیش روی میریم 3 گرگل اوکی بسته رقمی 3 21 رقمی 4 10 5 11 6 10 7 21 10 2 22 او شاکه میده آش رقمی 3 500 اکه گرگلی میتی میریم هم اکثر شما 1300 اکه 500 اکه گرگلی زنده و شاید کوی مفتیم دو برو پجال وار هم اکه قهرمان بسته بافتیم باید همین کنی رقم خول میشه اکه قهرمان بود اکه ابوبکر بسته باید همین کنی بافتیم رقم خول میشه شیدن بودگی بازی کشه هم اکثر شما شیرین زنده و سربلند و سلامت باشیم او اکه حکیم اون دیگه شیدن نزنه خرد اون یا داره اکه حکیم فی میره دارشی اکه گرگ 1300 دیگر مکجو 500 کنون 900 اکه شمشود انا 200 دیگر اون اکه اخمی شیپالان 200 دیگر اون اکه عبدالرحمن شیپالان آقاد اونا
اکه دامو توی تو 1300 دیگه دونا اکه اسپاکی توی 500 دیگه دونا اکه قهرمون او بیمت 2000 تولید کدو رفت بلد اکه قهرمون جو 1000 رو پس میده اکه اکیم او میشیم اکه قهرمون جو اکه میسی اکه جو ابران 1000 پارتو 22 اکه میچو 10 اکه 5 20 نفهمیدم نه تو 10,000 ولی جواد خود تاول آش میگه 1000 شابلا فرض کنیم 7 12 او میشه یکم 7 برومات خود که خنو 11 اکه 1000 فرض تا شیدا 1 10 2 11 bu rakam ise o şans اکه قهرمون میگم اکه 1000 زیاد از 1000 فرض شیدا 1000 خب میاد در رقم 4 هوا در بود بولش پلنگو زنده و سربلند و شکه حکیم جان 4 شکر شیدا بو نگو کی پاس بریم اکه ابو رقم 7 همگی شیدا o رقم 7 اکه خجم دارشی رقم که شیدا بریم اکه 40,200 شیدا رقم 300 بریم اکه شمشود شیرپران 700 بریم اکه حکیم جان پول پافته اکه اخمه شیرپران 100 اکه عبدالرحمون شیرپران 1200 اکه اسفاکی شیرپران 400 اکه قهرمون پس بکنیم تمام بریم اکه ابوبکر رقم 7 رکتا میکنیم اکه حکیم جان شیرپران 400 دیگر اونا خب اکه جان 1000 شپارت شیران کارتا پاس کنم آوش اکه جان مکتی کتو 2000 گیبر آوش اکه جان 1000 شپارت شیران بریم اکه ابوبکر جان رکتا میکنیم شیران دوام تموزیا او اکه قهرمان رو عباس ماشینا او اکه جان زنده و سلام باشه اکه جان من تمام اکه جان خیلی بکرچ بومدو می جنگیم که اکه میگه 600 پارته میریم که پارته ها تمام اکه ابوبکر جان 500 گل نشینا میریم فقط اتینکو پارته بودی مطمئن اتینکو میگه پارته میریم او زنده باشه رقم 4 پلنگو 20 او میگه شیرین رقم 5 گل داوت اکه جلو نبا پیش 3 تا توز 6 12 7 20 1 10 2 20 3 20 او شاکای احمد جان او میگه شیری نه بلاگر او میگه زیک نمیشه شیر نه بوزه پیش هست بریم دالش به دال شاکای احمد جان او میگه بریم هم اکثر شاکای دنی ما او نه تو بکن ما بلاگر اکه احمد بو بلاگره اکه احمد جان اکه جان مردک بل اکه ده سوال به تو همون بارداد جواب تو خطر گفتم اون بلاگر تو کدوم شناسون گفت شکون برصد نمیشه در می بخشی
کدوم سایت کدوم چیه بریم رقم یک اکای گرگ 1100 اکای شمشود 600 اکای احمد 10800 و 200 اکا اکای عبدالملیک 1100 اکای اسفکی جان 300 اکای اسفکی جان تیتل بگناه خوش آمدی اولگی اکای ابوبکر 400 اکای حکیم جان 300 اکبو پگاش گاب نیست و اما رقم 6 12 برایز خد دواسه برایز خد رقم 7 20 گاب نیست رقم 1 11 رقم 2 20 3 10 4 21 خورش گاب رقم 5 11 او چاش ناس رقم حکیم محمد زدی 21 رقم حکیم جون اوش نهار رو دادن رقم 4 تو زد بریم هم اکثر شده زنده باشیم تا دوست ها را گم نکنه دوستان مهربان را نکنه در جهان به دوست بودن مشکلات ها میتونه کسا را گم نکنه درشید زنده و شکل من زنده و سربران خاناباد بشیم درشید چوزن رقم 5 شدن رفت هم از دیگه رفتن میکنیم یک 5 علیش میکنی شیر پلنگو اکر گیر یک 5 علیش میکنی شیرن با 5 علیش میکنی بین علیش کنی اکر روزه که علیش کشیرن بریم اکر گیر 1000 دیگر دونا اکر شمشور شیر پلنگ 500 دیگر دونا اکر احمد شیر پلنگ 700 دیگر اکر عبدالرحمون 1000 دیگر اکر اسفک جون 200 دیگر اکر عبدالرحمون اکر رقم 7 300 دیگر اکر حکیم جون شیر پلنگ 800 روبل دیگر این دلشی او تا اکر احمد روزی و اکر جون اکر احمد اکر تکیش نه علیشید ها علیشید اکر گرگ 5 اکر احمد 1 میل دلشی تمام اوج علیش کردن شیر پلنگو میلیم رقم 5 11 6 20 7 11 1 11 2 20 3 12 4 10 10 میگم سه کرون او شبکه میل او هم اکثر شما ده اکر حکی جو علیش کردم یک ها بچه ها صبر کن لوگو کارتون بزنم شیر پلنگو کارتون بزنم تاجو پلا میشه بعد بزنم کارتون میریم هم اکثر شما ده شیر پلنگو او میگیم زنده و شکرانو دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی بره درشید 5 اوج علیش کردن شیر پلنگو 9 علیش کردن شیر پلنگو 5 علیش کردن اوجی 5 اکر گرگ میریم او میگیم گرگ ین گرگ او میگیم اکر گرگ 900 دیگر اکر شمشور 400 دیگر اکر احمد شیر پلنگ 600 دیگر اکر عبدالرحمون شیر پلنگ 900 دیگر اکر اسفکی 100 دیگر اکر عبدالرحمون 200 دیگر اکر ابوبکر اکر حکیم جون 1300 دیگر میل دلشید رقم 5 21 6 11 7 11 1 20 2 31 3 10 4 12 ana ha bu rakamı da kavuşum rakam semeri au هم اکثر شون شیرین اکرین علاکی بزن ایتمو یا علاکی بزن شیرین ها زیده و شکران هم اکثر شونه
اون میگه بریم اسمکی کشی اکه اسمکی همینجا که الهام جون همینجاست او دوزا اخم میریم تمام اکه جون اکه گیر شی پران گپ بین خون 800 میمونه اکه شمشو میمونه تا انا 300 دیگر اکه احمد شی پران میمونه تا اکه جون ما که باشی 500 دیگر اکه ابوبکر اکه عبدالرحمون 1400 اکه اسمکی او اکه ابوبکر 100 دیگر اکه جون 1200 روبل دیگر این دارشی رقمی 3 20 رقمی 4 12 شیر پرنگا همین بوی 20 رقمی 6 22 همین شاوخش به پاتنون شبرد پس داگستان خاطر چورچای ولبات تذکر شاوخال چای 29 فرموش کردم رقمی 2 خود خنک 20 bu رقمی 6 کدوم میزنه نه شاوخال بریم او هم اکثر شما کدوم ما حاجیان شما شینا اکادمی ما نه وارای کلام بود نه کبودم خیلی کرده حاجی داوود شبرس شینا نه دارشی اکی سیف بگنو اوشا کدوم هم موزه فشه تماگو ها اکی الهام مگه اکی الهام که اکی بریم پیش بزنم شاو خلا با حضور میزنم با واکمه میریم اگر این بوی بشم با حضور میزنم شا تمام گرده تو جی اگر این بوی برویا شاو خلا شروع میزنم میریم اکی گرگ 700 دیگر دونه اکی شمشود 200 دیگر دونه اکی احمد 400 دیگر دونه اکی ابوبکر 1300 دیگر اکی عبدالرحمون 1300 دیگر دونه اکی اسمکی جون 500 دیگر اکی ابوبکر او اکی حکیمov 1100 دیگر دونه ای حاجی زنده باشه رقمی 7 10 1 22 برای 5000 بود که زنگ بودم یکی میدونه با گفتم بخوام در تمون 10 3 21 4 12 5 10 6 20 یک جزا به یک که احمدی او شاشه نه یک حالی شدیم اکه احمد او شاشه نه به دارش هم اکثر شون کو زنده و سلامت باشه که جنما گل در او تا کردیم که کون از تا کردیم میریم دارشی او میریم دارش بولش میشی او هم فقط یک نورمال خب نمی‌دونم فقط یک این روز یک برای 23000 بلاگیه پافتور گابل دکه با کجا گابل اکای اوجی روز یک میگم برای 23000 گیری واسه 23000 ویکو گیری بریم اکای گرگ 600 اکای شمشود 100 اکای احمد 900 اکای ابوبکر اکای عبدالرحمون 1200 اکای اسمکی جون 400 اکای عبدالرحمون اکای ابوبکر اکای حکیم جون 1000 دیگه شیران میریم دارشی 2 10 لکن ای گفت گابل سکه جون 20 اکای عبدالرحمون جون ای دو گابل سکه می 4 روزا کشتگیم شا کشتگوی کسیم 20 5 20 6 11 7 12 1 21 o şahane mi dars yani hem de konuştuk hay çıkarken önce konuştuğun kenar falan şeyler ben darşı bu yaza verin
او شمگیم مدارش زنده و شکرجان ما هم اکسخ شما دیم دوست آن باشد احمد اکای احمد بلاگری مو که بلاگر احمد مریم مریم احمد بلاگر 1000 سال اکای شمشد او اکای احمد بلاگر 1000 سال گوخی بخشش اکای گرگ 500 احمد بلاگر 1400 مریم بخشش جون اکای عبدالرحمن 1100 مریم اکای اسفکی شیپران 300 اکای اباک 500 اونا اکای اکی جون 900 گردن داشتی یوکوف سوف بریم رقم 10 3 21 4 20 5 22 6 10 7 21 بوی ورا 22 اکو 5 یک ورا کشورینا 5 یک ورا شاورما پلیت می‌خوردم بوی ورا شورینا بریم 5 یک ورا شیشه پلنگو بریم اکای اسفکی 6 مکسیم جون رقم 6 بریم دالچی اکای اباک رقم 7 اکای بهردیق شون شینا اکای بهردیق خلاص شینا میشه پلنگ حالا سویبوش نگن گاب نیست اکای عبدالرحمن درگی کردن اکای عبدالرحمن رقم 2 میریم رقم 3 و 4 سویبوش اکای حکیم جون 4 نگیره گاب نیست حاجی جون نگیره گاب اکای شمشود نمیگی اکای شمشود اکای شمشود 3 نمیگی درگی تگن اکای حالا اکای حاجی حالا به نرفته شی نه کود اگر نگیره که کشیدن گاب نیست اکای شمشود جواب بتن شی نه او هم اکثر شش پلنگو زنده و سربلند یا خطفیه و شیرینا برای که اکای اخواد فکر دقیقی نمیاد روشن یک اکی من دارچی اکای حاجی غالی جون اکتر خیلی سرون من دارچی اکای حاجی بکی فای سوی بیش پلاگیر شیرا پل پارمشه پلنجو میریم آخه اکای شام شد آقا نمیگی با پارتشه نه میریم دو دیم طرف شه نه میریم اکای شام شد جون سه دو دیم اکای جون ایس فال جون تابگان آقا بگی اکای جون با پل پارته باشه نه ترام پلا پارته او اکای با کارتا دو پلا پارته شه پلنجو давара да ӯ акал дагар дар бозии прасиё метавонад бозӣ ки шакаҷон илтимос акай шамшоҷон варадурову шакаҷон аввал даҷа рақам табик бабро хакама мебин рақам холе метун акай шамшод 1002 агар акал мерем не ҷанг не акай просто бифаҳмониша ки шитоби хафагӣ нашавад даққати ҳаш мерем акаи ҳоҷӣ омади ҳоҷӣ як бурга акай асфакӣ анаки плюс минус акай асфакӣ рақами 6 оо рақами 7 акаи абубакр 200 дигар рақами 10 акаи абдураҳмон 800 дигар рақами 4 акаи ҳакимҷон акаи ҳаким 600 дигар мерем акаи ҳоҷӣ пул дом акаи ҳоҷӣ мади ҳо
علیک سلام خدمت. میریم شیر پلنگو بکنیم. کس بزن او شما 1800 رفته درشی. 6 11 دو 2 7 12 1 20 2 21 3 20 4 10 5 11 بریم او شمالی رقم سه بریم. رقم بده با 21 زد. بو میگم با 21 زدن شا 500 داوجوی تمون جدگاری دیدی. خب اکا جون بودو اکا جون اوش زدن که شینا. خب بریم اکا الهام همجای اکا اکا جون شو شینا گامنید اکا الهام شان شرخی سفران اکا مقصد جون شما زنده و سلامت باش اکا جون او میگه شینا. اوجا جدگاری بود دارن ایزرا صبر میکنه اکا الهام وقت شینا. من دارش رقم بزن رقم سمری. رقم دو خطر رقم سه 500 رقم بیا. اکا عبدالرحمن خطر سه 500 رقم بدیم. اکای گرگ 400 دیگر نونا اکای شامشو شیرپلنگ 900 نونا کجون ما اکای احمد شیرپلنگ 1300 اکای عبدالرحمن شیرپلنگ 800 داشتی 1000. بله خب پیش اخی ادام دو کجون بریم. 800 جمعی 1300 میشه 2100 2000 نونا کجون 500 دا اکای حجمتون اکای اساجو خشون شیرن اکای الهام رسید. اکای الهام جون اکای میشن کجون اکای عبدالرحمن ابوبکر 100 دیگر نونا اکای حکیم جون 500 دیگر نونا شیرن. بریم اکا الهام جون 400 پارت 300 دیگه شون شیرن. بگل 200 مون. اکای گرگالی جون برای من شد تو درجه 500 کدام اگنی ها اکای گرگالی فرومیزن تو 5 علیش کرگی شیر نه اونو خون چه خیال چون 2 3 اوکی 2 5 اوکی تمام اکای عبدالرحمن بابو گو شیر نه خطیات شیر نه. بریم اکای انا گرگالی جون 900 شیر نه اکای عبدالرحمن شیر پلنگ ختم اونا کجا که بوشی 1500 دیگر. بریم دارشی tamam اکای گرگالی بود بری دارشی. رقم 3 tamam 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 21 رقم 2 10 bu رقم 6 و 22 o şamagin ey vara şide 22 akaconu vara drum marhamat vara sev şarj vara karşı ne bu vara bulu vara şey falango vara رقم 3 و رقم 6 بریم. او اکای شما جو شما شینا وارا Hoca Messi, Akay Abdurrahman, Akay Gürg, Soybuş, Akay Bakır, Akay Hakimci Medoy var da. Akay Abdurrahman 2, Akay Abubakır, Akay Tamekinim Haf, Akay Abubakır Sadur, Akay Tamekinim, Akay Gürg, Pan Meri, Akay Hakimci Çoğ,
اکر حکیم جان رقم 4 اکر احمد افیش کانت خفویا تو کشیدن ازش کلام میگم اکر احمد جان همینجا اکر احمد بریم احمد رقمون اکر احمد رقم 1 احمد رقم 1 حاجی جان دو هم آپلوس شینا بریم 5 میلیون زنده و سربلند و خانه آباد بشین تو در این خانه مبارک شد بچه علیکم سلام سلام علیکم اکجان دامو در یوتیوب دو شینا کامنتر دا مقصد او چیز میگه شینا شو میگه بزرگ کشم پراجم اونجا میدونم شینا میره دالشی درو والله اکه پراجم اکه میگه اکه شینا میریم زنده و شکوی ما دو یک پچه پانسدی های از یک جواب تکن شینا حاجی یک زد پانسد میتونه شدی دو زد اون بکی جابره دوستی شامپیون بودی صدوبه شپلانگو بودی صدوبه بالا شکل بالا زنسی بله صدر کجا میریم خود صدوبی اکه عبدالرحمن او یک بکلا منو میگیریم و اکه خودش هم سایه دو یک پانسدی دو یک پانسدی اوکی گفتم میریم ایش بکلا میگیریم و تا کردون نیست رقم میده اکه عبدالرحمن 1200 گردونه میریم رقم یا وکلا 400 پاوفتی 200 داناتویس بله 200 دیگه دونه میریم رقمی هفکه ابوبکر رقم 5 گرگالی 600 دیگه اول داشی اکه حکیم 200 دیگه اکه جو میری داشی اکه احمد حالا اکه کارت خودم دو شینا سامت میشم او اکه احمد جون رقم که داخل دیگه شینا افیت پیش اکه جو خطی 2 1 500 رفتگی مشمو نه اکه حجی خطی رفتگی و رقم 1 نشه شینا یک بزنم میتونم دو واقعا مقصد میگه کی در بیرون میگه که اگر نظر توش یک سوی بشم اگر شفرانگو یک خطر تگین اکای حجو اکای بازی دوادی با بازی یک تا تو برم بری به کفون حضور هشتا و شکده به شفرانگو من درش بلاد تو اون سی هم در بود بوره هم در پیشتر حضور هشتا و شکده چور سه دم ای بچه هم مسئلتون قدم بگیم لجه سه دم بونگر خیلی 5 22 بونگر خیلی 6 20 بونگر 7 21 دوسینه دوری کرده رقمی 20 اکا یوسیجون شینا رقمی 2 22 کارت خولی ندارم اکا جون رقمی 3 21 مسئلاتو دا کدن که رقمی 4 زدن میگه کشم مسئلاتی اکا یوسیجون رقمی خونه دا 8 شبونه نیست شینا خب بگوی باید یک بودن خطی اکا شما جون آجون چند قنم زنده ای خوبی سودی شیر پالا اینه دارشی او مگه شینا او مگه بیو همشه گیرم شاید همشه گیر نفهم شینا اینه دارشی ای بچه هم خوبتون پشمیشه شما در که پشمیشه ای بچه ساعت نه آدم و 8 جو خوب کنم شیرینه آدم به 8 خومی ها که شیر کنم 8 وقتی کورم میریم گابریز اکا گابریز زنده و شکر اکا گر اکا یوسین زنده و شکر گر 500 اکا شمشود 800 اکا احمد شیرپران 900 اکا عبدالرحمن 1100 اکا ایلهام جون 200 اکا ابوبکر 100 انا اکای حکیم جون 200 شیرینه 1900 دیگر اکا که بازی کردن شیرینه الحمدلله اکا جون رقم 5 22 رقم 6 20 و نمیترسم اکا جون رقم 7 22 رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10
Akacını bana böldürürse saldırılıyım. Bu vara. Vara boşver vara. Şey falan var ama vara istedi. Vara şu rakam pancı rakam ya. Vereyim. Aka hakim rakamı çoğur. Aka ilhom. Aka ilhom şaş. Ozlagan qablet. Aka Abdurrahman. Aferin akala var hakikaten. Vereyim. Aka Abdurrahman rakamı dövmeli. Aka Şamşol mudur? Aka Şamşol. Aka Ahmet. Cevap et akacını ma. Dı ses oy boş. Aka Şamşol Serabigi. Aka Ahmet Bigmega. Vereyim. Ahmet Yak Şamşol Sey. Hamad Abur دوره 1800 میشه فلانگه او شما کدام میزنه من دارشی زنده و سربلند و شکوی ما زنده و سربلند و خنابوشی اما شاید خدمت تفسیونه آخه هم استغفرالله استغفرالله هم مسلمان مردم هم خدمت ترسید که مسلمان میشه آخه یا نه من دارشی یا باره هر سیستم مسلمان میشه او هم اکسپ شون شه فلانگه زنده و سربلند و شکوی ما بلوک Endem 10 sayışta bravo. Našod İslam gabza gapşadır. Evet. Zinda و شکجان ما زنده و سربلند خانواباد بشیم. هم اکثر شما نشده هم اکثر شما داریم. گلد آت ها کردن که خانه سر کنید. نه. خیلی گو. او میشه سر خدا نوشتگی دوکن ملاق. پنج. ها بریم. این ملاق کلاس. Ben darshi, varada durum. Paşa ama işte bakayım bozingara. Aka hakim şerpalan hazır şahsiyet geldi ona vereyim. Aka şaş aka ilhom. Aka ilhom bakayım saat parça yani o meşe şerpalan jon verin darshi. Aka bir de aka Abdurrahman şerpalan şahsiyet geldi ona. Aka Ahmet şerpalan şahsiyet geldi ona. Aka ise aka Şamşol şerpalan ona da 500 rubl geldi verin darshi. Bale bale. من رقم 6 حمد ابور دوره حمد پشاوی رقم 6 بسیار رقم 7 رقم 7 بسیار رقم 1 11 رقم 2 بونش شکل رقم 2 20 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 بسیار رقم 5 رقم 5 20 5 ده شش کور شکر 22 برای جدید کلیده من دارشی فلانگو من دارشی او شاید 2 3 5 رقم بریم ها که باشه تماما دارشی تمام اکا این هجوم پافتا باشه پافتا میشه فلانگو 500 ایمه بله 500 اکا کار دارم هجوم توریه من هم اکثر شده فلانگو زنده و سلام باشه من من دارشی ای مردم شده نه رقم 13 رقم شما شده نه اکای گرگ 400 اکای شمشود 1700 اونکجون اکای احمد 500 اکای عبدالرحمن 1280 اکای الهامجون اکای ابوبکر او اکای اکنجون 1500 دیگه نمیدونم درش اکای الهامجون 400 پاوند 300 دیگه نشینا بله هم اکثر شده رقم 4 10 5 رقم 5 شپارانگو 11 6 رقم 6 شده 31 7 رقم 7 شپارانگو 21 1 رقم 1 شپارانگو 12 2 رقم 2 شپارانگو 30 رقم 3 شپارانگو 21 bu رقم 6 رقم oşan رقم 1 böyle
لابگردی جنبگردی لابگردی لو خورد خولای ازم ازم لینگوی دختر ازم ازم تمام اکر باکجون پافتوز کدام شیره مو بوشونه پاپین تمام گپ تمام حجیو جان کدو تشه فلانگو حجیو جان کدو نه دارچی زنده باشه اکی سیاه نماره زنده و شکرانه ما زنده و سربلند و خانواد باشیم توی در این خانه باشه اینا حجیو جان کد با ما اکر باکجون شما شیده اکر باکجون 22 اکجون ما اکر خونه صبر میکنیم میشه شیره داو شبرنج باشه فلانگو میریم دالشی اکر گرگ شیرپران 300 دیگه دونا اکر شمشود شیرپران 1600 دیگه دونا اکر احمد شیرپران 400 دیگه اکر عبدالرحمن شیرپران 1100 روبل دیگه اکر الهونجون 800 روبل دیگه اکر قهرمان اکر میکنیم اکر عبدالرحمن اکر میکنیم اکر حکیمیون 1400 دیگه اکر ابوبکر توید اکر ابوبکر اکر میکنیم دخون در کردی میره دالشی 7 10 1 10 2 23 10 4 شیرپرانگو 33 5 11 6 11 اکر حکیمی اوشم و 33 تا شیران میره دالشی هم اکثر شون شیران گلا دا او تا کردیم کفون از تا کردیم اکر ابوبکر پاس کردم خب اکر ابوبکر شون شیران زنده و شکرانه دوجا پافتو بود همیشه بریم حجی همجای حجی قولی جون همجایی بریم دالشی خب اکجون گام نیست شیران گام نیست سینه اکر حکیمی جون سینه اکر حجی قولی جون همجای حجی قولی جون آه همجای اکر حجی هو اکر می هفت همگیر اکر حجی اکر جبلات شما شیران تمام میریم دالشی زنده و شکوی من شما شیرپرانگو میریم اکر میریم یا تو درست کمون اکر گرگ رقم 5 دسات میریم دالشی اکر شمشود رقم 3 1500 میریم دالشی اکر احمد نومر ادین 300 میریم دالشی اکر عبدالرحمن رقم 2 1000 میریم دالشی اکر الهام رقم 6 اکر الهام 800 و 700 دیگه میریم دالشی اکر حجی رقم 6 رقم 7 500 و 400 دیگه میریم دالشی اکر حکیم جون رقم 4 1400 و 1900 روبل دیگه میریم دالشی همه دا بگون میریم دالشی رقم 5 رقم 5 شیرپرانگو 10 رقم 6 10 رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 22 رقم 4 12 اکو رقم 1 رقم 3 برا کرده 3 کالری برا شیرپرانگو میریم اکو 1 3 برا مرحمت 1 3 برا جون حجی قولی جون رقم 7 اکای گرگم 5 دروارده میریم 4 اکای 4 اکیون رقم 4 همه دروان حجی 7 اکای عبدالرحمن 2 6 5 4 میریم دالشی همه دروان شیرپرانگو او شاکده میزنم میریم دالشی
Акай Ҷалол ҳама дурума шена шумо акай Ҷалолҷон систем добру пажаловат. Ау мегин шерпаланго ау мегин. Ҳоҷи Ғолибҷон. Ҳоҷиҷона. Дарши. Ау, на шена. О шабакада буда 1800 рубл. 6 миллион 500 рубл. 6 яй. Акай кумаю. Дарши. Не, бесе. Чанд варакаш шерпаланго? Як нишона адимем, як се. Мен дарши. رقم ها وکای حجی 100 میلیون. رقم ده اکای عبدالرحمون 700 میلیون. رقم 6 اکای الهام 400 میلیون. رقم 5 اکای 400 دیگه پاکو. رقم 4 اکای حکیمو 1800 1900 داشتی 1600 دیگه دونم دارشی. اکای گل همجا میکفون شرپالانگو میکفونمش میریم. کاس مثلا اوشا. تا تورا میکفون باشه کبرا میپرد بوده دوام تو اگر نزنه یا. نه رقم 2. تمام. 2 بومه پاسه. خاله کدوم شما اصلا یا با خاشو رو تاشیدن میره. او زنده باشه خجونه من زنده و سربلند باشه. یعنی دالشی اکای حجوم اصلا کردیم خجونه که فوشه نه کاشتایی در مورد مثل میرم خجونو اوکی رقم 2 رقم 3 21 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 1 10 bu رقم 7 خاطر رقمی 4 هفتگی او شانگی من دارشی گلا دا او تا کنه که خون تا کنه میری دارشی زنده و شیم 5 6 در رقم 4 اکای گلجون پاپور شینا میری دارشی هم اصلا شینا 5 پاپور در اکای گلجون میری دارشی زنده و سربلند و خونابو هم اصلا شینا نارتون شینا او اکای سربلند دودارم خشان دودارم تو دکتر کجون میریم بالله خطا کشیدم بعدک میکشیم تو همون مگه میشه پلنگو گفت تموم از گپ سر میکنیم یکی هم اکثر شما دید های برای بدوشه اکای گل 600 پاولی 400 دیگر دونه میریم اکای انا شما 1400 دیگر دونه میریم اکای احمد شیرپالان 200 دیگر اکای عبدالرحمن شیرپالان 600 دیگر اکای الهام شیرپالان 300 دیگر اکای حجی شیرپالان حجی 1300 دیگر 900 داشتی
Ака Акимҷон 2000 1600 дарс. Ау мегем шерона рақами 1. 1 30. 2 2 12. 3 3 22. 4 4 20. 5 5 10. 6 6 22. 7 20. Ако рақами 3 و رقم 6 برای سالی برابر. وارش رقم 3 و رقم 6 بره دالشی. اکه گرای 5 حاجی 7 گرگ 5 حاجی 7 یکسی گفتیم بلا یکسی بوده یک منو شی پلنگو بسی یکسی بوده یک منو بچه ها ورم نشد یکسی اونه شو ورم دو بیسی در دو سی هایی دو برو منو بخدو اکه اخمجه او شانشه نه اخدو به قسم اکه اخمجه توگره بای برای افیر قفو کلمه شانشه نه به دالشی اکه اخمجه کدومی بک چی خطاگی بک برای من این افیر قفو کدامش شانشه پلنگو ما افیر قفو میکنیم کدوم نیست به دالشی هفت نه یکسی بود یکسی بود شی پلنگو بریم من خونه میکنم دوست خونه دکه اکه گرگ اکه 5300 دیگر اکه شمشود 1300 دیگر اکه اخمجان 700 دیگر اکه عبدالرحمن شیپان 500 دیگر اکه الهام جان 200 دیگر حاجی جان 1200 دیگر اکه اکیجان 1900 دیگر بریم یک سایده بریم ها وای میاکش نمیشه حتی دهنی پترش خوب برا توگره بریم خیلی خمی دو دا سه نصیب خیلی باشا سه دا چور چور 21 5 5 22 6 6 10 بوی وارا 7 10 نه بوی وارا برا 23 او شما رقم 1 همون میگه من شیپلنگو هم در بور بوری هم در پیشروی هم اکثر شما شیپلنگو زنده و سربلند و خانه آباد باشه توی در این محکوم بورا شد به درسی بازیگر اینجا یک اوشنبال میگه اوشنبال زنده و شکرده من زنده و سربلند و خانه آباد باشه اوه نه تو میشه رو نه گلت رزا هر سایمون رو کنه خوشون جور تو رزا به درسی اکای گل شیپلان 200 دیگر دونه اکای شمشو شیپلان 1200 دیگر دونه ای اکای گل میگه اکای گل 1200 دونه اکای شمشو 1200 دونه اکای اخمجون 1200 دونه اکای جون میری اکای عبدالرحمن شیپلان 400 دیگر اکای الهام شیپلان 100 روبل دیگر اکای حاجی جون شیپلان 1100 روبل دیگر اکای حکیجون 1800 روبل دیگر این داشت رقم 2 21 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 1 من این دو شماره تا نقشه پلنگو 21 وارا بدون شی پلنگو سه رقمش 4 و 5 وارا کامری
وارکش 4 و 5 وارکش رقم 4 و 5 4 1 بریم دالشی 4 1 وارکش پلنگو میریم 7 وارا بریم خورجی 7 اکی خوش دواره اکجو رقم دواره شینا 4 1 وارکش اکی گرگ 5 گرگ رقم 5 7 خورجی 5 درواده میریم 3 شانشد 3 میریم 2 6 سوی boş اکی هم جون 6 درواده بودن میریم اکی هم 6 اکی عبدالرحمن داره شینا بریم دالشی بولشی میشی انشی انشی Rahmetin de akay calod. Yakim akay calod ne? Akay Abdurrahman خوش درو şey palango. Akay calajon soy bujdur var akay daxil da mishi şeyna. Ki soy bujdur var akay meri dalşi. Ham aksa şo zinda و سربلند و شکل زنده و سربلند خانه آباد میشه کجا او شاه 1800 بود. او میگه میشه او میگه بریم دالشی. رقمی 4 نشونه از 5 بریم. او bu da raqam çaldı mı? Правильно. او شاه 1800 میریم حاجی شیپالان رقمی 7 گاب بین خودمون میمونه تا که 800 دیگه هیچ کنه فهمم میریم اکای گره خیلی گاب بین خود سر دیگه فهمم میریم اکای ساکای شامشور گاب بین خود هیچ کنه فهمم 900 دیگه دونه اکای الهام رقمی شاش گاب بین خود کجا 200 دیگه پارتشه نه رقمی 2 اکای عبدالرحمن 100 دیگه دونه من دالشی ve اکای الهام önce şeyna bu kapanmış. Tamam benim Tugran. خب رقم 5 رقم 5 شیپالانگو 12 6 اکای الهام 6 20 7 20 1 21 بوی وارد 11 3 11 ona شد 4 وارد نشد 11 او شما رقم یک کمی با 21 اکایی تمام اکایی اکای او شما میبرون کنیم کارتا داد شینا او شو اکایی انا احمد 1200 داشت 1800 بشه شینا جلال رقم یک اخیر جمع نیست اکای اوجا که او چه شینا اکجون بچه دا او چه رنگ خدایی تو اومدیم و دا آدمو درمدون داخل دادیم اکجون بریم اکای جلال رقم یک اخیر شینا من دارش جمع نیست تمامی دو میان رقم خورش حجمه تا روز شینا خب اکا 28 دیگه میریم اکای اخوجون شون شینا دا واتساپ بگیر نمبر پاس حجم اکتر میکنیم اکای اخوجون با بنا از کام بلوگر که شینا اکما بیدم اکای حجا باشه یا بگم یا کدوم راف شینا من دارشی تمام رقم 11 رقم 2 حجی رقم 7 شینا 7 پاس اکم گیو خینا حالش کدام موشا او چرا دا دو کجو اکا اکیم شی پلان او چرا بچا این وارا نیست که فوگین کدوم پیش نیست شی پلانگو اکم دا او چرا خی
بریم. اکای گرگ راکت هم میکنه شینا. بریم. او میگه اکای شمشود 800 دیگر اونا. اکای احمد 3000 پارکمود بنویسه که جون. اکای جالوده. جالود. رقم یک راکت. اکای عبدالرحمن شیرپران. او. اکای الهام شیرپران. چانس پارت که جون. 500 پارت که جون اونا. 300 دیگر که جون میریم. حاجی بابا شیرپران اونجا جان کلوسه. حاجی جان کلوسه. 700 دیگر اونا که جون میریم. اکای حکیم جون. اکای حکیم جون جان کلوسه. 1700 دیگر اونا میریم. اکای گرگ راکت هم میکنیم. بریم. اکای حاجی جون. برای وارا نمیگم اکای جونی ما ترا بازی ترا عثمان نمیدونی چیکار بازی میکنی شینا. برای که اکای اوج چابک شینا اصلا بازی کنه اکای جون. آخه اکای جون ما همین حاجی جون تو اومدی دمو دلم بخدور رقم میگن که ما گفتیم دست دادم اوچیا تیترا گفتا. اکای 300 پاور ما 200 گرد شینا میریم. چنین شکل جلود. اکای گرجون جوشی شینا اخته که موزه داون تو شینا افتاش دادونیم. اکای گرگا بریم. اکای گرگا جون پول نمیده شینا. tamam اکای جلود پول مگه شینا بازی بود اکای فلسفه‌اش بازی بود. ای بلین. بریم. Ne další? Da. Sene da. Karol Toys. Gavnez de kakal mamura karta roy ki vay khir be nomur roy kadar nemiشه şeyna adres برکو رویش که کارون şeyna بریم. رقم 3 20 رقم 4 10 5 21 6 22 7 20 1 20 bu رقمی دو او شامل رقم 3 خب با اون نام بلوگر همون خامو بفهمیم که میره دارش کدوم میره دارش او هم اکثر شش فلانگو زنده و سربلند خانوم شکل عکس کای گرگیون جوشش نه بریم کنترلشون تا تزار کنیم میشه بریم او زنده و سربلند باشه کنه سربلند تمام تا قبل تا حالا اکل بارم میرم رقم 3 اوکی باشه اوکی شده تمام اکای گروه 600 پاس شده آقا میشیم اکای شمشو شیرپران رقم 3 700 دیگر اونا اکای جلود رقم 1 100 دیگر دیم خود اکای عبدالرحمن شیرپران 500 دیگر اونا اکای الهام شیرپران 200 دیگر اکای اوجی شیرپران 600 دیگر اکای حکیمجون شیرپران 1600 روبل دیگر این دالش همه در بود رقم شما شیرپران 6 20 7 رقم 7 20 1 رقم 1 10 2 رقم 2 20 3 300 پاک رقم دیده سیم خود اوش رقم 7 21 رقم 1 11 رقم 2 23 اوش رقم 3 میریم
خب اکر گلجون گام زکه جون شما شینا زنده و سربلند و خانواش هزار هم کنید دوست شینا او میگیم با شیر پرنجو او میگیم میریم آن حکیم اونویست هاو دکه حکیم جون اول دکهی حاجی جان دکه بزرگ دکه حکیم بزرگ میره دلشی هم اکثر شدی یک کدوم چی میره دلشی رقم دو رقم سه حاجی در گرم نیست تا حاجی رقم 5 متر میره میریم اکای گلجان شان شیرن اکای شام شد انا 600 گرد اونا اکای جلال آقا اونا اکای عبدالرحمن شیرپلان هزار اونا اکای الهام شیرپلان 100 اونا اکای حاجی شیرپلان 7 5 400 اونا اکای اکنجا 1500 دیگه اونا میره در شیر رقم 3 رقم 3 22 رقم 4 31 رقم 5 21 رقم 6 20 10 1 11 2 21 bu رقم 4 و 31 za oshadu 11 بتویست بریم هم اکثر شون شپالانگو زنده و سربلند و خانه آباد باشین او میگیم بریم بریم زنده و شکوی ما شما آمدیم تمام ده 7 کیلومتر گرم نیست او میگیم بریم تمام فهم شما بریم دارشی زنده و شکوی ما هم اکثر شدیم گله در آل ترک کرده که خون ترک کرده بریم او جانان میرم با پیش ده درد نبینم با پیش بریم اکای شمشو شیرپلنگ 500 اکای جلو پفتو رقم 1 بریم اکای عبدالرحمن 900 اکای الهام او حاجی 300 اونو 5 تا توخم نوش کردن اکای اکین جون 1500 1900 4 هم اکای مینوس بریم اکای بریم اکای جلو پفتو شینا رقم 5 21 رقم 6 12 اوشا 7 20 1 10 2 20 3 22 4 20 bu رقم سوش رقم شو بریم به رقم 4 او هم اکثر شروع هم اکثر شوید اکر جلاجو هم بیا بود چک افراد دیگه در اکر چک شیدا هم پلا پرد خیلی تمام نه داشت او هم اکثر شروع از زنده و شکرینه و زنده و سربلند خانه آباد باشین او نه داشتی کاش پاس خب اکر دونجو خشن شینا زنده و سربلند باشین هزار رو بسکر جون اکر جلاجو هم پول دام شینا اکر جلو دیگه باش در اکر تا مقصد چک شم یا بود پافی تمام هر پروگرام تبلیغ باید خب پروگرام تمام رقم 3 رقم 4 شش خالی مشکل پلنگو و اکثر الهامجا خشن شینا بریم شش خالی مو بریم اکر شمشد 1000 اکر جلال شیرپلن است اکر عبدالرحمن 800 اکر الهامجا خشن اکر حجی 100 اکر اکنجون 1800 شیرپلنگو دامو به رقم میحک اکر اکنجون رقم 6 هیچ کدوم چتانه سمیت اکر اکنجون 1700 گشونه به درش رقمی 3 رقم 4 رقم 4 21 رقم 5 11 رقم 6 10 رقم 7 22 رقم 1
20 رقم 2 20 رقم 3 22 رقم 7 رقم 3 ورق شیپالانگو مستقبلی ورق ورادرو مرحمت ورق شیپالانگو رقم 7 رقم 3 کو اکوی ما ورق بدون شیپالانگو اکوی ورادرو مرحمت ورق بدونیم اکای حجی 5 اکای حکیم 6 اکای حکیم 4 6 داریم اکای 4 6 اکای حکیم بریم اکای حجی 5 بریم 1 2 خیلی نیست اکای عبدالرحمن 2 بریم اکای جلو چی خیلی نیست نفهم اکای جون اکای جلو یک دوارم بدون شیر نوارا سری اکای جلو یک دوارم بدون شیر پلانجو وارا 300 روبلی بریم اکای جلو یک بدون شیر نه 1800 اوشو کنم میکنم کارو چاپ نشون اکای نگیرم بریم او اکای جلو رقم یک دوارم بگی شیر نه ریفیر پیش اکای جلو باشید حکیم اینجا و مخلوزی تمام گام نیست یک ما خلو مدام بریم امرجان رقم یک خلو دوارمی شمیگه شیپالانگو میریم او زنده و شکجانی و سخت شماده من درسی دور آن با شکل گیرد دست دور در پریشانی و در درماندگی بریم یک خلو عدی میریم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شف جو یک 2 3 شما خیلی صفحه وارد افتامد شیپالانگو افتامد میریم اکای حجی 4 اکای حکیمو 4 6 شیپالان 1700 1300 دیگر اونا اکای حجی شیپالان 300 بپرتوش اکای حجی 200 بپرتوش شیر نه بریم رقم میده اکای عبدالرحمن شیپالانجو 500 دیگر اونا بریم اکای حجی رقم تا بکنیم اکای سماجات به رقم خول میشه شیر نه بشه اکای ما شما اکای تمام قرار نمیدونم تمام توغرا کجون رقم میگیرن یک اختا ایفی تپش اکای جلو ایفی تپش شیر نه تمام بریم شما اکای ما بریم مکفونیم رقمی 2 یک کلیم هزار بیش شیپالانگو یا رقم خولیه بریم رقم 2 10 3 22 4 20 5 22 6 10 7 11 ورجا و شیپالانگو 800 بریم 3 و 5 ورا 800 یک خولیه ورش رقم 3 و رقم 5 بریم دارشی کو کمه دا دواره 800 شیپالانگو دواره 800 کمه دا شیرینا بریم دارشی بریم شیپالانگو اکای حکیم 4 میگن ما میدونم اگه بدونیم اکای حکیم 4 دونه شیپالانگو بریم
بریم شیپالانگو یک محکم هم بریم 800 ورا شیپالانگو 800 ورا اکی اونا فهمیم چورشش میگی شیرنا چخلی بکن اکا جون چنده 800 اکا بک شوی برای 800 شیرنا اکا حکیم او هر در رقم میگی چورشش شیرنا هر شا چورشش 7 خوله تمام یک محکم شیپالانگو یا میپرسم خود ما پرسم خود هر شو بگیم خود جون دست پرس اکا اباک هفت حاجی 7 تنه نداره حاجی 7 تنه میگی شیرنا حاجی 7 تنه میگی شیپالانگو حاجی غولجو رقمی 7 تنه گرفتای اکا اباک درا بدرو رو اکا اباک درا ختم اکا پا بدرو میریم حاجی 800 فرقای میریم داشتی سه محکمه یک محکمه اکا اباک ده اول بیاک اوکی انا اکای ابوبکر پا میگی خود تو خم میگی شینا میریم داشتی میریم شیرنا سه نشون از چون من 5 شما مثلا 4000 بگیرید شیپالانگو میریم او زنده باشه شیرنا درا دادم در اکا ابوبکر درا که بگیتن در اکا ابوبکر میرم پول اکا اون میریم داشت کنم یه حاجی حاجی پافتای حاجی 800 پاف میریم دو پاف تمام اکای عبدالرحمن درا پاف در روزی شیرار نه باشد دیگه شمی شد 4000 میشه شیپالانگو میریم 4000 میشه باف کنیم و 5 آل تمام خوشه دا اگر نگیری اکا خیلی شخصا میگه شیرار یک دو سه اکا عبدالرحمن زا بچه تو میگیری هم میگی جواب شده اکا جون شیرنا اکا عبدالرحمن دا پاپ روزی اکا جون نگیرتا مسئولیت هست اکا جون ما برات پاپ میریم میگه اکا ابوبکر جون میگه اکا ختم 400 پاپ تمام میریم اکا حکیم شیپالان اکای حکیم جون 1100 دوری اکا در رقمی 500 گرم پارت اکا حکیم جون 500 اکا تا بکنیم بریم حاجی 800 پاپ اوش دیم اکا عبدالرحمن 100 دیونا اکا ابوبکر اکا بکنیم حاجی نگو دیل بمورا بریم اکا حکیم جون اکا ابوبکر جون اکا حکیم 800 پاپ 300 دیگه شما بریم اما اکا ابوبکر اجداد میکنیم اکا ابوبکر پول شما بریم حاجی ها اکا عبدالرحمن رقمی 2 قطعه اکا ابراهیم پاپ بریم اومد میکروفون شیپالانگو قدم بزن او شاه 1800 رو بود 4000 رو بود 1 2 3 4 5 6 4000 رو بود داشت الحمدلله میریم میکروفون شیپالانگو همه در برد گوری 200 که ازوری اکای 200 میریم رقمی 4 ایشاتی خود میره اکای عبدالرحمن اکای عبدالرحمن تو اگر بزنی کو значит تا 1000 رو میزنی اگر بزنی 1000 دومت 1000 میمونه برای که او پاپا تو قبلی خود میره رقمی 4 20 5 20 6 22 7 20 1 رقمی 2 20 3 31 او میلیون دلار شکست همه بزار از خالی کارتا رقم 3 میریم همه اکساک شما زنده و شوره او شاکه میگه میریم
میره درشی پلنگو میره درشی گلشی میشیم اینشی آنشی زنده باشه کوی ما زنده و سربلند و خرابا بشیم 4000 باشه 1000 دکه عبدالرحمن تیم میره درشی حکیم آش میگه آش واقعا حکیم دل شجاع میگه آش شوا آش شوا شه پلنگو آش شوا پس حاجیون پس گاو دکه حاجیون خوش نه کارت فول هست اکه شورا رقم میشه شب فوله اکه باک داوودی پراسه رقم نگیره کجا خیلی دام گرفتی سه رقم شما بریم زنده اکه خوب شکن پس گاو نیست بریم درشی شورا شاش رقمی 75 خوریم موشه پلنگو بریم اکه حکیم رقمی 4 اکه جون 200 دیگه دونا بریم اکه عبدالرحمن رقمی 2 100 داشتی 1000 آد نمونا بریم درشی انا اکه ایلهام اومد دیگه بود اکه جلال رقم 1 100 روبل دیگه دونا رقمی 3 اکه شمشاد 1000 داشت 1000 داشت اکه او 1000 داشت انا اکه کمی ما تشهر نه 3900 او 4000 و 1000 دوال دادیم بریم تمام اکه شهرت تمام اکه شهرت رقم 5 رقم 6 رقم میکنیم بریم اکه رقمگی باشه مرحبا رقم 7 مو خوله اکه رقم رو مرحبا رقم 7 مو خوله شروع نه بدون رقم میگیره شد رقم چه میگیره شروع رقم چه او اکه تو اینجا شما رقم 7 بریم درشی حاجی 7 شما میگیره تا شیر پرنگ استاد میکنه یک کن میگیره اکه بله اکه تو اینجا میسن 7 همه اکه بود همه کنشم بکن فرم ایکون داخل تو شیدن شما اکه تو اینجا میریم تمام بریم اکه شهرت اکه کشیدن اکه شهرت جوشه که یای رحمت کنم اکه شهرت 1400 پافتی 1200 گل اونا بریم درشی اکه تو اینجا همجا اکه تو جدین میریم رقم 4 اکه راسته اخشان شنه تمام اکه دوست همه رقم شنه مالا اکه دا گذشت اکه شهرت جون رقم 65 رسته 1200 گل مون میریم رقم 4 کارتو دوازی دا رقم 5 65 شد رقم 5 10 6 22 7 10 1 22 2 21 3 21 شه پلنگو 6 1 برا کمر همه 300 6 1 برا 300 شه پلنگو برا 6 1 میریم اینجا خدای گامو شهر زنده باشه که من کار برو گامت بعضو بگو سکور کو بیو بریم اکه عبدالرحمن 2 کی پارس بسوجد بره برا درو مرحمت سوگو رقمو بچه کشید
Yagamos vakit bak pars şeyden. Şamşod haftı severi. Akay şamşod haftı se. Meri. Çor pan söyle boş. Hacı şabu da biliyoruz bak. Akay akay. Ne gamlet. Akay hakim çor amegi şeyden. Akay şurat panj var amel darşi. Akay şurat panj. Çor akay hakim çor droğada. Hakim çor. Au. Azon akay abakjo hama fuş şeyden. Meri. Haft sen akay şamşod gitagem meri. Au haft sen akay şamşod haft sen getiriyor şeyden. Pravi akay. Au زنده باش اکنون ما هم اکثر شما اکنون شان شکاره اکنون هفت بریم همه دبور گوله 1800 باش باشه نه زنده باش اکنون ما زنده و سربلند خانه آباد بشه بریم 5 6 کسی که میره 5 تشه پلنگو اکنون شوران 5 6 کسی که میره 5 تدی بریم دالشی اکنون هفت بریم شروع نه زنده باش اکنون ما tamam. Akay Abdurrahman Şerpalan Gabani Khumun hafsadi digar muna. Akami hafsa akay Shamshod Şerpalan 3300 digar muna. Akay 5 akay Shuhrat akay 1200 sadr buli digar muna. Akami 4 akay Hakimov. Akay Hakimov Şerpalan ona 100 nafar da ismi. Ve kafanın içine akay akay bir kafa partişine. Ve akay ham aksak şuna Şerpalan go. Akay Hakimovjon hoca şeyler. من گفتم که نه پارت مثلا میگم باز پارت میری رقمی هفت بیستیاک یک ده دو 11 سه بیستیاک چهار 20 5 20 بیستیاک میام بگیریم وارن نه سالروی شه پارانگو من اکه حکیم جو من باخت گفتم که حکیم جو گفتم که از نه پارت تو حکیم وارن بزنم با حضور پارت تو شه نه چطور گفتم کایفون نشه برای ساده بود میره شه پارانگو وارن شه رقمی 3 و رقمی 6 بر درس وارن نه سالروی اکه حکیم جو رقمی 4 مدر وارد اکه حکیم جو ترم دو تیچ خالی سو شه نه هاف بیستیاک بود اول بیست اگر شه پارانگو بیستیاک باشه 600 روبل میشه نه که ورودی بیستیاک نبود هفت هم بیستیاک ها شده نمیریم هفت بیستیاک ها برای 600 روبل شه پارانگو میریم برای 600 روبلی اکه سامان اگر داره بگی نگیرن گاب نیست اکه جون گاب نیست میریم وارم دو شه پارانگو وارم درویم اکه حکیم دروما شه پارانگو tamam vereyim. Akay Abdurrahman dura duru var da. Akay Abdurrahman dura duru var vereyim. 5 Akay ya kamete Akay abak ya kame giri şeyda. Akay Abubakır ya kame giri. Omalaga Akay tu jinjo omalaga şeyda. Atinko omalaga. Akay Abubakır akam ya vereyim. Akay Samad akam da Akay Samad megiri akay jon dura megiri dı.
دارم بگید اکه عبدالرحمن که نگیره کجا اگه تمام طوریه اکه سما دو درن yok اکه انا او دو اخیر اکه سما درکت میکنه پنج خولی مونده تا شی پرانگو 5 مو خولی مونده تا بریم 5 مو خولی مونده تا شیرو نه 5 مو خولی مونده تا بریم یک از بود 3600 ببین 5 بار او اکه شهرا شی پران 5 شده رو بریم 3600 او شش پرانگو می داشت زنده و شکر ما می داشت ها وقتی عبدالرحمن شهرا شیرا می داشت زاش 7 شده یا رقم یک بریم یو 3 و 6 او 7 شده رقم یک بریم زاش اولو چیزا gibi ki yapma hafta hakkım şöyle sen sondu akıl zaman şans sondu bunu bana bunu mu fikrin bana ya akıl şunlardan ki akıl bir akıl hafta şöyle sonunu şöyle ha varam temeli bakın ne hafta sonu akşam yemeği şöyle چهار خط کی میره هزار شی پلنگو برین اگه مسلم برین شی پلنگو این خطی برین خوب شیران این خطی برین شی پلنگو سودا اکل سماجو رکھتا میکنیم والله کی میره اکل حکیم رکھتا میچول اکل حکیم شیل پلنگ اکل مو اکل حکیم جو 1100 پافتای 100 مونو تو دکا جو میشه با 700 400 دیگه اون اکل حکیم جون اکل حکیم جون میریم رقم میده اکل سمان میره سرشون رخیر اکل میده اکل عبدالرحمون اکای اکای ابوبکر اکای ابوبکر پول ما تجون اوشنیم اکای شورا شیپران 300 روبل دیگر میمونه اکای شورا برا تو یگانسمی برا خطر نشده نه چهار رقم دور برا تجون اما اکای سماجون توره ها و ابورد برو شیپران کدام مثلا او شواز 3600 روبل بکن خورده چه نه مسلطو اکای شیپرانگو مسلطو پخت کفون تموم یک رقم یک هم اکثر شون شیپرانگو رقم یک 20 2 Akab lan o da arkada düşüyor lan. 2 20 3 11 4 22 بعد نیست 5 بوی وارا نکنه 5 21 6 32 7 20 میلیون اشکاس که همین میلیون کارتلا با 32 6 خاطر دیگه رقمی ها او شاکه میگه من دارشی پلنگو من دارشی borç میشی به زنده و سربلند و خانواده بشه شروع نه او میگه من دارشی او نرکومی وقتی من او جلون را با پیش اکه او شا او نرد اکه خیلی دماسکو دارم او شهر دیگه ما خونه یک رو تشکیل براشه من دارشی زنده و تکوی من زنده و سربلند و خانواده بشه
شیرک سماعتم دو شیرنا بریم. اکل سماعتون شیرنا چند تا جون بریم. اکل کیجون 300 دیگر دونه. اکل عبدالرحمن شیپان 600 دیگر دونه. اکل جلال او. اکل شمشود 3000 انا ترى ده خبرك كاس ما جو بریم. اکل شمشود 3000 200 دیگر دونه. اکل شورا شیپان 5 6 اکل 3600 داشته اکل میشه 3900 3700 دیگر دونه. نه دالشی ده خبره برای جواز تا کمی هاف 20 نه کاری سماجون زمین که خودم میکشه پیری میکنم رقم یک 20 شونخونی 10 منطقه هاف 11 اد 11 3 10 4 11 5 31 6 20 bu raqam paylaş raqam şaş vereyim. Bakın şu an şunu şey falan şu an şuna gel vereyim. Sonra bir şu an şu an. Akko karşıma kimi soğukta otomatik şeruna من آدما نماز خوان می‌خوندم عدیم نماز خوانش شاید هم شام خوان می‌کنید شما می‌خوانید هر وقت تمرین با بعضی مدت تو سال جواب تمام وقت اکل شما یک خوله دوازی پلاتون میگی شکا یکی بعد 10 پس سر جبهتی میرم طلا میتونم میام خودم خوشم اکل سرباجوز پیر میکنم اکل سما در واقع جو مگه دست میتونم گاونید شام شده شیران طلا میتونم خوشم بریم اکل حکیم 200 دیگر اکل عبدالرحمن 500 دیگر اکل شمشود 3100 دیگر اکل شهرات 4100 دیگر داشت اکل تجینجون شیپالانجون انا پیری بکنیم رقمتون شینا اکل تجینجون پیری بکنیم رقمتون اکل شوراجون دا واتساپ برسم شوراتون اکل شمشود برسم شمشود اکل عبدالرحمن برسم عبدالرحمن اکل حکیمجون برسم اکل ما حکیم اکجون میو بعد دام پس بودا دامت شیپالانگو اکل نماز خون می‌خواستم عدیم نماز بشه تاوا عبادت می‌کنیم خدا نگهمون بنا سکجون میام بودا دامت شیپالانگو او میو زام تو سرازا بودا دامت شیرنا خدا نگهمون
اوه هم اقساق شون شرونار اکای تاجیدینجان همجا شیرپالان میرین دارش کنکو اکای شورا هی سروسمیده شیرپالان جو اکسال رو که بچه ها فرو میکشیدن و حضور بود اوزه دام جام کارتوی خورده پول کنیم بریم هم اقساق شون شرون هم اقساق شون نه اقساق بود اکجومه هم نموز خوندیم هم ثوابش کنم گفتن شرونار اکای حکیم همجا حکیم اکای حکیم جان بدونیم شرونار اکای حکیم جان بدونیم بریم اکای حکیم ها زمان زدم اکای شمشون زمان اکای شمشون جان سلام علیکم اکای جان بدونیم اکای جان شرونار بازی بدونیم اکای جان بازی خب اکای شمشون اکای عبدالرحمن همینجا بودن بریم اکای جلالالدین رقم یک پاس کرگیان بریم اکای شهرا رقم پنج همینجا بریم او اکای حکیم جان همینجا بودن بریم اکای تاجیدین همینجا شیرپالانگو رقم خودش رقم اینجا بچه ها سلکه پردون بریم بدونیم اکای جانو او اکای شمشون اومدن بریم تا اکای تاجیدین همینجا شیرنا بدونیم اکای جانو بدونیم شیرپالانگو رقم خورده رقم یک ها اکای تاجیدین همینجا اکای جان او رقم تکی پرشان بزرگ دارم یا odamı duran. O akay gırgalık şu an şeyler. Akay gırgalık akay mihaf verin. Hocu akıl veren konu kaymıyor bir an. Ne biraz be bu. Daha bir sot olmak kanalı. Hem de kanalıma fakat bozmak abi. Akay tociden önce akay tociden. Hocu bozulga gibi kanısı var. Akay gırgın akay şeyden verin. Ham aksak şu şey parango ham aksak şu anda zinde o şey. Tamam akay akıncı mekan şeyler. Agzade odan apart bakacağım. Akay Yusuf Hazor Parten Sadi akay gırgın Sadi yaşamına verin. سیرکا پارت مکدون که بچه‌ها بدونن شیرین نواز این بازیمون بعد اون به معنی بشه یعنی از میگم که همه اکای گرگ بمک شیرین اکای گرگ اون اکای گرگ جون برین دالچی اکای گرگ اون شیرین azor partaga kapıldıma. Tamam vereyim. Aklıma duranın şey palangozcuk şon. Karşımda o şu var.
Akı باید بریم کارتن طالبه اکثر بشون شدیدن شبی ادامون نام اومدگیم باید فکر بالاشا کارتن رفتن توی شهر اومدن رقمی چند دار شدیدن پنجی و اشش بریم او هم اکثر شاک جلو بریم رقمی شش بریم هم ادام برد اولی بریم زینده باشه شدیدن گلر دا او تا کدن که فانتفان تگرتیم اکا اکیبی رقمی جو 200 دوری اکا دارم رقمی 2500 دوری اکای شورا رقمی 3100 دوری اکای شورا اکای شهرشو 3100 اکای شورا 4100 اکای گیم 900 رقم یا خولیای نریم 6 21 7 20 اکای رقمی رو شما همه رقم 1 20 2 21 3 10 4 11 5 23 اوش رقم 5 رقم 6 بریم او اکای شوری اوش شوری نام بریم هم اکثر شما خدمه ما رقم یا خولاش کلونم زینده باشه کدوم مگلا دا او تا کنه که فوتبال سال کرده او ای نه تو شینا زنده و سربلند خونه آباد بکنیم او های با میوشکنی در رقم چیز بریم اکا اکمال گلوم رقم یک گاب نیست اکا رقم اخیر دکتر که شینا بریم اکا اکمال گلوم رقم یک اخیر دکتر که شینا بریم دالشی هم اکثر شما بریم اکا عبدالله جو کش نوشینا بریم کلایی اکا اکمال جون رقمی یک راکت بریم اکا حکیم جون 100 اکا عبدالرحمون 400 اکا شمشود 3000 اکا شهرت 4500 اکا گرگ 800 اکا اکمال اکمال تجدید اکا اکمال تجدید اکا جون بریم بریم تمام رقمی 6 20 رقمی 7 10 1 10 اگر 2 سال دارم دیگه کجا بریم داشتیم 2 21 3 12 4 22 5 10 اکا حکیم جو اوش آشه با 22 با میوشکنی دست شینا او مگه من دالشی ما تو پیری کم پیری 2055 دست پیری کم پیری 10 پیری رنگ ما سوی بینا سوی بی هوا سوی پناها هم اکثر شد شیری نام زنده و شکل ما بریم او اکا حکیم جو او مگه اوش آشه نام زنده و شکل ای نه تو میره دالشی گلا دا او تا کرده که فوتبال تا کرده چون رقم 5 رفتیم اکوی ما هم اکثر شد شی پلانو زنده و سربلند و شکل بریم ای نه تو شیری نام تا کجا بریم همین ارزشکی رو شد شکیم خود از کارتن آدرون اکی هم تا میسمان خواهد کارتن رو شده بریم نه کدوم سخوان کشوری نه اوه اکر با کدوم خشون شده نه سوزی خوب اکر ادیو گذاشته خود اکر با کدوم
Ёбаный не. Ака бахалиёд рахами холед од шуд ҳамаи закон одам нету бакадиён ҳоз холе мешан шена. Шумо ака. Идо гузашта кадиён. Идо чи халид идо ҳозира кат идо кат ака. Ид чору аку. Ау. Зинда бош акои ма зинда ва сарбаланд хонобод шумерим. ҳам ака бахадиён мешам 1 2 3 4 5 6 7 8 9 10 20 21 мен дарши. Мен шепаланго рахами чанд зада буд 4 задам рахами памирим. Юни. рахами 4 да рахами памир шуд картина хмо томохо шади. Золоша. Мен дарши. Ау мегем шепаланго ҳам аксар шуд шепаланго. Зинда сарбаланд хонобод бошен. Ау. камера хел шуд. Мен чафма хели сар. Тоик یک خطی ما مختار شدم فقط خطی هم تنبولوی ما بریم رقم 14 رقم 5 شپانه اوش باید رقم حکیم جونم من دعوت شده از زنده باش اکادمی ما اوش باید کدوم دادن 1800 میکنم 600 میمون ده نمخته برده اکای حکیم شپانه ساعت دوشت بنا 600 گرم اکادیم اکای عبدالرحمن جون 300 دیگر دونا اکای شمشور شیرپران 2900 گردون اکای شوراجون شیرپران 4300 گردون اکای گرگ شیرپران 700 گردون اکای اکماجون شیرپران اکای تجین 100 روبل گردون من دارشی هم اکساخشون شیرون رقم 5 رقم 5 10 6 رقم 6 10 7 7 22 1 1 20 2 2 21 3 3 12 4 4 21 بو رقمی 7 اکای روشن رقمی 1 او اکای بانا گرگ او میگم اوشا شینا اوشا زنده باش اکادمی ما هم اکثر شما شینا دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی می درشی نار تو میشه نار او کمیش نماز پشم چشات عشق تو یکی مثل موسیقی داره ولی دوستش داری بریم رقم 1 هفته رقم 1 او شبکه میگیم جانان الا با پیج میگیم ده نبینم بریم اکای حکیم جون 500 اکای عبدالرحمن شیرپران 200 شمشور اکای 2800 اکای شورا شیرپران 400 اکای گرگ 1200 اکای تجدید او بریم رقم 1 12 رقم 2 11 رقم 3 10 4 20 5 22 6 20 7 21 بو رقم 5 اکای شوهین و شاشه بریم او هم اکثر شده شوهین زنده و سربلان و شکلین را افسین دوبر و پجال باد میره دارشید هم اکثر شما دیم پاپو هم اکثر توجیجو پاپو شده اکثر ککجون میره دارشید نه اکثر وادی ککجون ما میره دارشید او زنده و شکلین ما زنده و سربلان و خونابود و شوهین دارشید در تو میشه نار زنده و شکرجانی ما زنده و سربلند خاناباد و شمیریم رقمی 5000 رقمی 6 میریم این آمدم اکای حکمت اکای حکیم و ببین حاجی بابا آمد
رفت دید خود زد هزار کل کرد آمد پیش ما همین خیلی که اوجی و یک کلید هست هزار بردم اومدم تمام اکه حکیم 400 دیگر اونه اکه عبدالرحمن شیرپرند 100 دیگر اونه اکه شمشو شیرپرند 2700 دیگر اونه اکه نور شهرت 4500 دیگر اونه بریم اکه گرگ شیرپرند 1100 دیگر اونه اکه اکمل اکه تاجیدین 500 500 400 دیگر اونه دارچی رقم 6 20 7 تا خلاص مثلا اون بریم اکای تاجیدین آمد اکه جان رقم 1 20 برای دست مازده نه رقم 2 10 3 22 4 21 5 22 اکو وارم بدون رقم 3 و رقم 5 برای کشه پرنگو چور بزن وارم بدون 349 وارش رقم 3 و رقم 5 اکه حکیم و حمیجه که جون بریم درچ او حکیم چور تاجیدین رقم 1 بریم اکه تاجیدین رقم 1 اکه حکیم و رقم 4 بریم گرگ 7 بریم شهرت 6 اکه شهرت 6 بریم دو خالی مونده سر دو مگر در حجومت گب نیست سه نشونه از چومه شده هم اکثر شده درست نشده با چانسون رو رکت جون میرین در گب نیست هم اکثر شده اکه حجومه درست شده هم سال میکنه کجا میرین در شی حالا سال کمی در شی هم اکثر شده اکه حجوم سال برده در رقم درمتون قدوز کن او بگیم هم اکثر شده از اینجا و شکر جانی ما سیم دوبر کجال وار همه حوجی میگه همه دامه بچه هم سوی بگیر چه چه بریم رقم 4 وای سوی بگیر کجا پاس که جون ما گفتم اگر نگیره شیر نه اگر اکر تاجیدین شیرپلنگ 100 دیگر اونا رقم 4 اکه حکیمو 100 دیگر اونا اکه هفت گرگ 800 رقم 6 4200 اکه عبدالرحمن 200 هم نمیتونم نه داشتید ناچنه حاجی نه حاج خانسی رفتم تمام قبل نیست بریم همه در بود بوله 1800 رفت رقم 4 اکه حکیمو 21 5 10 6 22 7 10 1 10 2 10 3 21 bu رقمش 1800 شامل رقمی 7 اما اکه حاجی همیشه اکه حاجی بریم حاجی رقم میزن بود پاس اکه عبدالرحمن پاس که شیرن اکه حاجی بزنمت میروز کن درگه نیست تو نگه دختای اکه عبدالرحمن پاس شیرن من دارشید هم اکتب شکره من زینده و شکره نو من دارشید اکه هفت 16 بریم اکه عبدالرحمن جوابت پاسی پاسوی چلک جون بریم اکه حکیم جون شیرپلنگ او اکه عبدالرحمن شیرپلنگ شما اگر خجوی ما باشی بریم ندارم پول پاس خواهی نه خاک بپرت اوخی بسای حجی رقمی 2
200 دیگر میریم. اکای شمشیر شیپاران 2 600 دیگر اکای شهرات 4206 5800 دیگر میریم. اکای تجربه شما کجا اکای گرگ 800 دیگر اکای اکمال او میریم. اصلا خلاصه برا اکای تجربه رقم خالص کجا چند هستم دو بود گیریم کجا دو رفت رقمی هفت 20 اکای توجید دو اختر کجا یک اکای توجیدی رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 30 رقم 5 20 رقم 6 21 bu رقم 4 اکای باشه رقم 5 اکای تجربه داوود شابنا اسم رقم ودانش کنه داوود شاب هم اکثرشون شدن از زنده و شکایت سیم добро пожаловать всем добро пожаловать на канал از این کاتگوری نداشت کانال هم بود کانال برید داشتی اکا حکیم آمون میگه او اکا نگه چون دیدی هم اکا دنیا قبلی هم اکثرشون شدن هم اکثرشون دید اکا اوکی تمام اکای حکیمو زن 400 دوری اکای حجی 200 میسا اکای شمشور شیپران 2500 دوری اکای شورا شیپران 5600 دوری اکای گرگ 700 دوری اکای اکواجه بو اکتنکی من دارش همه دا بود بولی همه دا پیشایی کلون دار شد تمام گام نیست بما بارا بو شوا رقم 5 20 رقم 6 11 دست و اکای حجی بارا بگذید که من کلون تونم 20 دیگر مقصد بارا نمیشوا 1 22 2 22 3 10 4 11 اینو میخوام بگیم شیپارانگو برای گفتگوتون خالی رقم 2 میریم 300 برای شیپارانگو شکران یا برای 3000 چانس بزن میریم شیپارانگو برای 1800 میریم برایش رقم یک رقم 2 حکیم و 4 میریم اکای دیلی شدیم 4 میریم دالشی اکای گرگ هفت میریم 3 بگی 3 میریم 6 5 اکای شورا میریم 6 5 سویبو رقم 6 5 او تمام اکای شورا 6 5 گابریل 1800 او شاکدو جناب زنده و شاکدو ما هم اصلا شما دیم او میگه می دارشی دوست آن باشه که بیا دست روز در پریشانی و در درونگی می دارشی من که دو شموندم اکیت جکم می دارشی اکیت جکم جا اکیت جکی می شیپارانگو رقم 2 یک زد نشان دو تویست ادیم بریم برای 1800 شوا او رقم 1 2 رقم 4 اکای حکیم 100 دیگر دونا بریم اکای گرگ 400 رقم 3 اکای شمشود اکای شمشود 2500 شکران 2200 دیگر اکای شورات 5000 دیگر دون دارشید مازم کردیم من بدون تمام فرمگیم تو گرم بریم همه در برد بوری ما بچدم هو اکای تجکم جبی رقم 2 شلونار بسیار رقم 3 اکای شمشود 12 4 اکای حکمت بسیار 5 20 6 بسیار
7 20 1 11 21 21 21 شیپالانگو رقم 2 4 5 ورا کرد 2 4 5 600 ورا 2 4 6 تویز 2 4 6 بریم 500 ورا 600 تویز 600 بریم ورا 600 سویبو رقم مرحمت سویبو رقم مرحمت شروع ورا پاس گرم که تو اینجا گرم نیست یک پاس کرد شمشود سر گرفتن بریم اکای شمشود رقم 3 بریم اکای گرگ اکای تو اکای گرگ 7 بریم گرگ میگه 7 گرفتن بریم اکای شورات 5 جنا میگیره اکا 5 بریم رقم 1 خولی موشه پلنگو رقم 1 اکادون رقم 1 خولی دواره 600 روبلا بریم ادامه بیرون ایمایدون 1 خولی دواره 600 روبلا میدونیم او دونی چون از بریم هم اکثر شدین از زنده و تکادون گلا داو تکادون کفون از تکادون بریم دارچی او سه هدو بی کنه بریم کاس بزن اوشا شده زنده و سربالا و شکر من یک کاف میگه یک کاف کی میگه سوی بوش میگی اکل تاجینی یک پا میگی سیفالان میگه من هم اکثر شما شده هم اکثر شما دیم زنده باشین سلامت باشین بریم دوست 3 4 5 6 7 نگیرید میکشم شیپالانگو بریم 1 2 3 اکای شمشود 1600 اکاجان 2200 داشتیم بریم رقم گرگ اکاجان 4600 پارتی اکای شورات 4400 دیگه اونا بریم دارچی بیست هیچ شد کارتا نمیکشم اکای اوجی هیچ نمیشه شینا کارتی اکای دلیشو چانس میرفت اگه ویگش 3000 های میکنم خب اکای گرگ آمده شینا اکای دلیشو 1000 روزی شینا هفت خط که میره 1000 میگه اکا هفت خط که 1000 میشه 3000 قرش خدمتونه ما 7 3 اوکی اکای گرگانی میکنم فون شیپالانگو اوکی گوا بریم اوکی همه دا برد بوده یقین 3 22 4 پاری 10 5 20 6 21 7 20 2 10 bu رقم 3 اکا اوش شمگه من دارش از خالین کارتو بود ازدیست رقم 4 1000 شمگه داکایی گرگ او مگه شیپالانگو هم اکثر شما شیرین زنده باشین او نه کن شیرین 2000 تا دانو افورش میکنیم میره دارچی زنده و شیرین هم اکثر شما دیم او دو 23 2 3 مدت 2 3 یک مدتی ای 2 3 مدتی 2 3 مدتی بیست o konuş kay شمشود ما اوخه اکای حجی تو نرفت خطی فرد چی خطی رفت اکای حجی تو دک جا همون کپی همه اوخه گفتی او تو را گفت تو جامعه هم بگه فرد را بود تا هم بگه بتون من همین هفته خطی سه بردم و کلام میگیرم 1000 شما میتون مرین دارشی اگر ها بگم تو شیرین برای که
او گفتگویت جواب دادن چرا نه اوکی گفتگی نه گفتگی ما نه ki beş bana bunu çıkarmışız. بریم. بکجو آخه اکا ترا پرزیم خطه اکا دیلشو چندمه گفتی هزاری اکا جون خطه اکا دیلشو او اکا دیلشو خطه گفتیم اکا جون بریم اکا شمشو رفتگی بده اکا جون اوکی گفتگی نیست بریم رقمی چور ما چیز که رفتگی بکرم آماش نیست که بو کنیم اکا هجی گوش اکا جون وقتا پرزیم کی گوش اکا ما گودای نیست اکا جون میده گودای بوزی که گوش اکا من گفتم هجی خطه اکا دیلشو چانسمی دست اگی تو گفتی هجی با هزاری کنش خطی های بریم اکای شهر چی دارد اکای هجی گفتم اکای حکیم او اکای هجی 100 اکای شمشود 3500 نمونه بریم اکای شهرت 4200 دیگر نمونه اکای گرگ 1300 دیگر نمونه اکای تجدین 800 دیگر من چیزی که بردم با کلام نگیر میگیریم بتیم شکریم گوش نکنید رقم 4 21 5 12 رقم 6 10 7 21 1 20 2 30 3 20 اون هم هزار نیم شب رو وردیم رقم 3 ای تر اکایی دیلشو در اخیر می فکر نمی درشید او هم اکثر شو شیپالنگه و زینده و سربلند و خنابه بشین من درشید هم اکثر شو مکرنا سیم دو برو پجال و مکمل عزیزترین ترجیح اخوات قطعا اکای دیلشو سوال مکان جون ختم هول گفتی هزاری گفتی کنش کتی من درشید رقم 3 شرنا زینده باشه اکا جونی من بریم اکای حکیم جون او اکا جون خود تایی میریم اکای هجی 500 نمونه اکای شمشود شیپالن 3400 دیگر نمونه اکای شهرت شیپالن 4000 او نمونه اکای گرگ شیپالن 1200 دیگر اکای تجینجون 700 روبل دیگر اون نمیشه که من دارم از تحقیل رقم 3 23 رقم 4 20 رقم 5 هم اکثر شده شیپالنگو 5 20 برای همین عیز پس وقت من نوشته نگین که من رفتگیمو بنویسن که 4 و 5 خطی اوکی ای یا 3 4 خطی اوکی ای ولی نگین که من رفتگیمو نگین که من خطی اوش رفتگیم ایش دارم خطی ایش رفتگیم بگین رقم 2 خطی 3 اوکی 5 خطی 3 اوکی ارتاش تا افزایش بوده تمام رقم 6 من در شیپالنگو 11 پراوینا کو پراوینا 7 20 1 20 2 10 bu رقم ساعت 23 او شامل رقم 4 رفتن یاد بگیرین چرا نه اون میگم هم اکثرشون شیپالنگو زنده و سربلند و خانواده و توی در این خونه مبارک شود او دوست آن باشد که گیر از دست دوست در پریشانی و در درموندگی او میگیم زنده و سربلند و خانواده شیپالنگ دوست آن باشد که گیر از دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست او میگیم میریم رقم 4 اکا حکیم و شیپالنگ اکا پافتوی شیرنه میریم اکا حکیم و جون پافتوی شیرنه اکا جون 400 دیگر دونه میریم اکا شورا 3900 دیگر دونه اکا شمشو توید اکا شورا 3800 دیگر دونه اکا گرفت اکا 1100 نمونه اکا تجون 600 دیگر دونه من دارش رقم 4 اکا 22 اکا حکیم رقم 5 10 6 میریم گفتیم
خاک چینی میریم ما برای بخی در گلاس چینی میریم ها رقم 6 20 شاعر داریم 7 زنده باشه خجان ما بسیار 1 20 2 11 3 22 برای 300 برای 300 شروع برای 3 رقمی 4 میریم 4 نشون در 5 میریم میدونیم برای درست 300 شروع اکه توجه رقم 1 اکه شورا 5 6 میریم اکه گرگ 7 میریم حاجی 2 حاجی بابا 2 میریم 1800 اشتاک 1000 شروع گپ تموم زنده باشه خجانو زنده و سربلند باشه هم وقت شما دیم دوست آن باشد که گیر از دست دوست در پریشانی و در درماندگی مونده باشید هم وقت شما توی ما توتان دوستان را گونه کنید دوستان مهربان رو که در جهان به دوست بودن مشکل است مشکلاتان خیلی خطر نکنید از سیلانی 500 سیل یک میریم 500 اوکی گفتم اکر تا اینجا برسه 3 و 1 اوکی یاد گیری که پلنگو رقمی 1 اکر تا دیدیم 300 نونکر شوراجون شیپلان 3 و 200 اکر گرجون شیپلان 800 اکر حجی 100 به درشی هم اکثرشون شیپلان کده بوده 1800 شمیر درشی 2500 اوکی آخه اکر حجی شما رفته یعنی شما اوکی به همین چیزم در گوارس اول همین خیلی بود که اکر حجی میریم 5 20 6 21 7 22 1 22 2 3 karol 3 21 4 برای جدی دا او رقمی 2 اوشاگیم به دارچی رقمی 4 تا 500 روبل شا او میگه ممکن اکه ایفیت تاوشه که ممکن اون کورا شروع داد جواب دادن بتونم میگه میتونم میگه اکه خیشه نمیشه به دارچ هم اکثر شما دید زنده باشه شروع نه او هم اکثر شما هم اکثر شما دید گلد آو تا کلم که پانسخون از تا کلم اوش شوا رقمی دورا میگیم ای نه شروع رفته داشت اکادون هم اکثر شون شروع شوی پلنگو ادین لایکی پاستاییم ادین لایکی میرین داشتی اکر حکیم جون 400 اونا که 400 اونا میریم خودتون اختون میزه کنون حجی 1000 دوشی 1300 اونا اکر شمشود 3800 اکر شهرات 3000 اکر گرگ 700 اکر تجینجون 200 میرین داشتی تمام رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 20 7 32 1 21 2 20 7 آخرش کار رقمی دارشید توگره اکر حاجی توگره شهیده میرید
زنده باش اکه همون میگیم بریم. هم اکتب شما اکو هم اکتب شما دین. هم اکتب شما دین. دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی. او در تومیمه هم اکتب شما دین. خودکار دوستان را گم کنه جانان لب پیش نصیب برگردم دلم شده باشم برگرد دختری دختری میگیرم تا در تای دومی خونه تا خونه می در تای دومیشتون خونه می بردارم و علیسا می میدودم تا اکه شیپران 300 دیگر اکه اونجی شیپران 1200 دیگر اکه شمشور شیپران 3700 دیگر اکه شهرت شیپران 2800 روی دیگر اکه گرگ شیپران اخیش کورت اکه 1200 روی دیگر اکه تجدین 100 روی دیگر برگرد تو خدختای نودختای من شکلی سیمه اکه نشون کده موضوعشتون بریسم اما اکه خونم شو اکه یک 20 اکه دیشون همجا کجا اون اکه می دو 28 ساعت 2 3 شام روز میکنم 3 20 4 22 5 11 6 22 7 خاکی خنه 20 دابه میره چه پامگو وارا بده رقمی 4 رقمی 6 300 وارا بریم اکو باش رقمی 4 رقمی 6 بریم دالشی گابرس که تو گابرس اکای شامشو رقمی 3 تبجکه رقمی 1 اکای گرگک گردن شکن گرگالی رقمی 7 بریم یا پامون تمام 5 وارا گابرس هم اکساق شو شویدار زنده و شکوری ما زنده و تربارند خانابور بشین او نکی تو خانه او گرگلی گردن شکر گرگلی میریم زنده و شکوری ما هم اکساق شو نکجانو هم اکساق شادین دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی او میریم رقمی شور شد پا میمون اکای شمشد 3400 اکای یک اکای تجکی 200 اونا اکای گرگک 900 کجوم اکای شهرت 2300 او شاک کدو دا شیرنا 1800 او شاک کدو دا نها جودگری اکای حاجی و سرشنین داشت سه و شش اوکی های حوز نکن اختاج زدم حوز خونو نمیکن خوشی نمیریم سه و شش جواب تو اوکی کجوم سه و شش